ኦሪት ዘጸአት ኤክሶዶስ ዝብል ናይ እንግሊዝኛ ሲያሜ ኤክሶዶስ ካብ ዝብል ናይ ግሪክ ግሲ ናብ ላቲን ዝተመልሰ ክኸውን ከሎ ምውፃእ ማለት እዩ። ብእብራይስጢ እቲ ስያሜ ዝተወስደ ኣብቲ መጽሓፍ ኣብ መጀመርያ ዝርከብ ኢላ ሺሞዝ ካብ ዝብል ክልተ ቃላት ክኸውን ከሎ ትርጉሙ እቶም ስማት እዚኦም እዮም ማለት እዩ። ምስ እዚ ድማ ተመሳሳሊ ዝኾነ ዓረፍተ ነገር ኣብ ዘፍጥረት 46 ቁፅሪ 8 እንረኽቦ እዩ። እዚ ድማ ምስ ያዕቆብ ናብ ግብፂ ዝወረድሩ ኮይኑ ካብዚ ንምሃሮ ኦሪት ዘጸአት በይኑ ዝቐውም ዘይኮነስ ኣብ ኦሪት ዘፍጥረት ዝተጀመረ ታሪክ ዘጸአት ኦሪት ዘኍልቍ ኣብ ኦሪት ዘዳግም ዝፍጽሞ ምዃኑ እዩ። እዞም መጽሕፍቲ ፔንታቱክ ተባሂሎም ይፍለጡ። ኦሪት ዘጸአት ዝብል ስያሜ ግሪክ ምስ ላቲን ከምኡውን እንግሊዝኛ ተመሳሳሊ ትርጉም እዩ ዘለዎ። ኦሪት ማለት ሕጊ፣ ፍትሒ፣ ትእዛዝ ማለት ክኾን ከሎ ዘጸአት ማለት ድማ ምውፃእ፣ ኣወፃፃ፣ ምፍላይ፣ ምኻድ ማለት እዩ። ኦሪት ዘጸአት ናይ ምውፃእ፣ ናይ ኣወፃፃ፣ ናይ ምፍላይ ወይ ናይ ምኻድ ሕጊ ማለት እዩ። እዚ ድማ ብመሰረት ቀዳማይ ነገሥት ምዕራፍ 6 ቁፅር 1 እስራኤላውያን ካብ ግብፂ ዝወፁ ንጉሥ ሰሎሞን ኣብ እስራኤል ምስ ነገሰ ኣብ 40 ዓመቱ ቅድሚ 480 ዓመት ከም ዝወፁ ይነግረና። ስለዚ ስጋ ብኢየሱስ ዝመጸሉ እዋን ድማ 1446 ጌሮም ማለት እዩ። ዕላማ ናይዚ መጽሓፍ ስነ መለኮታዊ ዕላማኡ ዘጸአት እግዚኣብሔር ስሙ ባህሪኡን ናይ ምድሓን ተግባሩ ሕግታቱ ብኸመይ ክምለኽ ከም ዘለዎ ዝገልጽሉ መሰረታዊ ዝኾነ ስነ እግዚኣብሔር ዝርከቦ መጽሓፍ እዩ። ስለዚ ድማ ናይ እግዚኣብሔር ስም ምፍላጥ እግዚኣብሔርን ባህሪኡን ምፍላጥ እዩ። እግዚኣብሔር ዝበሎ ዘይርስዕ ነቲ ዝመረፁ ህዝቢ ዘጠንቅቕ ምዃኑ ንኣብርሃም፣ ንይስሐቅ፣ ንያዕቆብ ዝኣቶ ተስፋ እስራኤላውያን ካብ ግብፂ ምውፆምን ናብታ ናይ ተስፋ ምድሪ ንኽኣቱ ወይ ንኽወርሱ ጉዕዞ ምጅማሮም እቲ ቃል ከም ዝተፈጸመ የርኢ። ዘጸአት ዘርእየና ብዙሕ ትእምርትን ተኣምራትን ዝተገልጸሉ ካብ ካልእ ናይ ብሉይ ኪዳን መጽሕፍቲ እዩ። ኣብዚ መጽሓፍ እዚ ድማ እቶም 10 ትእዛዛት ንረኽቦም። ምዕራፍ 1 ደቂ እስራኤል ኣብ ግብፂ ከም ዝተጨቆኑ ቁጥሪ 1 እቶም ናብ ግብፂ ዝመፁ ደቂ እስራኤል ስሞም እዚ እዩ። ነፍስ ወከፍ መምስ ቤተ ሰቡ ምስ ያዕቆብ መፀ ሮቤል፣ ስምዖን፣ ሎዊን፣ ይሁዳን፣ ዩሳኮርን፣ ዛብሎን፣ ቢንያምን ድማ ዳነን፣ ንፍታሌምን፣ ጋድን፣ ኣሴርን ካብ ሕቆ ያዕቆብ ዝወፁ ኲላቶም 70 ነፍሲ ነበሩ። ዮሴፍ ድማ ኣብ ግብፂ ነበረ። ዮሴፍን ኵሎም ኣሕዋቱን እቲ ወለዶ ኵሉ ኸዓ ሞቱ። ደቂ እስራኤል ተፋረዩ፣ ሰሰኑ፣ በዝሑ ድማ ኣዝዮም ከዓ በርትዑ፣ እቲ ሃገር እውን ብኦም መልአት። ቁጥሪ 8 ኣብ ግብፂ ከዓ ንዮሴፍ ዘይፈልጥ ሓድሽ ንጉሥ ተንስአ። ንሱ ድማ ንሕዝቡ እንሆ ሕዝቢ ደቂ እስራኤል ካባና በዝሑን በርትዑን፣ እምባርከ ከይበዝሑ እሞ ውግእ ምስ ዝለዓለና ንሳቶም ድማ ምስ ጸላእትና ሓቢሮም ከይዋግኡና ካብዚ ሃገር እውን ከይወፁ ንዑ ንጣበበሎም በሎም። ብብርቱዕ እዮም ምእንቲ ከጽብብሎም ከዓ ኣዘዝቲ ሾመሎም። ንፈርዖን ድማ ጴጦምን ራዕሞሴስን ከተማታት ሪዕ ሰርሕሉ። ብመጠን እቲ ዘጽበብሎም ግና ክንድኡ ሰሰኑ፣ ክንድኡ ከዓ ተዘርግሑ፣ እሞ ብደቂ እስራኤል ይጭነቑ ነበሩ። ግብፃውያን ንደቂ እስራኤል ብጭከና ዓዐየይዎም። ንሕይወቶም ድማ ብብርቱዕ ዕዮ፣ ብባዕጥን፣ ብጡብን፣ ብዅሉ ዕዮ መረርን በቲ ኵሉ ዝዐየይዎም ዕዮ ብምጭኳን ኣመረርዎም። ቁፅሪ 15 ንጉሥ ግብፂ ድማ ነተን ምሕረስቲ እብራውያን እታ ሓንቲ ሺፈራ ዝስማ እታ ኻልአይቲ ኸዓ ጶዓ ዝስማ ተዛረበን፣ ነተን ኣንስቲ እብራውያን ክትሕርስአን ከለኹን ኣብቲ ዝሓርሳሉ ርኣያ ወዲ እንተኾነ ቀተሎኦ፣ ጓል እንተኾነት ግና ብሕይወት ትንበር። እተን ምሕረስቲ ግና ንኣምላኽ ፈርሄን ነቶም እተወልዱ ብሕይወት ሓደገኦም።
እምበር ከምቲ ንጉስ ግብፅ ዝበለን ኣይገበራን። ሽዑ ንጉስ ነተን ምሕረስቲ ፀዊዑ ነቶም እተወልዱ ብሂወት እተሓድጎምሲ ስለምንታይ ከምዝገበር ክንበለን። እተን ምሕረስቲ ከዓ ንፈርዖን እተን እብራውያን ከም ኣንስቲ ግብፃውያን ኣይኮናን። ንሳተን ሓያላት እየን እሞ እታ ምሕረሲት ከይመፀትን ሓሪሰን ይፀንሓ በልኦ። ኣምላኽ ድማ ነተን ምሕረስቲ ፅቡቅ ገበረለን፣ እቲ ህዝቡ እውን በዝሐ ኣዝዩ ከዓ በርትዐ። ኮነ ድማ እተን ምሕረስቲ ንኣምላኽ ስለ ዝፈርሃ ኣባይቲ ገበረለን። ሽዑ ፈርዖን ኩሉ ህዝቡ እተወልደ ወዲ ዘበለ ናብ ሩባ ደርቢዎ ኩለን ኣዋልድ ግና ብሂወት ሕደግዎን ኢሉ ኣዘዘ። ዘጻት ምዕራፍ ክልተ ሙሴ ከም ዝተወልደ ቁጥሪ ሓደ። ሓደ ሰብኣይ ከዓ ካብ ቤት ለዊ ከይዱ ጓል ለዊ ኣእተወ። እታ ሰበይቲ ድማ ጠነሰት ወዲ እውን ወለደት። ንሱ ጽቡቕ ቈልዓ ምዃኑ ምስ ረኣየት ከዓ ሰለስተ ወርሒ ሓብኣቶ። ደጊም ምሕባኡ ምስ ሰኣነት ሳጽን ሻምብቆ ወሲዳ ብቐጥራንን ብዝፍትን ለቐለቐቶ። ነቲ ቈልዓ ናብኡ ኣእትያ ድማ ኣብ ገምገም ሩባ ኣብ ስልስላ ኣንብረቶ። ሓብቲ ድማ እንታይ ከም ዝረኽቦ ክትፈልጥ ርሕቕ ኢላ ደው በለት። ጓል ፈርዖን ከዓ ክትሕጸብ ናብ ሩባ ወረደት። እተን ኣግራዳ ድማ ገመገማግም እቲ ሩባ ይዛወራ ነበራ። ኣብ ማእከል ስልስላ ሳጽን ረአየት እሞ ገረዳ ዝሰዲዳ ኣምጻቶ። ከፊታ ድማ ነቲ ህፃን ረአየቶ። እንሆ ኸዓ እቲ ቈልዓ ይበኪ ነበረ። ደንጊጻትሉ ድማ እዚ ካብ ሕፃናት ዕብራውያን እዩ በለት። ሽዑ ታዓ ሓብቱ ንጓል ፍርዖን ካብተን ዕብራውያን ኣንስቲ ነዚ ሕፃንዚ እተጥብወልኪ ሞግዚትዶ ክጽዋዓልኪ ክኸይድ በለታ። ጓል ፍርዖን ከዓ ኪድ በለታ። እታ ጓል ድማ ከደት ነደቲ ሕፃን ከዓ ጸዋዕታ። ጓል ፍርዖን ድማ ነዚ ሕፃንዚ ወሲድኪ ኣጥብውለይ፣ ኣነ ኸዓ ዓስብኸ ክህበኪ እየ በለታ። እታ ሰበይቲ ድማ ነቲ ሕፃን ወሲዳ ኣጥበወቶ። እቲ ሕፃን ከዓ ዓበየ፣ ናብ ጓል ፍርዖን እውን ኣምጻቶ። ወዳ ድማ ኮነ ካብ ማይ ኣውፅአዮ እየ ኢላ ስሙ ሙሴ ኣውፃትሉ። ሙሴ ናብ ምድያን ከም ዝሃደመ ቁፅሪ 11 ኮነ ድማ በተን መዓልታት እቲአን ሙሴ ምስ ዓበየ ናብ ኣሕዋቱ ወፂኡ ነቲ ብርቱዕ ጻዕሮም ረአየ። ግብፃዊ ሰብኣይ ድማ ንእብራዊ ሰብኣይ ካብቶም ኣሕዋቱ ክወቕዖ ረአየ። ናብዝን ናብትን ግልጺ ግልጺ ኢሉ ሰብ ከም ዘየልቦ ምስ ረአየ ነቲ ግብፃዊ ቀቲሉ ኣብ ሕፃ ሓብኦ። በታ ኻልአይቲ መዓልቲ ድማ ወፀእ፣ እንሆ ክልተ እብራውያን ሰብኡት ክበኣሱ ረአየ። ነቲ ዝዓመፀ ከመይ ንብጻይካ ተወቕዖ በሎ። ንሱ ድማ መን ምስፍንን ፈራድን ገይሩ ኣብ ልዕሊና ሸመካ፣ ንስኻ ነቲ ግብፃዊ ከም ዝቐተልካዮ ክትቀትለኒ ዶ ትደልያሉኻ በለ። ሽዑ ሙሴ ፈርሀ፣ እዚ ነገር እዚ ብርግጽ ተፈሊጡ እዩ ድማ በለ። ፈርዖን ከዓ እዚ ነገር እዚ ሰሚዑ ንሙሴ ክቐትሎ ደለየ። ሙሴ ግና ካብ ቅድሚ ፈርዖን ሃደመ፣ ኣብ ምድሪ ምድያን ድማ ተቐመጠ፣ ኣብ ጥቓ ዒላ ኸዓ ኮፍ በለ። ቁጽሪ 16 ካህን ምድያን ድማ 7 ኣዋልድ ነበረኦ። ንሳተን መጺአን ነባጊዐ ኣቦአን ከስትያ ማይ ቀዲሐን ነቲ ጋብላታት መልኦኦ። ጓሶት ድማ መጺኦም ሰጐግዎን፣ ሙሴ ግና ተንስኡ ረድእን። ኣባጊዐን ድማ ስተ ናብ ኣቦአን ራጉኤል ምስ መጻ ኸዓ ንሱ ሎሚ ከመይ ኢልክን ቀልጢፍክን መጻኽን በለን። ንሳተን ድማ ሓደ ግብፃዊ ሰብኣይ ካብ ኢድ እቶም ጓሶታ ኣድሓነና፣ ማይ ቀዲሑ ከዓ ነባጊዕና ኣስተየልና በሎኦ። ነዋሉዱ ድማ ኣበይ ደኣሎ ስለምተከ ነቲ ሰብቲ ሓደ ክኖ እንጌራ ክበልዕ ጸውዖኦ በለን። ሙሴ ድማ ምስቲ ሰብኣይ ክነብር ፈተወ። ንሱ ኸዓ ጺጶራ ጓሉ ንሙሴ ሃቦ። ወዲ ድማ ወለደት እሞ ኣነ ኣብ ምድሪ ጓና ስደተኛ እየ ኢሉ ስሙ ገርሾም ኣውፃሉ።
قطري إسران سلستان كون الدماء دحري بزوح معالتي نقوس قبط سموتة دك إسرائيل قاعة كبار النتم التلع على إهه بلو جرح دماء تأوياتهم بزعباء انبار النتم كان بأملاك ديبه أملاك دماء قزم أم سمعي أملاك كانتي مس أبراهامن مسي ساقن مسي أبقبن زعطو كيدان زكره أملاك دماء ناب دك إسرائيل رأي أملاك لواتهم فلتة زدسات معرف سلسته املاخ نموسي كم زتصوعو قطري حده موسي دما اباقي يترو حمو كهن مديان يواس نبره نتن اباقي ناخو كوبن نابكن يور برخه ناب هيروب كرن املاخ متصه ملاخ زي ابير كا كم اكل الشوخ قطقات بحال حال تحوي ترايو انت تمت دما نها تاقطقات بحوت ندد نبرت تأطقات قناة أي تبلعتن موسيقى أزي عبي تريد أزي إذا أطقات كميلا موق كم زي تبل داء كيدا كرئي بلا أكزي أبهر دما كرئي كم زقربا مسرعي أملاق كم أكل تأطقات موسي موسي إلو تصوع نسو دما أنيهو بلا شعوخة نبزي أي تقرب إذا دو إلكال لازل خابوتا كدست مدرئي أمو أسا أنكا كبا أغر كاوتس بلا دمانه املاح ابوها املاح ابراهام املاح يساق املاح يعقوب كايبل موسي دما نا املاح كيتمت فرحه موغصو كدنه اغزي ابهر دما صبابات يا غبصي زلو حزبي فليطي مو سقايو ما صبقي ريخو تبسر مچناتم زووي وكا سمعي الله سلازي كابيد غبصاويان كدحنوم وريد الله كابتا مدرتي آن نبتا تصبقتن رحبتن تصبان معرن التوحز مدري نبتا بوتا كن آناويانن حيتاويانن أمراويانن فريزاويانن هواويانن يبساويانن كده يبام إيه حجد ما إنه آويات دك إسرائيل نباي متس اتقبتس آويان زد كعوام دقعاتري إيخو مبقر حج نعا نهزبي دك إسرائيل كاب قبتسي كتوتسوم نفرعون كل خكاية بله موسيه دما نا املاخ نا فرعون زخيدن ندك اسرائيل كاب قبطس زوت انك انا مني يبلو املاخ كا انا مساخا كخوني مو انا كمزل اكو خادما زيات مرتطخنكا نتهزبي كاب قبطس مسوت ساخايو ابزكرن ازي نا املاخ كتغلقل اخم بلا موسيه دما نا املاخ انهو نابدك اسرائيل متسيه املاخ ابوتاتكم نبخاتكم لأخن مسبلكوم سممنيو انتا بلونس انتا يكبلوم ايه بلو املاك كان موسي اتزلخو ايزلخو بلو بلد ما ندك اسرائيل اتقلخو نبخاتكم لإخني بلو املاك دما وسيخو نموسي بلو ندك اسرائيل كمزوي بلو اكزي ابهر املاك ابوتاتكم املاك ابراهام املاك يساك املاك يعقوب كا نبخاتكم لأخني ازي نزل علم سمعيو نولد ولدو خاة ازي مذكر تايو كيد نعبيت اسرائيل اكيب كاب بلو እግዚአብሔር አምላክ አባታትኩም አምላክ አብርሃም አምላክ ይስሐቅ አምላክ ያዕቆብ ካተገልጸልኝ ከምዚሉ ብርግጽ በጽሕኩም እቲ አብ ግብጽ ዝገበርኩም ድማርኢኹ ካብ ጸበባ ግብጽና ምድርከን አናውያንን ሒታውያንን አምራውያንን ፈረዛውያንን ሐዋውያንን ይወሳውያንን ጸባን ማዕረና እተውሕዝ ምድሪ ከደይበኩም እየ ድማበልኩ ቃልካ ኸዓ ክሰምዑዮም ንስኻን ዓበይቲ እስራኤልን ናብ ንጉስ ግብጽ ኣቲኹም ከምዚ ትብልዎ እግዚአብሔር አምላክ እብራውያን ተገልጸልና እጅድማ በጃሃ እግዚአብሔር አምላክና ክንስው መገድ ሰለስተ ማልቲና በረካክን ከይድ በልዎ በሃያል እድ እንተዘይ ኮነስ ንጉስ ግብጽ ክትከዱ ከምዚ ሐርገኩም እፈልጥ አለኹ በቲ አማከላ ዝገብሮ ኩሉ ተአምራቴ ከዓ ኢደይት ዘርግሐ ንግብጽ ኸወቅዓየ ድሕሪኡ ድማ ከሐርገኩም እዩ ነዚ ህዝብ እዚ ከዓ አቅድሚ ግብጻውያን መጎስ ክህበየ ከኸውን ድማ እዩ ምስ እትኸዱ ጥራይ ኢድኩም ኣይትኸዱን ኢኹም ነፍሲ ወከፍ ሰበይቲ ካብ ጎረቤታን ካብ
ታ አቤታ እትነብርን አሐብሩርን አሐወርቅን ክዳውንትን ትለምን ነዚ አወዳትኩምን አዋልድኩምን ግበርዎ ንግብጻውያን ከአ ትገፉዎ ዘጻት ምዕራፍ 4 እግዚአብሔር ንሙሴ ዘሃቦ ተአምራታዊ ኃይሊ ቁጥሪ 1 ሙሴ ድማ እነሆ ንሳቶም እግዚአብሔር አይተራአይካን ክብሉን እዮምሞ አይአምኑንን ቃለዩን አይሰምዑንም ኢሉ መለሰ። እግዚአብሔር ድማ ዛብኢድ ካዘላ እንታ ያበሎ ንስኻ በትሪ በለ ንሱ ድማ ናምድሪ ደርብያ በለ ናምድሪ ደርበያ ተመንካ አኮነት። ሙሴ ድማ ካብ ቅድሚኡ ሃደመ እግዚአብሔር ካን ሙሴ ይድካ ዘርግሕ እሞ በዓለሊኡ ሓዞ በሎ ኢዱ ዘርግሕውን ሓዞ ኣብ ኢዱ ከዓ በትሪ ኮነ። እዚ እግዚአብሔር ኣምላኽ ኣቦታቶም ኣምላኽ ኣብርሃም ኣምላኽ ይስሓቅ ኣምላኽ ያዕቆብ ከም እትረአየካ ምእንቲ ከኣምኑ እዩ። እግዚአብሔር ድማ ወሲኹ ኢድካ ናብ ትሽትሽካ ኣእቱ በሎ ናብ ትሽትሹ ከዓ ኣእተዋ ምሳው ጻ ድማ እንሆ ኢዱ ብለምፂ ከም በረድ ጻዕድያ ነበረት ኢድካ ናብ ትሽትሽካ ኣእቱ ከኣበለ ኢዱ ናብ ትሽትሹ ኣእተወ ካብ ትሽትሹ ምሳው ጻ ድማ እንሆ መሊሳ ከምቲ ካልእ ስግኡ ኮነት። ክኸውን ድማ እዩ እንተዘይኣምኑኻ ንቓልቲ ቀዳማይ ትእምርቲ እንተዘይሰምዑ ንቓልቲ ዳሕራይ ትእምርቲ ከኣምኑ እዮም። ክኸውን ከዓ እዩ ነዚ ክልተ ትእምርቲ እዚ እንተዘይኣምኑ ንቓልካውን እንተዘይሰምዑ ካብቲ ሩባ ማይ ውሰድ እሞ ናብቲ ንቑፅ ከዓዎ እቲ ካብ ሩባ ዝወሰድካይ ማይ ከዓ ኣብቲ ንቑፅ ምድሪ ደም ክኸውን እዩ። ቁፅሪ 10 ሙሴ ድማ ንእግዚኣብሔር ኣየ ጐይታይ ኣነ ኣፈይ ወታእ ልሳነይ ኰርታዕ እየ እሞ ትማሊ ኮነ ቅድሚ ትማሊ ኮነ ሕጂ ንባርያኻ ምስ ተዛርብካኒ እውን ኣነ ተዛራቢ ሰብ ኣይኮንኩን በሎ። እግዚኣብሔር ድማ ንሰብ ኣፍ ዝገበረሉ መን እዩ ወይ ዓባስ ወይ ጸማም ወይ ዝርኢ ወይ ዕውር ዝገበርኸ መን እዩ? ኣነ እግዚኣብሔር ዶ ኣይኮንኩን? ሕጂ ኸኣኪድ ኣነ ምስ ኣፍካ ኮይነ እትዛረቦ ክምህረካ እየ በሎ። ንሱ ግና ርጃኻ ጐይታይ በቲ እትልእኾ ዳኣለኣኽ በሎ። ሽዑኩራ እግዚኣብሔር ብሙሴ ነደደ በሎ ከዓ ኣሮን ሓውካ እትለዋውን ዶ የሎን? ንሱ ጽቡቕ ተዛረቢ ምዃኑ እፈልጥ ኣለኹ። እኖ ኸዓ ንሱ ክቀበለካ ይወፅእ ኣሎ ምስ ረአየካ ድማ ብልቡ ክሕጐስ እዩ። ንስኻ ንኡ ክትዛረቦ ኢኻ፣ እቲ ቃላት ድማ ኣብ ኣፉ ኣንብር። ኣነ ኸዓ ምስ ኣፍካን ምስ ኣፉን ኮይነ እቲ ትገብርዎ ክምህረኩም እየ። ክኸውንካ እዩ ንሱ ኣፍ ይኹንካ፣ ንስኻ ድማ ከም ኣምላኽ ትኾኖ። ንሱ ኣብ ክንዳኻ ንህዝቢ ይዛረብ፣ ነዛ በትሪ እዚኣ ኸዓ እቲ ትእምርታት ክትገብረላ ኣብ ኢድካ ውሰዳ። ሙሴ ናብ ግብፂ ከም ዝተመልሰ ቁጥሪ 18 ሙሴ ከደ ናብ ሓሙኡ ይትሮ ተመሊሱ ኸዓ ናብቶም ኣብ ግብፂ ዘለዉ ኣሕዋተይ ተመሊሰ ገና ብሕይወት እንተኣልዮም ዳኣ ኽርኢ ክኸይድ በሎ። ይትሮ ኸዓ ንሙሴ ብሰላም ኪድ በሎ። እግዚኣብሔር ድማ ንሙሴ ኣብ ሚድያን እቶም ነፍስኻ ዝደልይዋ ዝነበሩ ሰባት ኵሎም ሞይቶም እዮም እሞ ኪድ ናብ ግብፂ ተመለስ በሎ። ሙሴ ኸዓ ሰበይቱን ደቁን ወሲዱ ኣብ ኣድጊ ኣወጢሕዎም ናብ ምድሪ ግብፂ ተመልሰ። ሙሴ ድማ ነታ በትሪ ኣምላኽ ኣብ ኢዱ ወሰዳ። ቁፅሪ 21 እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ ናብ ግብፂ ክትምለስ ኢልካ ክትከይድ ከለኻ ነተን ክትገብረን ኣብ ኢድካ ዝሃብኩኻ ኵለን ተኣምራት ኣብ ቅድሚ ፈርዖን ክትገብረን ተጠንቀቕ። ኣነ ግና ልቡኻ ጽንዕ እየ፣ ንስኻ ነቲ ህዝቢ ኣይሓድጎን። ንፈርዖን ድማ ኽትብሎ ኢኻ እግዚኣብሔር ከምዚ ይብል፣ እስራኤል በኹሪ ወደይ እዩ እሞ ንወደይ ከገልግለኒ ይኺትሕደጎ ኢለካ ነበርኩ፣ ግና ኸ ምሕዳጎ ኣብኢኻ። እንሆ ኣነ ንበኹሪ ወድኻ ክቐትል እየ። ቁጥሪ 24 ኮነ ድማ ሙሴ ኣብ መገዲ ኣብ ሓደ ምሕደሪ ከሎ እግዚኣብሔር ተራኸቦ።
ክቆትለው እንደለ ሽዑ ሲፖራ ጸልጸለ ወሲዳ ዕልቦ ወዳ ገዘረት ናባ አጋሩ ድርቢያቶ ኸአ ንስኻና አይ ናይ ደም መርዓዊ ኸበለት ካብኡ ከአ አልገሰ ሽዑ ድማ ብምኽንያት ግዝረት ናይ ደም መርዓዊ ኸአ በለት ቁጥሪ 27 እግዚአብሔር ከአነ አሮን ኪድን ሙሴ አብ በረኻ ተቐበሎ በሎ ከይዱ ድማ አብ ከረን አምላኽ ተጓነፎ ሰዓሙ ኸአ ሙሴ ድማ እቲ እግዚአብሔር ብኡ ዝለኣኸ ኩሉ ቃልን ትዝኣዘዘ ኩሉ ትእምርታትን ንኣሮን ነገሮ ሙሴን ኣሮንን ከዓ ከይዶም ንዅሎም ዓበይቲ ደቂ እስራኤል ኣከቡ ኣሮን ድማ እቲ እግዚኣብሔር ንሙሴ እተዛረቦ ኩሉ ነገር ኣዛረቦም እቲ ትእምርታት ከዓ ኣብ ቅድሚ እቲ ህዝቢ ይገበሮ እቲ ህዝቢ ድማ ኣመነ እግዚኣብሔር ንደቂ እስራኤል ከም ዝበጽሖም ጽበቦኦም ከም ዝረአየ ምስ ሰምዑ ፍግም ኢሎም ሰገዱ ሙሽተ ሙሴን አሮንን አብ ቅድሚ ንጉስ ቁጥሪ 1 ድሕርዝ ድማ ሙሴን አሮንን ናብ ፈርዖን አትዮም በልዎ እግዚአብሔር አምላኽ እስራኤል ከምዚ ይብል ንህዝበይ ኣብ በረኻ በዓል ክገብሩለ ይሕደጎም ፈርዖን ድማ እቲ ቃሉ ሰሚዐ ንእስራኤል ዝሓድግሲ እግዚአብሔር መን እዩ ንእግዚአብሔር ኣይፈልጥ ንእስራኤል ከዓ ኣይሓድግ በለ ንሳቶም ድማ ኣምላኽ ዕብራውያን ተራኺቡና እዩ እሞ ፌራ ወይ ሴፍ ምንቲ ከይውርደልናስ መገዲ ሰለስተ መዓልቲ ናብ በርኻ ኬድና ንእግዚኣብሔር ኣምላኽና ክንስውዓሉ በጃኻ ፍቐደልና በልዎ ንጉሥ ግብፂ ኸዓ ዎ ሙሴን ኣሮንን ስለምንታይ ነዚ ህዝብ ካብ ዕዩኡ ተብክርዎ ኣለኹም ናብ ዕዮኹም ኪዱ በሎም ፈርዖን ድማ እንሆ እዚ ህዝቢ ሕጂ ኣብዚ ሃገር በዝሒ እዩ ካብ ዕዮኦም ከዓ ትዕርፍዎም ኣለኹም በለ ቁጽሪ 6 ፈርዖን በታመዓልቲ እቲኣ ነቶም ሓላቑ ህዝብን መዓይቶምን ከምዚ ኢሉ ኣዘዞም ደጊም በዓላቶም ከይዶም ሓሰር ይኣክቡ እምበር ነቶም ህዝቢ ከም ቀደምኩም ንመስርሕ ጡብ ሓሰር ኣይትሃብዎ ቁጽሪ ጡብ ድማ ከምቲ ቀደም ዝገብርዎ ዝነበሩ ኣግብርዎም ካብኡ እኳ ኣይተጕድሉ ሃካያት እዮም እሞ ስለዚ ንኣምላኽና ክንስውእ ንኺድ ኢሎም ይጠርዑ ኣለዉ ነዞም ሰባት እዚኦም ናብ ዘረባ ሓሶት ከየቕልቡ ዕዮ ይኽበዶም ንኡ ድማ ይዕዮዩ ሽዑ እቶም ሓላቑ ህዝብን መዓይቶምን ወፂኦም ነቶም ህዝቢ በልዎም ፈርዖን ከምዚ ይብል ሓሰር ኣይህበኩምን እየ ናብ እትረኽብሉ ከድኩም በዓልኻትኩም ሓሰር ኣክቡ ካብቲ ዕዮኹም ግና ገለ ኣይጉደል እቲ ህዝቢ ከዓ ኣብ ክንዲ ሓሰር ብርዒ ከእክብ ናብ ኵላ ምድሪ ግብፂ ፋሕ በለ እቶም ሓላቑ ድማ እቲ ነንመዓልቲ እተመደበ ዕዮ ከምቲ ሓሰር ከለኩም ነንመዓልቲ ምልኡ ኢሎም ኣወኽዎም ነቶም ካብ ደቂ እስራኤል መዓይት ክኾኑ ሓላቑ ፈርዖን ዝሸሞም ድማ እቲ እተመደበልኩም ዕዮ ጡብ ደኣ ትማልን ሎምን ከመይ ከም ቀደምኩም ዘይመላእኩም ኢሎም ጐረፍዎም እቶም መዓይት ደቂ እስራኤል ከዓ ናብ ፈርዖን ከይዶም ጠርዑ ስለምንታይ ንገላውኻ ከምዚ ትገብረና ኣለኻ ንገላውኻ ሓሰር ኣይሃቡን ጡብ ግበሩ ድማ ይብሉና ንኖ ኸዓ ገላውኻ ተገረፉ እዚ ግና ሓጢኣት ህዝቢኻ እይበሉ ንሱ ግና ንስኻትኩም ሃካያት ኢኹም ሃካያት ኢኹም ስለዚ ንእግዚኣብሔር ክንስውእ ንኺድ ትብሎ ኣለኹም ሕጂ ድማ ኪዱ ዕየዩ ሓሰር ኣይትወሃቡን እቲ ምዱብ ቁፅሪ ጡብ ግና ክትህቡ ኢኹም ቁፅሪ 19 ካብቲ ንናይ መዓልቲ ቁፅሪ ጡብ ኣይተጕድሉ ምስ በልዎም እቶም መዓይቲ ደቂ እስራኤል ከም ዝገደዶም ረአዩ ካብ ፈርዖን ክወፁ ከለዉ ድማ ንሙሴን ንኣሮንን ተጓነፍዎም ንሳቶም ክረኽብዎም ደው ኢሎም ነበሩ በልዎም ድማ ኣብ ቅድሚ ፈርዖንን ኣብ ቅድሚ ገላውኡን ጨናና ኣፋኣኹም ንምቕታልና ኸዓ ሴፍ ኣብ ኢዶም ኣትሓስኩምዎም ስለዚ እግዚኣብሔር ይርአየኩም ይፍረድ ድማ ሙሴ ናብ እግዚኣብሔር ከም ዝጠርዐ ቁጥሪ 22 ሙሴ ከዓ ናብ እግዚኣብሔር ተመሊሱ ጐይታይ ከመይ ነዚ ህዝቢ እዚ ኣኽፋእኻሉ
ስለምንታይ ከነዝል ለአካልኒ ድማ በለ ካፕታን አፍርኦን ከይደ ብስምካ ተዛርብ ኩላ ነዚ ህዝቢ እዚ አክፋ ኻሉ ነዝብ ኻ ድማ ኩቶ አይድሐንካየን ከአበለ ዘጻት ምዕራፍ 6 ቁጥሪ 1 እግዚአብሔር ድማ ንሙሴ እቲ ንፈርዖን ዝገብሮ ሕጅ ክትርኢኻ በሓያል ኢድ ካሓድጎም እዩ ኧረ በሓያል ኢድ ካብ ሃገሩ ክሰጎም እዩ በሎ እግዚአብሔር ንሙሴ ከምዝ ጸውዖ ቁጥሪ 2 ኣምላኽ ድማ ንሙሴ ተዛረቦ በሎ ኸዓ ኣነ እግዚአብሔር እየ ናብርሃም ንይስሐቅን ያዕቆብን ከምቲ ኩሉ ዝኽእል ኣምላኽ ተገለጽኩሎም ብስመይ እግዚኣብሔር ገና ኣይተፈለጥኩሎምን እታ ተሰዲዶምዋ ዝነበሩ ምድሪ ስደቶም ሃገር ከነኣን ክህቦም ምሳታቶም ኪዳነይ ኣቖምኩ ኣነ ድማ ቁዘማቶም ግብፃውያን ባሮት ዝገበርዎም ደቂ እስራኤል ሰሚዐ ኪዳነይ ዘከርኩ ስለዚ ንደቂ እስራኤል በሎም ኣነ እግዚኣብሔር እየ ካብ ትሕቲ እቲ ከቢድ ዕዮ ግብፃውያን ክውፃኩም እየ ካብ ባርነቶም ከዓ ሓራ ከውፃኩም እየ ብዝርግሕቲ ቕፅምን ብዓበይቲ ፍርድታትን ከድሕነኩም እየ ሕዝበይ ክትኮኑ ድማ እወስደኩም ኣምላኽ ከዓ እኾነኩም ካብ ትሕቲ እቲ ከቢድ ዕዮ ግብፃውያን ዘውፃኩም ኣነ እግዚኣብሔር ኣምላኽኩም ከም ዝኾንኩ ድማ ክትፈልጡ ኢኹም ናብታ ንኣብርሃምን ንይስሐቅን ንያዕቆብን ክህቦም ኢደይ ዝዘርጋሕ ኵላ ምድሪ ከዓ ክእትወኩም እየ ንሳ ድማ ንርስቲ ክህበኩም እየ ኣነ እግዚኣብሔር እየ ሙሴ ከዓ ንደቂ እስራኤል ከምኡ ነገሮም ንሳቶም ግና ካብ ጸበባ ነፍሶም ካብ ብርቱዕ ጥዮኦም እተላዕለ ንሙሴ ኣይሰምዕዎን ጥሪ 10 እግዚኣብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ናብ ፈርዖን ንጉሥ ግብፂ ኣቲኻ ንደቂ እስራኤል ካብ ምድሩ ይውፁ ክሓድጎም ተዛረቦ ሙሴ ግና ኣብ ቅድሚ እግዚኣብሔር እንሆ ደቂ እስራኤል እኳ ዘይሰምዑንስ ኣነ ግዳ ከናፍረይ ዘይጉዙር ከመይ ገይሩ ፈርዖን ክሰምዓኒ ኢሉ ተዛረበ እግዚኣብሔር ድማ ንሙሴን ንኣሮንን ተዛረቦም ንደቂ እስራኤል ካብ ምድሪ ግብፂ ከውፁ ናብ ደቂ እስራኤል ናብ ፈርዖንን ንጉሥ ግብፅን ክኸዱ ኣዘዞም ወለዶ ሙሴን ኣሮንን ቁፅሪ 14 ሓለቑ ውንን ናይ ቤት ኣቦታቶም እዚኣቶም እዮም ደቂ ሮቤል በኩሪ እስራኤል ሓነኩን ፋሉን ሄብፅሮንን ካረሚን እዚኣቶም ዓሌታት ሮቤል እዮም ደቂ ስምዖን ድማ ሂሙኤልን ያሚንን ኣሓድን ያኪንን ፀሓርን ሻውል ወዲእታ ከነኣናዊትን እዚኣቶም ዓሌታት ስምዖን እዮም ስም ደቂ ለዊ ድማ በብወለዶም እዚ እዩ ገርሾንን ቀሃትን መራሪን ዓመታት ሕይወት ለዊ 137 ዓመት እዩ ደቂ ገርሾን ሊብኒን ሽምዒን በብማይ ቤቶም ደቂ ቀሃድ ድማ ዓምሮምን ይፀሓርን ሕብሮንን ዑዝኤልን ዓመታት ሕይወት ቀሃድ 133 ዓመት እዩ ደቂ መራሪ ከዓ ምሕሊን ሙሽን እዚኣቶም በብወለዶም ማይ ቤት ለዊ እዮም ኣምራም ከዓ ንዮካቤድ ኣምኡ ሰበይቲ ክትኮነ ወሰዳ እሞ ንኣሮንን ንሙሴን ወለደትሉ ዓመታት ሕይወት ኣምራም ድማ 137 ዓመት እዩ ደቂ ፀሓር ከዓ ቆራሕን ኒፌግን ዘክሪን ደቂ ኡዚኤል እውን ምሻኤልን ኤልጻፋንን ሴትሪን ኣሮን ድማ ንኤልሻባ ጓል ኣሚናዳብ ሓብቲ ናኣሖሽን ሰበይቲ ክትኮኑ ወሰዳ ንሳ ከዓ ናዳብን ኣብሁን ኣልኣዛርን ኢታማርን ወለደትሉ ደቂ ቆራሕ ድማ ኣሲርን ኤልቃናን ኣብያስፍን እዚኣቶም ማይ ቤት ቀራሓውያን እዮም ኣልኣዛር ወዲ ኣሮን ድማ ሓንቲ ካብ ኣዋልድ ጴጥኤል ሰበይቲ ክትኮኖ ወሰደ ንሳ ኸዓ ኒፊንሃስ ወለደትሉ እዚኣቶም በብዓሌታቶም ሓለቑ ኣቦታት ለዋውያን እዮም እቲ ኣሮንን እቲ ሙሴን እግዚኣብሔርን ደቂ እስራኤል በብሰራዊቶም
كم مدر قبطي أو تصوهم زبالهم زياعتهم إيهم إتهم ندك إسرائيل كم قبطي كو تصوهم مسفرعون نقص قبطي التزاربو إتهم موسيين إتعارونن زياعتهم إيهم زيابيهر إن موسيين نعارونن نام نقص كم زلعخهم بطري إسران شمنتن كونك أبتاك زيابيهر إن موسي أم مدر قبطي التزارب الله معالتي زيابيهر إن موسي كم زيلو تزاربو أنا إخيار إيه زي أنا زاربك كل نفرعون نقص قبسي تزاربو مسيد ما بمي إخيار إنه أنا خنا فريز أي تجزرن كميلو دع فرعون كسم عني بلى ساعت معرف شعاته قطري حاده اكزي ابهر دمان موسيه بلو رئي انين فرعون املاك قبركوها ارون حوكا دمان نبيخا ايخون نسخا اتي الزكا زلو كلو نگر ارون حوكا خا ندك اسرائيل كاب مدرو يوتسو كحادقوم نفرعون ينگرر انا قنا نلبي فرعون كتنعو ايه ام مدري قبتس دمان تمرتاتين تأمراتين كبزحو ايه فرعون كاع ايكسمعكم يو انا خا ايدي ابغبصي كنبر ايه نسراويتي نهزبي دك اسرائيل كمدر غبصي بعبيتي فرتات كوصوم ايه غبصاويان دما ايدي ناب غبصي زرغخه دك اسرائيل كما اكلم مساو صاحو انا اغزابير كم زخونكو كفلطيه موسين ارونن دما كم او غبرو كم تغزي ابيهر زعززون غبرو تي مس فرعون كزاربو خلو خا موسي ودي سمانة عمت أرون دما ودي سمانة سلستان عمت كوينوم نبرو بطري أرون قطري شمانت اكزي أبهر دما نموسيين أرونن كمزيلو تزاربو فرعون تا أمرات أرئيون إلو انت تزاربوكم نارون بطرخا وستيد كاب ناب كرمي فرعون دربيا مو تمن كتكون إيابلو موسيين أرونن كا ناب فرعون أتو كمتي اكزي أبهر زعززم دما كوم قبرو ارون اب كرمي فرعونن اب كرمي غلاوون بترو دربه تمن كعب كنت فرعون دما نتم طبيبانن سريتن صوعم ساتم اتم طنقلت غبصي بسرايم كم غبرو نفسي وقفم ببترم دربيو اتمان كعب كنا بتر ارون غنا نتن اباترم وحطتن لب فرعون دما ترره كم تغزي ابيهر زبولو كعب ناتاتم اي سمعمن اب غبصي زورده مقذفتي دم قداماي مقطعتي قطري 14 اغزابير دما نموسي بولو لب فرعون تدره نتزبك حدغو ابي صباح نغو نفرعون كيت نوه نماي كوت اي امو تان تمن تلوطت بتري اب ادكاو سيدكا اب غمغم روادو الكا تراخبو بولوكا اغزابير املخ ابراويان حزبي اب برخا كغلغلني حدغم نهود مكسع حجي اي سمعخان إلو نبخال أخني اكزي أبهر كم زيبل أنا اكزي أبهر كم زخنكم بزي كتفلت إخا إنهو أنا بزال أب إيدي زلا بتري نتي أبروبا زلو ماي كوعي سدما نبدم كلواتي نتي أبروبا زلو عساون إموت اتروبا دما يتسي قبطاين كاها كابتي روبا ماي مستاي فنفنو اكزي أبهر دما نموس يبولو نارون بترخاو سيدكا نابلع المايات قبطي نابلع وحاجتومن نابلع رباطاتومن نابلع قلاياتومن نابلع كل معقر مايومن إدكا زرقح مو دم كخون إيو أبقحا إنشيتن أبقحا إمنن أب كل مدري قبط الدم كخون إيو بولو موسيين أرونن دما كم تكزي أبير زعززم كم أو قبرو نسوخ أب بترو ألعلو أب كرمي فرعونن أب كرمي قلاوون نتي أب ربا زلو ماي وقعو اتي ابروبا زلو كل ماي كا نابدم تلوطه اتي ابروبا زنبره عصا دما موته اتي روباون صيه
ግብፃውያን ከዓ ካብቲ ሩባ ማይ ከሰትዩ ኣይከኣሉን ኣብ ኩላ ምድሪ ግብፂ ከዓ ኣደም ኮነ። እቶም ጠንቈልቲ ግብፂ ድማ ብስራዮም ከምኡ ገበሩ። ልቢ ፈርዖን ከዓ ኣተረረ፣ ከምቲ እግዚኣብሔር ዝበሎ ድማ ኣይሰምዖምን። ፈርዖን ነዚ እኳ ድማ ኣብ ልቡ ኣይእተወን እሞ ተመሊሱ ናብ ቤቱ ኣተወ። ነቲ ማይ ሩባ ክሰትይዎ ኣይከኣሉን እሞ ኩላቶም ግብፃውያን ዝስተማዩ ደልዮም ኣብ ዙርያ እቲ ሩባ ኳዓቱ። እግዚኣብሔር ነቲ ሩባ ካብ ዝወቕዖ 7 መዓልቲ ኣኸለ። ዘጻት ምዕራፍ 8 እንቁርዓብ ካላይ መቕጻዕቲ ቁጽሪ 1 እግዚአብሔር ድማ ንሙሴ በሎ ናብ ፈርዖን ኬድካስ እግዚአብሔር ከምዚ ይብል ንህዝበይ ከገልግለኒ ይኽድ ሕደጎ ንስኻ ምሕዳጎ እንተ ኣቢኻ ኸዓ ንሆ ኣነ ንዂላ ሃገርካ ብንቁርዓብ ክወቕዓየ እቲ ሩባ ድማ ብንቁርዓብ ክፈለኽለክ ክብል እዩ ደይበን ከዓ ናብ ቤትካን ናብ ሕልፍኝ መደቀሲኻን ናብ ዓራትካን ናብ ቤት ገላውኻን ናብ ህዝብኻን ናብ ኣታውንካን ናብ ገባርካን ከኣትዋ እየን ናባኻን ናብ ህዝብኻን ናብ ኵሎም ገላውኻን እንቁርዖብ ክድይባኹም እየን በሎ። እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ ንኣሮን ናብ ልዕሊ ወሓዝትን ናብ ሩባታትን ናብ ቃላያትን ኢድካ ምስ በትርኻ ዘርግሕ እሞ ናብ ልዕሊ ሃገር ግብፂ እንቁርዖብ ኣደይብ በሎ። ኣሮን ከዓ ኢዱ ናብ ልዕሊ ማያት ግብፂ ዘርግሐ፣ እተን እንቁርዖብ ድማ ደይበን ንምድሪ ግብፂ ከደናኦ። እቶም ጠንቈልቲ ድማ ብስራዮም ከምኡ ገበሩ፣ ናብ ምድሪ ግብፂ ኸዓ ቁርዖብ ኣደየቡ። ቁፅሪ 8 ሽዑ ድማ ፈርዖን ንሙሴን ንኣሮንን ጸዊዑ፣ ካባይን ካብ ህዝበይን ቁርዖብ ክርሕቐለይ ንእግዚኣብሔር ለሙኑለይ፣ ኣነ ኸዓ ነቲ ህዝቢ ንእግዚኣብሔር ክስውእ ይኺድ ክሓድጎ እየ በሎም። ሙሴን ንፈርዖን እተን ቁርዖብ ካባኻን ካብ ኣባይትኻን ክጠፍኣ እሞ ኣብ ሩባ ጥራይ ክተርፋስ ምእንታኻን ምእንቲ ገላውኻን ምእንቲ ህዝብኻን ንመኣዝ ከም ዝልምን ብኽብረትካ ቈረጸለይ በሎ። ንሱ ድማ ንጽባሕ በለ እሞ ከም እግዚኣብሔር ኣምላኽና ከም ዘየልቦ ምእንቲ ክትፈልጥ ሲ ከምቲ ዝበልካዮ ይኹን። እዘን ቁርዖብ ካባኻን ካብ ኣባይትኻን ካብ ገላውኻን ካብ ህዝብኻን ክርሕቓ ኣብ ሩባ ጥራይ ክተርፋ እየን በለ። ሙሴን ኣሮንን ከዓ ካብ ፈርዖን ወፁ። ሙሴ ድማ ብዛዕባ እተን ናብ ፈርዖን ዝምጽአን እንቁርዖብ ናብ እግዚኣብሔር ተማህለለ። እግዚኣብሔር ድማ ከምቲ ሙሴ ዝበሎ ገበረ። እተን እንቁርዖብ ከዓ ካብ ኣባይትን ካብ ደንበን ካብ መሮሞታ እናኣከቡ ከመርወን፣ እታ ምድሪ ከዓ በድበደት። ፈርዖን ግና ዕረፍቲ ከም ዝኾነ ምስ ረአየ ልቡ ኣትረረ፣ ከምቲ እግዚኣብሔር ዝበሎ ከዓ ኣይሰምዖም። ሳልሳይ መቕጻዕቲ ጻጹት ቁጥሪ 16 እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ ንኣሮን በትርኻ ዘርግሕ፣ ነቲ ደቕበቃ ምድሪ ይውቕዓዮ፣ ኣብ ኵላ ምድሪ ግብፂ ድማ ጻጹት ክኸውን እዩ በሎ። ከምኡ ኸዓ ገበሩ። ኣሮን ኢዱ ምስ በትሩ ዘርጊሑ ነቲ ደቕበቃ ምድሪ ወቕዖ፣ ናብ ሰብን ናብ ማልን ድማ ጻጹት ኮነ። ኣብ ብዘላ ምድሪ ግብፂ ኸዓ ኵሉ ደቕበቃ ምድሪ ጻጹት ኮነ። እቶም ጠንቈልቲ ድማ ብስራዮም ጻጹት ከውፁ ከምኡ ገበሩ፣ ግና ኸ ኣይከኣሉን። ጻጹት ከዓ ኣብ ሰብን ኣብ ማልን ኮነ። እቶም ጠንቈልቲ ድማ ንፈርዖን እዚኣ ኣጻብዕ ኣምላኽ እያ በልዎ። ልቢ ፈርዖን ግና ተረረ፣ ከምቲ እግዚኣብሔር ዝበሎ ኸዓ ኣይሰምዖምን። ራብዓይ መቕጻዕቲ ጽንጽያ ኸልቢ ቁጽሪ 20 እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ ጽባሕ ኣንጌካ ተንስእ፣ ናብ ቅድሚ ፈርዖን ከዓ ዶበል፣ እንሆ ናብ ማይ ይወፅእ ኣሎ እሞ በሎ። እግዚኣብሔር ከምዚ ይብል ንሕዝበይ ከገልግለኒ ይኽድ ሕደጎ፣ ንሕዝበይ እንተዘይሓደግካዮ ድማ እንሆ ናባኻን ናብ ገላውኻን ናብ ህዝብኻን ናብ ኣባይትኻን ጽንጽያ ኸልቢ ክሰድድ እየ። ኣባይቲ ግብፃውያንን እታ ዝነብሩላ ምድርን ከዓ ብጽንጽያ ኸልቢ ክመልኣ እየን። ብታ መዓልቲ እቲኣ ድማ ኣነ እግዚኣብሔር ኣብ ማእከል ምድሪ ምዃነይ ምእንቲ ክትፈልጥ ነታ
ህዝበይ ዝነብረላ ምድሪ ጌሸን ፅንፅያ ከልቢ ዘይብላ ገይረ ክፈልያ እየ ኣብ መንጎ ህዝበይን ኣብ መንጎ ህዝብኻን ምፍልላይ ክገብር እየ እዚ ትምህርቲ እዚ ፅባሕ ክኸውን እዩ እግዚኣብሔር ድማ ከምኡ ገበረ ናብ ቤት ፈርዖንን ናብ ቤት ገላውኡን ብዙሓት ዕስለታት ፅንፅያ ከልቢ መፁ ኣብ ኩሉ ሃገር ግብፂ ድማ እታ ምድሪ ብፅንፅያ ከልቢ ተበላሸወት ቁፅሪ 25 ሽዑ ፈርዖን ንሙሴን ንኣሮንን ፀዊዑ ኪዱ ኣብዛ ሃገር ንኣምላኽኩም ሰውኡ በሎም ሙሴ ግና እቲ ንእግዚኣብሔር ኣምላኽና ንስውኦ ርኽሰት ግብፃውያን እዩ እሞ ከምዚ ክግበር ኣይቅንዑን እቲ ርክሰት ግብፃውያን ዝኾነ ኣብ ቅድሚኦም እንተሰውኣናስ ብዳርባ እምኒ ዶ ኣይቆትልናን ከምቲ ዝብለና ዘሎ ንእግዚኣብሔር ኣምላኽና ክንስውእ ሲ መገዲ ሰለስተ መዓልቲ ናብ በረኻ ንኺድ በለ ፈርዖን ከዓ ንእግዚኣብሔር ኣምላኽኩም ኣብ በረኻ ክትስውእሉ ክሓድገኩም እየ ምእንታይ ድማ ልሙን ኣርሒቅኩም ደኣ ኣይትኽኢሉ በለ ሙሴ ከዓ እንሆ ኣነ ካባኻ እወፅእ ኣለኹ ንእግዚኣብሔር ድማ ክልምን እየ እቶም ፅንፅያ ከልቢ ከዓ ካብ ፈርዖንን ካብ ገላውኡን ካብ ህዝቡን ፅባሕ ክኸዱ እዮም ፈርዖን ግዳ ነቲ ህዝቢ ንእግዚኣብሔር ክስውእ ምሕዳጉ ከይኣቢ መሊሱ ኣይጠብረና በለ ሙሴ ድማ ካብ ፈርዖን ወፀእ ንእግዚኣብሔር ከዓ ለመነ እግዚኣብሔር ድማ ሙሴ ከም ዝበሎ ገበረ ነቶም ፅንፅያ ከልቢ ካብ ፈርዖንን ካብ ገላውኡን ካብ ህዝቡን ሓደ እኳ ከይተረፈ ኣርሓቖም ፈርዖን በዛ ግዜ እዚኣ ድማ ልቡ ኣትረረ ንህዝቢ ከዓ ኣይሓደጎን ዘጻት ምዕራፍ 9 ጥሪቶም ከም ዝተወዳ ሓሙሻይ ምቕጻዕቲ ቁጥሪ 1 እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ ናብ ፈርዖን ኣቲኻ እግዚኣብሔር ኣምላኽ ዕብራውያን ከምዚ ይብል ኢልካ ተዛረቦ ንህዝበይ ከገልግሉኒ ይኺዱ ሕደጎም ንስኻ ግና ምሕዳጎም ኣቢኻ ገና እንተሓዝካዮም እንሆ ኢድ እግዚኣብሔር መሮር ኣብ ዘለዋ ማልካ ኣብ ኣፍራስ ኣብ ኣእዱግ ኣብ ኣግማል ኣብ ኣሓን ኣብ ኣባጊዕን ብኣዝዩ ብርቱዕ ሕማም ክትከውን እያ እግዚኣብሔር ድማ ኣብ መንጎማል እስራኤልን ኣብ መንጎማል ግብፃውያን ምፍልላይ ክገብር እዩ ካብ ኩለን ናይ ደቂ እስራኤል ገለኳ ኣይትመውትን እግዚኣብሔር ድማ ከምዚ ኢሉ ግዜ ቆረፀ እግዚኣብሔር ፅባሕ ኣብዚ ሃገር እዚኣ እዚ ነገር እዚ ክገብር እዩ ንፅባሒቱ ከዓ እግዚኣብሔር እዚ ነገር እዚ ገበረ ኩለን ማል ግብፂ ድማ ሞታ ካብ ማል ደቂ እስራኤል ግና ሓንቲ እኳ ኣይሞተትን ፈርዖን ከዓ ለኣኸ እንሆ ካብ ማል እስራኤል ሓንቲ እኳ ኣይሞተትን ልቢ ፈርዖን ግና ተረረ ነቲ ህዝቢ እውን ኣይሓደጎን ፎቕፎቕ ዝብል ሕበጥ ሻድሻይ መቕጻዕቲ ቁፅሪ 8 እግዚኣብሔር ድማ ንሙሴን ኣሮንን ሓሙኩሽቲ እቶን ኣእዳውኩም መሊእኩም ውሰዱ ሙሴ ድማ ኣብ ቅድሚ ፈርዖን ናብ ሰማይ ኣቢሉ ፋሓ የብሎ ኣብ ብዘላ ምድሪ ግብፅኻ ተጎጓ ክኸውን እዩ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ድማ ኣብ ሰብን ኣብ ማልን ፈቕፎቕ ዝብል ሕበጥ ክኸውን እዩ በሎም ሽዑ ሓሙኩሽቲ እቶን ወሲዶም ኣብ ቅድሚ ፈርዖን ደው በሉ ሙሴ ከዓ ናብ ሰማይ ኣቢሉ ፋሓበሎ ኣብ ሰብን ኣብ ማልን ድማ ፈቕፎቕ ዝበለ ሕበጥ ኮነ ኣብቶም ጠንቈልትን ኣብ ኩሎም ግብፃውያንን ሕበጥ ኮነ እሞ እቶም ጠንቈልቲ ኸዓ በቲ ሕበጥ ምኽንያት ኣብ ቅድሚ ሙሴ ደው ክብሉ ኣይከኣሉን ከምቲ እግዚኣብሔር ንሙሴ ዝበሎ ድማ እግዚኣብሔር ንልቢ ፈርዖን ኣትረሮ እሞ ኣይሰምዖምን ብርቱዕ በረድ ከም ዝዘነመ ሻውዓይ መቕጻዕቲ ቁፅሪ 13 እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ ጽባሕ ኣንጌካ ተንስእ ኣብ ቅድሚ ፈርዖን ከዓ ደው በል እሞ እግዚኣብሔር ኣምላኽ ዕብራውያን ከምዚ ይብል በሎ ንህዝበይ ከገልግሉኒ ይኺዱ ሕደጎም ኣብ ኩላ ምድሪ ከማይ ዝበለ ከምዚ የልቦ ምእንቲ ክትፈልጥ በዛ ግዜ እዚኣ ድማ ኩሉ መዓተይ ናብ ልብኻን ናብ ገላውኻን ናብ ህዝብኻን ክሰድድ እየ ሕጂ ኸዓ ንስኻን ህዝብኻን ካብ ምድሪ ክትጸንቱስ ኢደይ ዘርጊሐ ብፌራ መውቕዓኹኻ ነይረ
ግናኸ ኃይለይ ከርኤካ ስመይ ድማ ኣብ ኩላ ምድሪ ምእንቲ ክውረ ብኡ ምክንያት ኣንበርክኻ ከይተሓድጎዶ ገና ኣብ ህዝበይ ትዕባእ ኣለኻ እኖ ካብ እትስረት መዓልቲ ክሳዕ ሕጂ ከምኡ ዝበለ ኣብ ምድሪ ግብፂ ዘይኮነ ፅባሕ ከምዛ ግዜ እዚኣ ኣዝዩ ብርቱዕ በረድ ከውርድ እየ ኣብ ምሩር ኣብ እተረኽበን ናብ ቤት ኣብ ዘይኣተወን ኩሉ ሰብን እንስሳን በረድ ክወርድ እዩ ክመቱ ከዓ እዮም ስለዚ ሕጂ ልኢካ ማልካን ኣምሮ ዘለካ ኩሉን ኣክብ ካብ ገላዊ ፈርዖን እቲ ንቓል እግዚኣብሔር ዝፈርሐ ዘበለ ሰቡን ማሉን ናብ ኣባይቲ ኣህደመ እቲ ልቡ ናብ ቃል እግዚኣብሔር ዘየቕለበ ድማ ሰቡን ማሉን ኣብ መሮር ሓደገ ቁፅሪ 22 እግዚኣብሔር ድማ ንሙሴ ኢድካ ናብ ሰማይ ኣቢልካ ዘርግሕ እሞ ናብ ኩላ ምድሪ ግብፂ ናብ ልዕሊ ሰብን ናብ ልዕሊ ማልን ናብ ልዕሊ ኩሉ ብቕሊ ገራሁ ኣብ ምድሪ ግብፅን በረድ ክወርድ እዩ በሎ ሙሴ ኸዓ በትሩ ናብ ሰማይ ዘርግሐ እግዚኣብሔር ድማ ንጉድን በረድን ሰደደ ሓዊ ኸዓ ናብ ምድሪ ወረደ እግዚኣብሔር ድማ ናብ ምድሪ ግብፂ በረድ ኣዝነመ በረድ ከዓ ኮነ ኣብ ማእከል እቲ በረድ ድማ ሓዊ ይዋናጨፍ ነበረ ሰብ ካብ ዝቕመጣ ኣብ ኩላ ምድሪ ግብፂ ከምኣ ዝበለ ዘይኮነ ኣዝዩ ብርቱዕ ነበረ እቲ በረድ ከዓ ኣብ ዘላ ምድሪ ግብፂ ኣብ መረሩ ንዘሎ ኩሉ ካብ ሰብ ክሳዕ እንስሳ ወቕዐ እቲ በረድ ድማ ንኹሉ ብቕሊ ግራት ወቕዐ ንኹሉ ኣእዋም መረሩውን ሰባበሮ ኣብታ ደቂ እስራኤል ዝነበርዋ ምድሪ ጌሾን ጥራይ በረድ ኣይነበረን ቁፅሪ 27 ፈርዖን ከዓ ልኢኹ ንሙሴን ንኣሮንን ፀዊዑ ሕጂ ሓጣኹ እግዚኣብሔር ጻድቕ እዩ ኣነን ህዝበይን ከዓ በደልቲ ኢና ንጉዲ ኣምላኽን በረድ ክኣክልሲ ንእግዚኣብሔር ለምኑ ሽዑ ክሓድገኩም እየ ደጊም ድማ ኣብዚ ኣይጥቐሙን በሎም ሙሴ ከዓ ካብ ከተማ ምስ ወፃኹ ኣእዳወይ ናብ እግዚኣብሔር ክዝርግሐ ምድሪ ናይ እግዚኣብሔር ምዃና ምእንቲ ክትፈልጥ ንጉዲ ይሓድግ ደጊም ከዓ በረድ ኣይከውንን ንስኻን ገላውኻን ግዳ ገና ንእግዚኣብሔር ኣምላኽ ከም ዘይፈራሕኩም እፈልጥ ኣለኹ በሎ ስገም ሰዊቱ እንጣጢዕ ከዓ ጉዕ ነበረ እሞ እቲ ስገምን እንጣጢዕን ተወቕዐ ስርናይን ሰጲሌትን ግና ድሑር ዘርኢ እሞ ኣይተወቕዐን ሙሴ ድማ ካብ ፈርዖንን ካብ እታ ከተማን ወፀ ኣእዳው ከዓ ናብ እግዚኣብሔር ዘርግሐ ንጉድን በረድን ድማ ሓደገ ዝናብ እውን ናብ ምድሪ ኣይዘነበን ፈርዖን ከዓ ዝናብን በረድን ንጉድን ከምዝ ሓደገ ምስ ረአየ ኃጢአት ወሰኸ ንሱ ንገላውኡን ድማ ልቡ ኣትረረ እሞ ከምቲ እግዚኣብሔር ብሙሴ ዝበሎ ልቢ ፈርዖን ተረረ ንደቂ እስራኤል ከዓ ኣይሓደጎምን ዘጻት ምዕራፍ 10 ኣምበጣ ሻሙናይ መቕጻዕቲ ቁጥሪ 1 እግዚኣብሔር ድማ ንሙሴ እዚ ትምህርታተይ እዚ ምእንቲ ኣብ ማእከሎም ክገብር እቲ ኣብ ግብፃውያን ዝዓየኽዎ ነገርን እቲ ኣብ ማእከሎም ዝገበርክዎ ትምህርታተይን ኣብ እዛን ወድኻን ወዲ ወድኻን ምእንቲ ክትነግር ኣነ እግዚኣብሔር ምዃነይ ከዓ ክትፈልጡስ ኣነ ንልብን ንልቢ ገላውኡን ኣትሪረ እየ እሞ ናብ ፈርዖን እቶ ሙሴን ኣሮንን ድማ ናብ ፈርዖን ኣትዮም በልዎ እግዚኣብሔር ኣምላኽ ዕብራውያን ከምዚ ይብል ክሳዕ መኣዝ ኢኻ ኣብ ቅድመይ ከይተትሕት እተኣቢ ንህዝበይ ከገልግሉኒ ሕደጎም ንስኻ ንህዝበይ ምሕዳጉ እንተ ኣብኻ ግና ንሆ ጽባሕ ናብ ምድርኻ ኣንበጣ ከምጽእ እየ ንምድሪ ኸዓ ክኸድና እዩ ገጽ ምድሪ እኳ ክርእዩ ኣይክእሉን ነቲ ካብ በረድ ድሒኑ ዝተረፈልኩም ትርፊ ድማ ክበልዖ እዩ ነተን ኣብ መሮር ዝዓበያልኩም ኵለን ኣእዋም ከዓ ክበልዐን እዩ ኣባይትኻን ኣባይቲ ኵሎም ገላውኻን ኣባይቲ ኵሎም ግብፃውያንን ክመልእ እዩ
كم ازبلا ابوتات كان ابوتات ابوتات كان امدري كاب تفطروا لا معلت جميرم كسع ذا معلت زي اير ايون تملي سخا كاب فرعون وصه قصري شوعته نفرعون دما غلاو كسع مازك از سب اي زي مفنطرا كوننا ايو نزوم سبات نغزي ابهر املاخهم كغلغلو حدقم غبصي كم زطفئ دوغنا يفلط كان يخابلو شعو نمسين نارون نفرعون ملسو سدما كيلو نغزي ابهر املاكم اغلغلو تم زخد غنا منمن يمبلم موسي دما بعال غزي ابهر كنبعل انا مو مسنا اشتنان مس عبيتنان كنكيد انا مس اوداتنان مس اوالنان مس باقينان مس احانان كنكيد انا بل نسدما كمتي انا مس دقهم زحدقهم كومو خا غزي ابهر مسخاتكم يكون رايو كفات ابقلميكم الله كومو ايكونن سبوت دا كيدو نغزي ابهر اغلغلو تزدلهم مخانس يبلم كاب قرمي فرعون دما سغغو اغزابير دما موسي منتي امبطانا مدر غبص كديب مون كل بقلي مدري نتبرد زحادغو كلن كبلعسي اداو كان بلعلي مدر غبص زرغح بلو موسي كا بترو نابلعلي مدر غبص زرغح اغزابير دما بتا مدري بكلا تا معلتي اتي ان بكلا ليتن نفاس مبرا امصه نسوغي حد ما اتي نفاس مبرا امبطا امصه تام بطا خان نبلعل كل مدر غبص ديبه اب كل هاجر غبص دما ازيو بزح رغفه كنداو زمبزحو ام بطا قرميو اينبرن بدحريو خاكم ازبله كتو ايكونن مدرك ساعه صلمت نغص كل مدري كدنا نكل بقلي مدرن نتي برد زحادغو كل فرعون دما بلعو اب كل مدري غبص غل لملم ابم وي اب بقلي غرات ايترفن تري عصرته شدشه شعو فرعون نموسين نعرن نقلطفو تصويعو نغزي ابيهر املاككمن ناخاتكمن بدلكو حججنا زاغزي زيا طراي بجخا بدلي حدغلي زي موت زي طراي كرح الله يدما نغزي ابيهر املاككم لمنو بلم كفرعون وصيو خا نغزي ابيهر لمنه زي ابيهر دما ببولان فاس معراب ملسه نتي ام بطا غفيفو خا نا بحر اريترا دربيو اب كل ام درغبصي حدا ام بطا اكو اي ترف زيابير غنا نلبي فرعون اترورو مون دق اسرائيل احدغومن صلما تاشعاي مقصعتي صرع اسران حدن زيابير دما نموسى ادكاناب سماي زرغح ام درغب صخات صلمات زرمسس صلمات اكو دعاء يكون بولو موسى دما ايدوناب سماي زرغح اب كل ام درغب صخا سلسته معلتي غبز بلت صلمات كونه سلسته معلتي حدنتي خالا ايو اي راين كم قماطو كا حدكو ايتنسن نخلهم دق اسرائيل غنا تقمطو برهان نبره فرعون دما نموسى تصويعو كيدو نغزي ابير اغلغلو اباغيخومن احاخومن طرايا يترفو قلعوخوم دما مسحاتكم يخيدو بلا موسى خا نسخا دما نغزي ابير املخنا انسو امسوات حرودن زحرر مسواتن اب ايدنا كتبنا اخا اتي نغزي ابير املخنا انغلغللو كاب ان كنوسد انا امو سلازي مالنا دما حنت شخونا كيترفت مسانا كخدائين نحنا دما أبقى كسع النبتصح نكزي أبير بمنتاي كم إنغل قلو أين فلطني نابله زي أبير قنا لبي فرعون أتراري أمو كحادقوم أي فتون فرعون دما كباي كيد قطعي مس ترئي معالتي كتموت إخا أمو مليس كا قطعي كي ترئي نرئس خاطت انقط بلو مسيخ أها كم زبل كايو يخون داقيم مليسة قطع كاير انبله ዘጻት ምዕራፍ 11 ሙሴ በኹር ግብጻን ከም ዝመቱ ተዛረበ 10 መቅጻዕቲ ቁጥሪ 1 እግዚአብሔር ድማ ንሙሴ ናብልዕሊ ፈርዖንን ናብልዕሊ ግብጽን ገና ሓደ መዓት ከመጽየ ድሕርቲ ካብዚ ክትወጹ ክሓድጎኩም እዩ እቲ ክሓድጎኩም ከሎ ድማ ደፊኡ ክሰጎኩም እዩ እምበኣር ኣብ እዝኒ ህዝቢ ተዛረበ
نفس وكف سبعي كاب غربيتو نفس وكف سبيت دما كاب غربيتا أقحى برورن وأقحى وركني لمن بلو اكزي أبير دما نتهزبي أب كرمي قبط ساويان مغو صحابو موسي اتسبعي دما أب هاقر قبطي أب كرم قلاو فرعونن أب كرمي هزبن أزيو عبي نبره قطري أربعة موسي دما اكزي أبير كمزي بل اللو بله أنا فرق ليتي أبيلي أما كل قبطي كوطي كل بخور هاجر جبت سخاء كبخور إتي أبزفانو زمت زل فرعون كسع بخور إتا أبدهري متحن زل لجزئتي كل بخور إنسساد ما كموت إيو أب كل هاجر جبت سخاء كم أزبلة كتو زي كون ملشد ما كم أزبلة زي كون عبي واي واي تا كون إيو زيابير جنا أممغو جبت أويان أممغو إسرائيلن كم زفلي من تكتفلتو نب كلهم دك إسرائيل كاب سب كسع إنسسا كلبي لسانو أيو وساوسن ازم گلاو خا کلم نوای کرد یم اکرمه سگیدم لای دمان سخن اتیس سعبکا کل حزبن وطع کبلو یم درزی کوت یه بله کفر اون که آب وطع تنادی دو وطع کترت شعت اگزیابیر دمان موسی تعمراتی آمد رگب سیمنت کبز زح فر اون ایشام عکمن ایو بلو موسین آرنون که آب از کلو تعمرات ازی اکرمه فر اون گبرو اگزیابیر دما نلب فر اون اترارو نسخة ندك إسرائيل كبحقرو أي سددهم ساعت معرف عصر تخلت فاسيكا طري حدا اكزي ابهر دمان موسين نالونن اب مدر قبطي كمزيلو تزاربهم زاور حيزي انا اخدكم مجمرتا اوارح تخن نسام مجمرتا اوارح عمد تخنكم نخل اخي باسرائيل كمزيلكم تزاربو اب زاور حيزي اب عصريت معلتي نفس وكف نبيت ابو حدا قنشل نبيت حدا قنشل يوسن توم سدرابيت نحادغان شل زوحدو انتخونو نسون اتي نبيتو زقربه قربيتون قوصر نفسات حدا يوسد نفس وكف كمزبال عمتان ابتغان شل قوصرو عمت زقبره قدولو زيبولو تبعتاي غان شل يخونالكم كبابا جئ وي كباتال توسدو ابزاور حزي اكا كسع مبال عصرتو اربعة معالتي حلو وو شعو كلو تي اكوب محبر اسرائيل كمسي كلو يحردو ابتاز زبل عابيت دما كبت دمو وسيدم نغلتي قيامي لداتن نتل علي لداتن الكيو نتسقا دما بتاليت تي ا يبلعو بحوط ابي سم مسقطان مسمرير حملن يبلعو مسناي رؤسن اغارن ناوت كبدن بحوي طبس امبر كبت زحلا كون كبت بماي زبسله اي تبلعو كابو دما غلا اكواك سعنغو اي تترفو اتي كابو كسع نكو زترفة كا بحوي عند دوو كم زيجيركم دم مختبل عويكم حقاقوكم تعاتيكم أسانكم أبا أغاركم أبا تركم كا أبا أداوكم حيزكم كالتفكم بالعو نسو فاسيكا زيابير إيو بزالي تزياب بمدر قبطي كحلف إيه كاب سب كسع انسسا نخلو بخوري هاقر قبطي كوكي إيه أب كلهم أمالك تقبطي خاق فردتات كقبري أنك زيابير إيه نمدر قبطي مسوزوا كعدما أبتنزل لكم وان أبايتي نتدم ركت لكمكم نتدم رئي كحلفكم إيه أتزاتف معتون أباخاتكم أي كون زام عالت زي أدما نمزكرتات خون لكم نكزي أبير كأه تبع الوا حقز العالم جيركم نولد ولدو أبع الوا بعل كتشا قطري عسر تحمشته شو عدت معالتي كتشا تولع كابتا قداميتي معالتي كساعتا سبعيت معالتي بكوع زبالعي زبل تا نفسيتي كاب اسرائيل تقرات ايامو بتا قداميتي معالتي نتماي بيحو كاب اواي تخم اوتسو بتا قداميتي معالتي قدوس اخيبا بتا سبعيت معالتي دما قدوس اخيبا يخون لكم باتا تنقل ايو اي قبر اتي ننفسي وكف زبالعو نسو تراي اتعايلكم
نزاب على القطعة حلوة بزام على التزيئة نسراويتكم كم مدر قبطسي أو تأييو إيه أمو نزام على التزيئة نولد ولدو حقيز العالم غيركم حلوة أبتا قدامي تورحي كابتا ورح دما بمبل عصر تورو بعتا معلتي مشت كسا عمبل عصران حدن معلتي مشت أبتا ورحي كتشا قطبال فيكم وسنتنيا انتقونا وي ودي عدي بكوع زبالعي زبالي اتا نفسي اتيا كاب أخيبا إسرائيل كتكورت يامو بتن شعات معلتي أبا بايتهم ماي بحو أي الرخب قلو كوا بكوع عيت بلعو هب كلو تنبرو كتشا بلعو قداماي فاسيكا وطري إسران حدن موسيقى دمان كلهم عبيت إسرائيل تسوي عبالهم لأن ما يبيتكم قنشل حريركم وصدو أمو فاسيكا حردو عطرتي سمعزا وصدو عبتي عبتشحلو زل الدم كاها تمعوه نتل علي لداتن نخلتي اوك اوامي لداتن بتي عبتشحلو زل الدم لخيوه كصعب قيحات دما كبخاتكم حالة سبقوا كب أف بيتو أيوطا اقزيابي هرن قبت ساويان كوكاك حلف ايومو نتي الدم ابل علي لداتن ابكلتي اقوامي لداتن مصر ايه اقزيابي هرن تادقك حلف ايو نتزت في ادمه نبيتكم اتيو كوكاككم احدقون ازنا قرزين اخان ندك اخان حقز العالم غيركم حلووو كخون كايو نبتا اقزيابي هر زهبكم مدري مسعتكم كمتي اتزاربو نزا اقول قلت ازي حلووو كخون دمايو دقهم ازي اغلغلتكم انتايو مزبلهم نسخاتكم كا ازي نتي نغبصاويان كوقع كله ابغبصي ابايت دق اسرائيل زحلفه ابايتنا دما زرحانه اغزي ابيهر مسوات فاسيكا ايو تبلو تزب خا فغم الو سجده دق اسرائيل دما كيدومكم غبرو كمتي اغزي ابيهر نموسين نارنن زعززم غبرو بخور غبصاويان كم زمتو قطري 29 فرق إليتي مسكوني اكزيابير نخلو بخوري هاگر قبطي كابتي أبزفان زغمت بخوري فرعون كسع بخوري تي أببت ما أسر تزلو أسر نخلو بخوري انس الساد ما قتله شعو فرعون نسون كلهم قلاوون كلهم قبطاويان بليتي تنسو موت زي بالله بيت أين برتن أمو أب قبطي برتعو واي واي تاقوني نموسين نارونن بليتي تسوي عدما نسخاتكمن دك إسرائيلن تنسو أمو كام أكل هزبي وطسو كم تزبلكم مو كيدو نكزي أبهر أغلقلو كم تزبلكم مو دما أباقعكم من أحاكم من وصدو كيدو أمو نأي كاة مرعون بلع توم قبت ساويان دما كلنا كن موت إنا قيلم نتوم هزبي كابتا هاقر قلت إفهم كوت سووم هاوخووم توم هزب دما نتي بحقهم غنا قيبو خعي وصدو نتي ملوسي أم كاة بغداون توم تغليلم أمم كوبام تساروو دك إسرائيل كاة كم تي موسيه زبولم قبرو كاب قبط ساويان أقحبرون أقحورك انكداون تنلمنو زي أبيهر دمما نتوم هزبي زدليو كلو خبوهم أكلمي سب قبط سي مقو صحابم نسب قبط سي خاة قففوهم إسرائيل ويان كاب قبط سي كمزواتو قطري سالسان شوعاتن دك إسرائيل دمما بزي قلعو شدشتا ميت الشحزة أكل أقار كاب رعمسيس ناب سكوت تقعزو مسؤم دمما بزحو سواس هزبن أباقعين أحان أزين بزحات مال ديبه تي كاب قبط زو تسوو بيحو أي بقع النبر أمو كابو كتشاتا تسنكتو كاب قبط سلا تسوقو كدنغيو أي كألون أمو سنكوم أي دالون نبرو قطري 4 دك إسرائيل أب قبط سيطا أميت أمو زنبرو 430 عمتيو كونخا أمو داتا تن 430 عمت بتامعالت تي آكونا كلهم سراوي تقزي أبيهر كاب مدر قبط سيواتو زاليت زي ا با ا كاب مدر قبطي سلازو صوم نغزي ابيهر فصوم التحلوت يا زاليت زي ا بكلهم دك اسرائيل نولد ولد ام فصوم نغزي ابيهر التحلوت يا سرعه اكباب رابع الفاسيكا قطري 43 غزي ابيهر دما نموسين نارونن بلم حقي فاسيكا زي غوانا زبله كابو ايبلا بغنزب التعدق باريا قنا مس قزر كايو كابو يبلع سدتنيان بعال عصبن كابو اي بلعو ابحان تي بيت يبلع كاب تسقا قلع اقوا كاب بيت نقدام اي توت عصمد ما يتسبرو كل اخي با اسرائيل نزق يقبرو كوانا مسخان تتقمت اي امو نقزي عبير فاسي كاك قبر انت دليه مس ازولو تبعتا يزبلو كل يقزر شعو كقبر يقرب كم ودي عدي كا ايكم زي قزور زبالقنا كابو ايبلا
نودي عدن أمونغوهم نزن برغوانان حد حقيهم تري حمسة كلهم دك إسرائيل دما إزي قبرو كم تكزي أبير نمسين نارنن زعززم كم أقبرو كونا خاء زي أبير بتام عالتتيا دك إسرائيل ببسراويتم كم مدر قبتسي أو تسيه عصر تسلسته بخري زبلة نجزي أبيهر يخون قطري حالة اجزي أبيهر دما نموسي عبدك إسرائيل محطسان زخفت كلو سبون انسساؤن نسونات ايمو كلو بخري نعيك الدسويلو تزاربو بعال كتشا قطري سلسته موسي دما نهزبي بلة اجزي أبيهر بحيال ايد كبعا اوتيكم ايمو نزا كاب قبطي كبرن زوت اخملا معلت زي ذكروا بكع كا اي بلا صدكم بورحي ابيب لومي توصيهم كوند ماي اغزابيرنا مدري كن اناويانن حيتاويانن امراويانن هواويانن يبساويانن نبتا صبان معرن توحز ناخا كبكايلو نبطات كاز محللم مدري مس اتوكا شعو نزي اغلغلوت زي ابزا ورحي زي حلوه شعت معلتي قجا كتبلعها بتا سبعت معلت دما بعل اغزابير كونيو بتن شوعت معلت قجا يبلع اباخا بوكو ايرئ اب كله دوبكاون ما يبحق ايرئ بتا معلت تيان ودخا كمزيلكا تنغرو ازي بزعباتي كاب غبصي مسوصاخو اغزابير زغبر الليو اغزابير بحيال ايد كاب غبصي اوصي كايمو حقي اغزابير منتي اب افكا كون ابيد كان ملكت امنغو عين تخادما نمذكر يخونكا نزي حقزي بتمدب جزيو عمتنا عمت حلوه بخري ودي قطري عصرت حدا يخون دما اغزابير نبتا ناخان نبوتات كان زمحلل كا مدري كان انا ويان مساءته وكان اخام صحابك ما تصن زخفته كله نغزابير كتفلي اخا كاب زلوكا مالكا قدم التولد كله تبعتاي نغزابير ايو كل بخري أدقيد ما ببقع تبجو انت زي تبجخا يوكا أكساد السبر كابدك هاد ما بخري نزبالو كل سب تبجو خون دماي دحراي ودغازين تأيو إلو مسزحتكا نسخاق زيابير كاب قبطي كاب بيتبارنت بحيال إيد أوتسانا كونخاق فرعون كي حدقنا مستراري زيابير أبهاقر قبطي نخل بخري كاب بخري سب كسع بخري انسساء أطيل إيو مو سلازي ما حتصنز خفته كله تبعتاي نجزابير اسوؤه كاب دك اي دما بخري نزقونا كله بجوت بلو جزابير كاب قبطسي بحيال ايد او تسينا ايو امو زي دما اب ايدكا كم فلتا امونغو عندخاخا كم كتاب يخونكا بعندي دمنان بعند حون كم زمرحوم طري عصر تشوعته كونا دما فرعون نتوم هزبي مس حدقوم أملاخ أتوم هزبي وقئ مزرئيو تتعيسوم ناب قبطي كي ملسو إلو نبرا أمو تاما قدي مدري فلست أمويان نسا أرباخ نسا أملاخ باعا أي مرحومن أملاخ قنا نت هزبي بما قد برخ أبيلو نبحري إريترا أزرو دك إسرائيل دما كاب مدري قبطي تسليفهم وطو يسيف ندك إسرائيل أملاخ برقبطك بصحاكم إيو شعو نعصمتي كابزي مساعدكم أدايبو إلو محلا أم حلوام نبرا أمو موسي دما نعتم يسيف مسؤو وصدو تري عسرة كاب سكوت نقلهم اب اتام اب وسن برخا سفرو ليتن معتن منتي كقعزو اقزي اب هير دما معتي بمن قد ديكم ارحم وعندي دمنا بليت خاك كبرها اللهم بعند حويك اقلمي ام يخيد نبري
እታ ዓንዲ ደበና ብመዓልቲ እታ ዓንዲ ሓዊ ኸዓ ብለይቲ ካብ ቅድሚ እቶም ህዝቢ ኣይተፈለየ። ምዕራፍ 14 ባሕሪ ኤርትራ ከም ዝተሳገሩ ቁጥሪ 1 እግዚአብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ንደቂ እስራኤል ተመሊሶም ኣብ መንጎ ሚግዶልን ባሕርን ኣብ መንፅር ጲ ሓኺሮት ክሰፍሩ ንገሮም። ኣብ መንፅር በዓል ፂፎን ኣብ ጥቓ ባሕሪ ዝሰፈሩ። ፈርዖን ድማ ብዛዕባ ደቂ እስራኤል በረኻ ውሒጥዎም ኣብ ምድሪ ቀባሕባሕ ይብሉ ኣለዎ ክብል እዩ። ኣነ ድማ ንልቢ ፈርዖን ከትሩረየ ንሱ ኸዓ ደድሕሪኦም ክስዒቡ ክሰጎም እዩ። ብፈርዖንን ብዂሉ ሰራዊትን ክኸብር እየ። ግብፃውያን ድማ ኣነ እግዚኣብሔር ከም ዝኾንኩ ክፈልጡ እዮም፣ ከምኡ ኸዓ ገበሩ። ቁጥሪ 5 ድማ ንንጉሥ ግብፂ እቲ ህዝቢ ከም ዝሃደመ ነገርዎ። ልቢ ፈርዖንን ገላውኡን ከዓ ብዛዕባ እቲ ህዝቢ ተለወጡ። ከይግዝኡናስ ንእስራኤል ብምሕዳግና እንታይ እዩ ዝገበርናዮ ድማ በሉ። እሞ ሰረገላኡ ኣዳለወ፣ ህዝቡ እውን ምስኡ ወሰደ። 600 ሕርያት ሰረገላታትን ኩለን ሰረገላታት ግብፅን ኣብ ኩለን ከዓ ተዋጋእቲ ወሰደ። እግዚኣብሔር ንልቢ ፈርዖን ንጉሥ ግብፂ ኣትረሮ እሞ ንሱ ደድሕሪ እቶም ብልዕልቲ ኢድ ዝወፁ ንዝነበሩ ደቂ እስራኤል ገስገሰ። ግብፃውያን ድማ ኩሎም ኣፍራስ ፈርዖንን ሰረገላታቱን ፈረሰኛታቱን ኩሎም ሰራዊቱን ደድሕሪኦም ገስጊሶም ኣብ ጥቓ ባሕሪ ኣብ ሚጲ ሓሒሮት ኣብ መንፅር በዓል ፅፎን ሰፊሮም ከለዉ ኣርከብዎም። ፈርዖን ምስ ቀረበ ደቂ እስራኤል ዓይንቶም ኣልዓሉ፣ እንሆ ኸዓ ግብፃውያን ደድሕሪኦም ገስገሱ። ደቂ እስራኤል ድማ ኣዝዮም ፈርሁ፣ ናብ እግዚኣብሔር ከዓ ተማህለሉ። ንሙሴ ድማ ናብዚ በረኻ ክንመውት ዝወሰድካናስ ኣብ ግብፂ ዶ መቓብር ኣይነበረን? ካብ ግብፂ ዝወፃእኻናስ ንምንታይ እዚ ገበርካና? እቲ ኣብ ግብፂ ዝበልናካኸ እዚ ነገር ዝዶ ኣይኮነን? ኣብ በረኻ ካብ እንመውት ንግብፃውያን ከነገልግል ይሕሸና እሞ ንግብፃውያን ንገዛኣዮም ሕደገና ዶ ኣይበልናን በልዎ። ሽዑ ሙሴ ነቶም ህዝቢ ኣይትፍርሁ፣ ደው በሉ፣ እቲ ምድሓን እግዚኣብሔር ሎሚ ዝገብረልኩም ረአዩ። እዞም ሎሚ እትርእይዎም ግብፃውያን ደጊም መሊስኩም ንዘለኣለም ኣይትርእይዎምን፣ እግዚኣብሔር ክዋጋኣልኩም እዩ እሞ ህድኡ በሎም። ቁጥሪ 15 እግዚኣብሔር ድማ ንሙሴ በሎ፣ ስለምንታይ ናባይ እትምህለል ንደቂ እስራኤል ክጓዓዙ ንገሮም? ንስኻ ድማ በቲ ኸዓ ልዒልካ ኢድካ ናብ ልዕሊ ባሕሪ ዘርግሕ እሞ ምቐሎ፣ ደቂ እስራኤል ከዓ ናብ ማእከል ባሕሪ ናብቲ ንቑፅ ይእተው። ኣነ ድማ እንሆ ልቢ ግብፃውያን ከትርርየ፣ ንሳቶም ከዓ ደድሕሪኦም ከኣት እዮም እሞ ብፈርዖንን ብዅሎም ሰራዊቱን ብሰረገላታቱን ብፈረሰኛታቱን ክኸብር እየ። ብፈርዖንን ብሰረገላታቱን ብፈረሰኛታቱን ምስ ከበርኩ ድማ ግብፃውያን ኣነ እግዚኣብሔር ከም ዝኾንኩ ክፈልጡ እዮም። ቁፅሪ 19 እቲ ብቕድሚ ሰፈር እስራኤል ዝኸይድ ዝነበረ መልኣኽ ኣምላኽ ድማ ተላዒሉ ንድሕሪኦም ከደ። እቲ ዓንዲ ደመና ከዓ ካብ ቅድሚኦም ተላዒሉ ኣብ ድሕሪኦም ደው በለ፣ ናብ መንጎ ሰፈር ግብፅን ሰፈር እስራኤልን ኣተወ። ኣብኡ ከዓ ደመናን ጸልማትን ነበረ። እታ ለይቲ ከዓ ኣብርሃ ለይቲ ብምልእታ፣ እቲ ሓደ ናብቲ ሓደ ኣይቀረበን። ቁፅሪ 21 ሙሴ ድማ ኢዱ ናብ ልዕሊ ባሕሪ ዘርግሐ። እግዚኣብሔር ከዓ ነቲ ባሕሪ ለይቲ ብምልእታ ብብርቱዕ ንፋስ ምብራቅ ኣልጊሱ ነቲ ባሕሪ ኣንቀጾ፣ እቲ ማያት ከዓ ተመቕለ። ደቂ እስራኤል ድማ በቲ ንቝፅም ናብ ማእከል ባሕሪ ኣተው፣ እቲ ማይ ከዓ ብየማን ጸጋሞም ከም መንደቕ ደው በለ። ግብፃውያን ድማ ኩሎም ኣፍራስ ፈርዖንን ሰረገላታቱን ፈረሰኛታቱን ደድሕሪኦም ገስጊሶም ናብ ማእከል ባሕሪ ኣተው። ኮነ ኸዓ ሓለዋ ኣጋ ጽባሕ ምስ ኮነ እግዚኣብሔር ካብቲ ዓንዲ ሓውን ካብ ደበናን ናብ ሰራዊት ግብፃውያን ጠመተ፣ ንሰራዊት ግብፃውያን ኣሸበሮም።
نتي سرقلاتاتهم كا من كراخرو أملقه بچنكي تقوعزو قبطان كا اكزيابير أبكندو أمس قبطاني واقع اللومو كاب كرميك إسرائيل نهدن بلو بطري إسران شدشتن اكزيابير دمان موسي إدكا نابلع لبحري زرقحمو اتي مايات نابلع لي قبطان نابلع لك سرقلاتاتهم فرسنياتاتهم يملس بلو موسي خاا إدو نابلع لبحري زرقحي تبحر الدماء بجزية صباح برتعون نب موحازو تملسه قبت أوين كا كهاد مخلو توقانفو أجزاء به الدماء نقبت أوين نب تم أكل بحر الدربيم اتمايات كا تملسه نتوم للدحري أم نب بحر زاتو السرقلة تاتن فرسن ياتاتن نخلو سراوي تفرعون الدماء دفنهم كباتاتم حدو كا أي تلفن دك إسرائيل قنا أم أكل بحر بنقص كدو اتمايات كا بيمانت سقامهم كمن دقون اللهم كمو اغزيابهر بتامعلت تيا نسرائيل كاب ايد قبطاوين ارحانم اسرائيل دما موتات قبطاوين اب غمغم بحر رأي اسرائيل تا اغزيابهر اب قبطاوين زغبر عباي ايد رأي امو توم هزبي نغزيابهر فرهو بغزيابهرن بباريون موسين دما امنو زدصات معرف عصر تحمشته مزمور موسي قطري حادة شعو موسيين دك إسرائيلن ازي مزمور ازي نقزي عبهر كمزيلهم زمرلو نسو ازيو كب إلي امو نقزي عبهر ازمر اللخو نفرسن فرسنيان نبحري دربيهم اقزي عبهر حيلين مزمورينيو مدحان كا كونني ازا املخي اي امو كخبروه املاخ ابوي ايو كب كبلوه اغزيابير تواغا ايو سم اغزيابير ايو نسرا قلاتات فرونن سراويتون نبحر دربيم اتوم حريات حلقاتاتو ابحر اليترا تحالو معموق قدنم كم امني نبتحتي وردو ويتا يماين اتخاب حيلا كبرت ويتا يماين اتخاب نسلاعي قطقطتو بعبيت قرمخا نزتن سوخا شفلق كايم قطعخا سددكا كم حسر بلعتم بتنفاس افنچ اخا مايات تخمرو وحاستي كا كم كمرا دو بلو مايات معمو دمام اكل بحري رقو اتتسلاعي خا قسقيسي كركوبوم ايه مركو كمكل ايه نفسي كا بوم تتساقب سيفي املح ايدي دما تطفوم بلي بنفاس كا انفاس كا بحر دما قلبوم كم عرر ابرتو مايات تحلو وكزيابير امونغو امالغتي كمخاز بلمانيو بمسقانات تفرحكا قبار تأمرات قدسنا خاك مخاز خبر مني يماني تخا زرقحكا مدري وحطتهم نتي تبجخا هزبي بمحرتكا مرحكا بحيل خانا قدس محدركا مرحكا يم هزبتات سميعهم تنبدبدو أفلست إيم زنوبرو جنكت حزم شعو حلقو إيدهم تشبرو نتم حيالات مقاب رعدي حزم أبكن آن زنوبرو كلهم مخخو وقزي أبهير هزبخاك سعز حلف اتزت رخايا هزبك سعز حلف سنبادن فرحتن ودقهم بحيل قلتم كخاء كم امني تم يبلو وقزي ابهر نبتا نمحدر كاز قبر كايا بوتا ويتاي نبتي عدو كاز الدالو او مقدس ابكرن رستخا تأتو من تتخلو من قزي ابهر نورتك نزل عالمي نقس مريم ززمرتو مزمر افراس فرعون مسر قلاتاتون فرسنياتاتون نبحري اتو قزي ابهر دما نتميات بحري نبلعلي ام ملسو دك اسرائيل قنا بماكل بحري بنقص حلفو نبيت مريم حبت أرون كا كبرو بإيدا وسدت كلن أنستدما بخبرن بسع سعيتن دد حري آوطا مريم كا ملست اللهم نسو أزيو كب زبليو
نفرسن فرسن يانا بحر الدربي ويومو نقزي أبهر زمرولو مرير ماي قطري عسران كلتن مسيا دمان إسرائيل كبحر إريترا أنقلم نبرخا شور وطو سلست معتي أبرخا خدو ماي كا يرخبون ناب مارا دمامتو ماي مارا مرير نبرمو كساتي وو أي كألون بزعبازي سما مارا تبهلت تم حزب خان موسی انتای کن ستینا علم اگرم رملو نسخان نب اغزابیر تمحلله اغزابیر دما حنتی ام ارایو نبتی مای دربیا تمای کا مکره ابو حقن سرعتن گبرلم ابو کا فتنم بلد ما دم اغزابیر املاکا تتنک کان تسمعخا تی اب عینو قن زخنه کا انت گبرکا نتزازاتون صن انت بلکا كل حقاقاتو دما انت حلوخا أنا إجزي أبيهر فواسي خائي أمو أتينا بقبط ساويان زسردكو حمام أي سدل كان إيه وطري عسران شعاتن ناب إليم دماماتو أبعا عصرتو كلتا عين ماين سبعا أم تمر النبره أبعا خاء أبطامي صفر ساعت معرف عصر تشدشته منان برنيقون كمزورد اللهم قطري حاده كلهم أخي بعدك إسرائيل دما كاب إليم نقلهم كاب مدري قبطي مسواتو أبكال إتوارحي أمبل عصر توحمشة معالتي أمونغ إليم سينان نبزلا برخاسين متو كلهم أخي بعدك إسرائيل دما أبتي برخا نموسين أرونن أغروم روملهم دك إسرائيل كا تي أبطقا قرع سقاخوف إلنا انقراك ساعن تساقب كنبالع كلنا بيدك زي أبيهر أمدر قبطين تنموت من مهبنا سخاتكم نزي كل أخيبا بتيميت كتقتلو نبرخا وطساقمنا بلوم قطري أربعته شعوك زي أبيهر نموسي بلو نهو أنا كاب سماي انقرا كزنو مالكم إيه توم هزبي بحقي زخودو انتخونو ويس انت زيكونو من تخفتنوم سي ناوتسون المعالتي زاد اللي يقرأيو خون دمايو بسات سيت معالتي كدالو زمتسوو نتي نن معالتي زاريو كعبتو يخون موسيان ارونن دمانو خلوم دك اسرائيل زيابير كاب مدر قبتسي كمزو تساكم مشات كتفلتيخم بيقعات كاا كبر زيابير كتريئخم اتيين زيابير مقروم رامكم سميعوو ايمو نانا تقروم رومل ناس نحنا نتايئنا بلوم موسيان دما زيك زيابير مشات سقا نمبلع بيقعات كاا نجيران مسقابنا أخذكم بمهابو إيو زخون إجزابير إتي زقرم روم كملو مقرم رام سمعوا إمو نحنا نتاي إنا إجزابير إخو منبر نانا يكون كمن زقرم روم كملا بله قطري تشعات مسيد مان أرون نخل أخي بعدك إسرائيل مقرم رام كم سمعوا إمو أبكر مجزابير كربو بولم بولو كنخ أرون نبزل أخي بعدك إسرائيل مستزاربه نساتم نبرخا قطسهم تأمتو نوخا كبر زيابير بدمنا ترأي زيابير دمان موسيه كمزيلو تزاربو مقروم رام دك إسرائيل سميعي امو مشت سقاخت والعيخم بجيحات كان جيراخت سقويخم أنا زيابير أملاككم مخاني كتفلتيخم إلكا تزاربهم كونكاان مشتو برني قوتات تلعيلن نتي السفر كدنو بجيحات دما بزريات السفر زعزعا وديقنا بره نتي زعزعا مس زففخا انهو أبقدس إتي برخا قلة دك يكبيب كما سحي تازمد كاقو عمدنا نبرأ دك إسرائيل دما إزم إسرائيو انتاي مخانا يفلتون أمو إزن تايو إلوم نحر حدوم تحاتاتو موسيخا إزي إزيابير كتبال عوزها بكم من جيرايو تي إزيابير زعززة نقر دما إزيو نفس وكف نبلعو زعكل كاقو يأكب كم فادي نفساتكم من نفسي وكف حدا قمر
نفس وقف نتم عبدون قوانزلو يوسد لهم بلوم دك إسرائيل دما كمو غبرو حد بزوح حد خاحدة أكبو بقمر دما سفرو تبزوح زا أكبا آيات رفه يتحدد زا أكبا خا آيو قدله نفس وقف اتبلعو زا أخلو أكبا موسيا دما حد أكوا قبو غلق ساع نصبحيتو آيات رف بلوم نموسيا قنا أي سمعوان أمو غلق سبات قبو ساع نصبحيتو أترفو نسخة حسخة بدبدة دما موسيقى عباطاتهم تنادد نفس وكف نقوه نقوه كابقو متن بلعو زا أكل يكب نبره صحيح مسموه أتقنا مخخه طريع إسران كلتن كونخا بتاسر سيت معلتي كابتين جيرا كعبت تأكبو كلتو قمر نحاد كلهم حلقو تأخيبا دمام متيوم نموسيقى نقروه نسخة أزي تكزي أبير زبولو إيو صباح كبور عرفتي نكزي أبير كدس سنبتيا اتسنكتو سنكتو تفلحو ون افلحو اتسترف كل خاء انبرو ساعات صباح يتحلو لكم بلم كم تموسي ازازوم كان صباح انبرو نسو ايبد بدن احس خندما موسي خا لومي نايك زي ابيهر سنبت يا لومي امرر اي ترخبن يكم ما لومي بلعو شدش معلتي اكو تا سبعيت معلت غنا سنبت يا با ايركبن ايو بلا كنا دما كبتم حزبي بتا سبعيت معلتي ككبو وصو ايرخبن كا زيابير دمان موسيه كسع مازيكم تزازتين حقاقتين محلاو التعبي رأيو اك زيابير سنبتي بكم اي امو سلزي بتا السار سيت معالتي نخلت معالتك زخون انجرام يبكم اللو نفس وكف ابززلو يكمت بتا سبعيت معالتي حدوكوا كاب سفرو ايو تابلو تزبقا بتا سبعيت معالتي عرفه بيت اسرائيل دمان سمو من نابلو فريت اقدا يمسل نبره سعدا كا نبره متعمون كم حنبشا مسمعر نبره قطر سالسان كلتن موسيا دم مابله اكزي ابهر سي اتي كاب مدر قبط الكوتس اكم كلخو اب برخا زق مقوكم انجرام انت كريوس كابو وحادو قمر ملؤو نولو الولدوكم كا يتعقر الو ازي نگر زي عززة موسيا دم ما نعرن اقحا امتسيقا نابقو حادو قمر ملؤ منا اعتو نولو الولدوكم كعقر كا اب كرمي اكزي ابهر امبر روبلو أرون كا كم تيك زي أبير نموسي زعززو كعقور أبقر ميتي مسكر أمبرو لك إسرائيل ناب عدي هاقر سب سعزاتو أربعة عمت من نابلعو ناوسن هاقر كان أن كسعز وطحو من نابلعو قمرقنا أسرائي أف إف إيو ساعت معرف عصرت شوعته بتأمرات كابكو حيز فلفل ماي قطري حدا كلو تأخيبادك إسرائيل كاب برخا سن علي كم تزازك زيابير دما كاب سفر ناب سفر ناتو قعزو اب رفديم سفرو تزبخا زستي يوم ماي عينبرون توم هزب دما نستي يوم ماي هابونا إلوم مس موسيه توايقو موسيخا سلم تاي مساي توايقو سلامتاي نكزي أبير تفتنو بلوم اتوم هزبي دماغ أبو ماي تسمي أم نموسيه سلامتاي خا نحنا ندك نان مالنا نبتسمي كنموت كاب قبط زدايب كاننا يلوم أقروم رومولو موسيه دماغ نزي هزبزي انتاي كقبره بدار بأمن كقاتلوني قرب تاريفوهم الله إلونا بكزي أبير آوه كزي أبير دماغ نموسيه نبكرمي هزبي حلف مو كاب عبيت إسرائيل كام سخاوسط تا نتيرو بازوك عكالا بتريخا دماغ بيت كحيز كاخيت نو انا ابو ابكرميخا ابلعل كوحي هرب دو كبلي نتي كوحي خا كتوقعيخا نتم هزبي زستي ماي دما كابو كوتسي بلو موسي دما ابكرمي توم عبيت اسرائيل كومو قبره بزعباتي قاي قادك اسرائيل نكزي ابيهر دما زي ابيهر سي اما اكلنا دو اللو ويس ايفالون إلوم سلزفتنو سمئتابوتا مسان مريبان اوتسالا
مس أماليك أويان كمزتواغو قطري شمانت شعو أماليك متسيو مس إسرائيل أب ريف ديم تواغي مسيد مان إياسو سبات حريال نامو وتيخامس أماليك تواغا أنت صباح بتري أملاخ أبيدي حيزي أبرس تكربار دوك بالإيا بولو إياسو خا كمتو مسيز بولو قبره مس أماليك كا تواغي مسيين أرونن أرون دما أبرس تكربار ديبو كونخا مسي إدوم الزلعل إسرائيل يسعر نبره إدوم الزور دما أماليك يسعر نبره أأداو مسي كأعرب ربا أمو أمن وسيدم أبتحتيو أمبرو نسون أبلعليو تأمته أرونن هورن كأ حدا بزي حدا بتكوينم أأداو يدقفو نبرو أأداو خاط صحيك ساعة تعرب تنعا ياسو دما نأماليك أن هزمون بسعلي السيف كرب دودم قطري عصر تربعته زيابير دمان موسيه نزخري أماليك كابتحت سماي فتسيمه كدمسوسو إيمو زين مذكرتا أب متحف صحفو نياسون أب إذنو أسمع يبلو موسيخ آمسوئي سرحي سمو دما زيابير صندق علاماي إيو إلو تصوعو إدنا بزفان زيابير تلعيلا ألا أمو وقي زيابير مس أماليك كولدو نولدو إيو دما بله معرف عصرت الشمنت يترو نموسى كم زبطحه قطري حدا يترو كان مديان حمو موسى أملاخ نموسى نهزبو إسرائيل نزغبرو كلو أجزابير نإسرائيل كابدبت كم زوت سمع يترو حمو موسى نسيفورا سبيت موسى نسوس ديدو عزنبرة غلطي أم دك أدم ما وصدم أنا أمدري غوانا سدتني أكون كويلو نبرة ما سمتي حدا قرشم أو تصالو سمت كال أي دما أملاخ أبوي رد أيي نبرة أمو كاب سيفر أون كا أدحانني إلو الأزار أو تصالو يترو حمو موسيه دما مسدك موسيين سبيتون نام موسيه أبتي نسو سفيرو زنبرة برخا أبتاكرن أملاخ متسه نموسيه دما أنا يترو حمو خا سبيت خان قطيوم دكا دما مسان نبخا أمتصالو خبالو موسيه خا حمو أوك أبل وطسه سجدلو سعمو دما نيدحان مهلاوم نحرحدم تحاتاتتو نبدون كان كا اتو موسيه دما تي اغزابير من اسرائيل الو نفرعون نغبص اويانن زغبرو كلن تي اب مغدي زرهوبم كل چنقتن اغزابير كا كم زدحانو من حمو نغرو يترو دما بت اغزابير ن اسرائيل كاب ايد غبصان بمدحانو زغبرو كل صبو نغر تحغوسه يترو دما تي كاب ايد غبصاويانن كاب ايد فرعونن زدحانكم اتي نهزبي كاب تحتي ايد قبت ساوان زرحانة اكزي ابيهر يبارخ اتي زقبروهم قفعي ابلعلي امه لسلوم ايمو اكزي ابيهر كاب كلهم امالغتي كمز عبي حجي فلط كبالي يترو حمو مسيه دما زحرر مسواتن مسوات حردن ناملخ وسدلو ارونن كلهم عبيت اسرائيل مس حمو مسيه ابكرمي املخ انجيراخ والعومت ديانو كمز تشمو قطري عصر تسلسة كونا خان صباحيتو موسيه نتهزبي كفر تقمته تهزب دما كبقيحات كسع مشت نموسيه كبيبو دو إلو نبره حمو موسيه خاء اتي ابهزبي زقبرو كل مسرعيه زيه ابزهزبي اتقبرو زلخان نقرن تايو سلمن تاي كإخاء كل هزبي كبقيحات كسع مشت كبيبو كادو إلو كلو نسخا بين خاء كوف اتبل بولو موسيه دما نحمو تهزبي ناملك حتت نباي مت نغر مسهلوم نباي يمصو انا خا اب منغو حدا سبن ام منغو بصاين افرد سرعت املخن حقاقاتن دما انغرم بولو حمو موسيه خا بولو ازنسخا تغبرو زلخا نغر اي صبونيو
نسخان ازي مسخا زلو هزبن كتدخمو ايخم ازي نگر ازي كاب عقمها زخبت ايو امو بينخا كتقبرو اي تخلنيخا حجخا كمخركا كالي سمع زيابي هر دمام مسخا ايخون نسخا اب كدمي املاخ اب كند هزبي كون تي نگروم دمام نسخان اب املاخ اب صح سرعتاتن حقاقاتن مهارم زخولو لا منقدن زقبرو وقبرن كآن قرم نسخا قاب كلو هزبي كالتي نكزيابير زفره السبات ومنات ربحا عمت أزسول أسبات حره ناتتم كا حلق أشعن حلق أميتن حلق أحمسان حلق عصرتن أبلع ليهم الشمالهم ورتق دمما نهزبي يفردو كخون كايو عبي نقر زخونا كل النابخا يمتو كل نقشت نقر قناء بعلاتهم يفردو اتتصور المسخا انت تصورو كا ناخا يفقسكا از نقر زي انت قبركا أملاخ دمما كمو انت أززكا كتسنع تخليكا كل ازي هزب زي دمما نابطو بسلامي أتو إسران أربعة موسيقى دمك الحمو السميعو زبولو كلو قبره موسيقى قب كلو إسرائيل كالت سبات حاريو أبلع الهزبي حلق أخونو حلق أشعن حلق أميتن حلق أحمسان حلق أو عسرتن قبرم نساتم دمان هزبي ورتق فردو برتوع نقر زخونة كأن موسيقى مصولو كلو نشتو نقر قنا نساتم فردو موسيقى دم نحمو صددو نسخة نبها قرو كده زدصات معرف 19 اسرائيلويان ابكرن سينا قطري حده دك اسرائيل كاب مدر غبطي كاب زوتو ابسال سيت ورحي بتمعلت تي انا برخا سينا متصو كاب رفديم تلعلم نبرخا سينا متصو ابتي برخا دما سفرو اسرائيل كا ابو امنصر تي كرن سفره موسى دما نب املاخ ديبه እግዚአብሔር ካ ካብቲ ከረን ጸዊዑ በሎ ንቤቲ ያቆብ ከም ዝበሎም ንደቂ እስራኤል ካ ንገሮም እቲ ኣብ ግብፃውያን ዝገበርክዎን ብኽናፍ ንስሪ ፀይረ ናባይ ከም ዘምፃኽኹምን ድማ በዓልኻትኩም ርኢኹም ኢኹም ሕጂ ድማ ቃለይ ኣፀቢቅኩም እንተሰማዕኹም ኪዳነይ እውን እንተሓለኹም ኩላ ምድሪ ናተ እያ እሞ ሓለፋ ኩሎም ህዝብታት ገንዘበይ ክትኮኑን ኢኹም ንስኻትኩም ድማ መንግስቲ ካህናትን ቅዱስ ህዝብን ክትኮኑን ኢኹም እቲ ንደቂ እስራኤል እትዛረቦም ነገር እዚ እዩ قطري شوعت موسيا دمما مطيو نعبيت حزبي تصوعه اتغزابير زعززو كل قالات النغرم كلهم حزب خا بحد كوينم اغزابير زبلو كلن نغبر الى مملس موسيا دمما قال ات حزبي ناب اغزابير ملسه اغزابير كان موسيه كزاربكا كلخو اتم حزبي منتك سمعو نحوار دمما كامنو خاص انه انا بتسلم دبنا كمصكا يبلو موسيقى زربا اتم هزبي نجزي ابهر نگرو زي ابهر دما نموسيه بولو زي ابهر بتا سلسيتي معلتي اب كرمي كل هزبي ناب كرن سينا كورد ايومو ناب توم هزبي كيد لومن صبحن قدسوم كداون توم كا يحصبو نتا سلسيتي معلتي يدالو نتم هزبي دما بزرياو دوب غبرلم بولم كا ناب كرن كيتديبو وي نتي دوب كيتتنكيو تتنققو نتي كرن زتنكيو زبلا موت يموت قال ايد ايتنكيو انسسا انتخونا ويس سبدار بأمني حدو بمنتك دا يموت مبر بهوت اي مبر ملخت انويحو مزن فح شعو ناب كرن يديبو وطري عصر تربعته مسيد ما كابتي كرن ناب تهزبي ورده نتهزبي كاك ادسو ساتمون كداون توم حاتصبو نتوم هزبي دما تاسال سيت معالتي تدالو ناب سبيتي خا آيت قربو بلم طري عصر تشدشته كونا خا تاسال سيت معالتي كوغح كلو نقودن برقن كبيد دبنان ناب لعلتي كرن كونا
ازي برتو دهاي ملكاتون تسمعه تي اب سفر زنبره كله حزب دما تنبد بده موسيقى نتي حزب مس املاك الراخب كاب سفر اوصو اب اغري كنن دما دوبلو اغزابهر بحويق نابو سلاز ورده كله كرنسينا يتكخ نبره تكي كا كم تكي اتون كابو عرق كله تكرن ازيو انقطقته تي دهاي ملكات كا ازيو نبر تعكده موسيقى تزاربه اغزابهر دما بقالو ملسلو اغزابهر كا نابلع الكرن سينا نابر سي تكرن ورده اغزابهر نموسيقى نابر سي تكرن صوعو موسيقى ديبه اغزابهر دما نموسيقى ورد اما اتوم هزبي اغزابهر كرئيو كي قربو بزحات كا كي تفوس اتن ككم اتوم ناب اغزابهر زقربو كانا دما اغزابهر كي تفوهم رؤسومي قدسو بلو موسيقى اغزابهر بلو نسخا ناب زوريا تي كرن دوب قبر قدسو دما الكاتن كي كان نايخامو توم هزبي ناب كرنسينا كديبو اي كولو زيابير كاكيد ورد امو نسخا هرون دما مسخا ديبو توم كهاناتسن هزبن قنام انتي كيت فوم ناب زيابير كديبو إلوم اي تحاسو بولو وسيد دما ناب توم هزبي وريدو نغرو ساعات معرف عسرة عسرتو تزازات قطري حدا اكزيابير دمازك علات ازي كلو كامزيلو تزاربه كام مدري قبطي كابت بارنزو تساوخان اكزيابير املاكاي كالوت امالغتي ابقرمي ايهالوخا قطري اربعة ابلعلي ابسماي كابزلو ابتحت دما مدري كابزلو أماي كاب تحت مدري كابزلو مثلن سئلي زبالن أخاي تكبر أي تسقدو اللومن أي تقلقل اللومن دمما أنا اكزيابير أملاك كاك أنا أملاك إمو نزيسول أني حاتيات أبوتات أبدك إكساء سالساين كساء رابعين ولدو زغطس نزفتون انتزازاتين نزحلون قنا كساء عشعات محرت زقبري اكزيابير السمو بخنتو نزل عليه كي كتعي أي حد قوني إمو سمي اكزيابير أملاك كاب بخنتو أي تلعل قطري شمنت معلت سنبت كتكدس أذكر شدشتو معلت إيه تقبارك كل قبر أتا سابعيتي معلت قنانا إكزيابير أملاكا سنبت إيه بقاء نسخان ودخان قوالكان قزوخان قزقتخان مالكان أوشت دقيتاتك زنبر سدتنيان قلق أكوائيو أيت إيه إكزيابير بشدشتو معلت السماين مدرن بحرن أباتا تنزلو كلون غيري إمو بسابعيتي معلت خاء عرفه سلازي اغزيابير نمعال تسنبت بارخان قدسان قطري عسر تخلته ابتي اغزيابير املاكا زهبكا مدري ادميخان من تخنو وحسي ابوخان اديخان اخبر اي تقتل اي تزمو اي تسرع اب تسايكا بحسوت اي تمسكر بيت بتسايكا اي تتمنه سبيت بتسايكا قزو قزئتو بعرايو عدقو قنزب بتسايكا زبل كلو دم اي تتمنه هزبي كم زفره ترى عصر تشمته كلهم هزب دما نقدن حال حالتان دهاي ملخاتن تكرن كتكخ رأيو توم هزب الزي مصر أيو كعا انكت قطو بيحقم دما دو بلو نموسي دما نسخا نقرننا نسمعنا عملاق قنا من تكي نموت اي زاربنا بلو موسيقى قال نتوم هزبي حتيات من تكي تقبرو بفرهاتو اب كرميكم كخون املاخ من تكعزبكم ايو زمت امو اي تفرهو بلم تزبي ابرحو قومه موسيقى نبتي املاخ زلو تقا قربه حقتات زعبا مسوئتات قطري عسران كلتن اكزي ابير دمانو موسيقى بلو ندك اسرائيل كمزي بلو انا كاب سماي كم تزاربكم بعالخاتكم ريكم مساي امالختي اي تكبرو
أمالغت برورن أمالغت وركن ناخاتكم أي تقبرو مسوئي مريت سرحالي أبلعلي دماز حرر مسوئتات كان مسوئت مسغانا خان أباقيع كان أبعر كان سوء سمي أبزي زكر كلو بطا نباخا متسي كبار خكائي مسوئي إمني انت قبر كالي بمن دلكا انت تنكيخايو تركسي خامو بوغر إمني أي تندقو نام مسوئي أبلعلي وحفرت كاخي كلاعسي بمسالل أي تديه ساعت معرف إسران حدن أتححزا قزات قطري حده اتي أبكر ميوم تنبرو فردتات زيو إبراوي باريا أنت تشايتك شدشت عمت إقزاخا أبتا سابعي تقنا بهم حراو يوطا بينو انتخوينو زمت سب بينو يوطا بعد سبيت انتخوينو تا سبيت خامس اوتوطا قويتاو سبيت انتهابو أمو أوداتن أوالدن انتولدتلو تاسبيتن دقان نغويتا ايخونو نسو بينو يوتسا اتبارياغنا غويتاين سبيتين دقين افتو اللهو حراي واتسن انتبله شعوتي غويتاو نابقرمي املاخ يا رب امو اب معتصو وي ابلدات اقريبو اتو غويتاو ازنو بمسفين كلو نحوارو خا ايغزا ايو قطر شوعت سبقوالو نبارنت انتشت نساكم توم حرا زواتسو باروت ايدوتسا نتي زئتوا غويتا باحتا امزي بلتو حرا يوتس آيا اندحري تألما خاا نابقوانا هزبي كشتا اي قبون نودو انت امر عوا دما اتي نوالد زقبا اقبر الله كال سبيت انت امز آلو دما كاللبان كدانان كمز سبيتو زقبان اي قدل الله زي سلستة نقرزي انت زي قبر الله قنابخم و بزي قنزب حرا توتسا بزعبا عمز زوات حقي صري عصر تخلته تنسبو قعيو زغتل موت يموت املخ دا ابيدو زودقو امبر زيت تصناتو انتو خوينو نسو زهاد مولو بوتا كغبر الكاي سب تتناخيلو نبصاي بغرحي انتو قتلو كا كموت كاب مسو ايي او صايو تري 10 تحمشت نبو وي نديو زوقع موت يموت سب سريقو زشطو وي ابيدو انت ترخبه موت يموت نبو وي نديو زرغم موت يموت سبات انت تبعصو امو اتحادة نبتصايو بامني وي عميخو انت وقعو جناخا كيموتة ابعارات انت دكاسه بترو تمركيسو كا نقدام كوتس انت خاله تزوقعو حرا وطسئيو نايتي زوكرو جزي ترايك يخحصو فتسي مقصع زحوخا يفوصو وطري عسرا سبنتي باريعو وي نتا باريعو ببتري وقعووس ابيدو انت موتو ساعتي كذا حنتي ويكلت معلتي انت تنسقنا غنزوب يمو اي كذا سبات انت تبعسو امو تنست سبيتي انت دفعو تنصاد ما انت خده قالو غدات انت زي كونه سب اي اتا سبيتي زصعانو كحسا يخاس فردي كمز مدبو لقاء يعده غدات انت خونه غنا نفسي ابكند نفسي كتب يخا ابكند عين عيني ابكند سني سني ابكند ايد ايد ابكند اغري اغري أو كند منداد منداد أو كند قسلي قسلي أو كند حبت حبت صريع إسران شدشتن سبع عيني اتباري أو وي عين اتا باري أو وقعيو انتا تفئه كحسا تا عينو حرايو تسايو سني اتباري أو وي سني اتا باري أو انتا سبرا كحسا تا سنو حرايو تسايو حلاف النتوان ناتت قطري إسران شمنتن بعراي نسب اي وين سبيتي وقيو انت قتله نتي بعراي بدارب امني قتلو سقاو دما اي بلع تي بعال بعراي قنا نتايو
እቲ ብዕራይ ካብ ቀደሙ ተዋጋኢ እንተኾነ እሞ ነቲ ዋናኡ ኣሰሚዖምሉ ከለዉ እንተዘይሓሎ ንሰብኣይ ወይ ንሰበይቲ እንተቐተለ ነቲ ብዕራይ ብዳርባ እምኒ ይቕተልዎ፣ እቲ ዋናኡ ከዓ ይሙት። ጋር ነፍሲ እንተደለይዎ ከዓ ከም ዝፀዓንዎ ጋር ነፍሲ ይሃብ። ንወዲ እንተወግአ ወይ ንጓል እንተወግአ ከዓ ከምዚ ፍርዲ እዚ ይግበርዎ። ብዕራይን ተባዕታይ ባርያ ወይ ነንስተይቲ ባርያ እንተወግአ እቲ ዋና እቲ ብዕራይ ጐይታ እቲ ውጉእ 30 ሲቃል ብሩር ይሃቦ፣ ነቲ ብዕራይ ድማ ብዳርባ እምኒ ይቕተልዎ። ሰብ ጉድጓድ እንተኸፈተ ወይ ከዓ ሰብ ጉድጓድ እንተኩዓተ እሞ እንተዘይከደኖ ናብኡ ድማ ብዕራይ ወይ ኣድጊ እንተወደቐ እቲ በዓል ጉድጓድ ነቲ ዋናኡ ገንዘብ ክሒሱ ይዕርፎ፣ እቲ ዝሞተ ኸዓ ንኡ ይኹን። ቁፅሪ 35 ብዕራይ ሓደ ሰብ ንብዕራይ ካልእ ሰብ እንተቐተለ ነቲ ብሂወት ዘሎ ብዕራይ ሸይጦም ሽያጡ ይማቐሉ፣ ነቲ ምዉት ከዓ ይማቐልዎ። እቲ ብዕራይ ካብ ቀደሙ ፍሉጥ ተዋጋኢ እንተኾነ እሞ ዋናኡ እንተዘይሓለዎ ኣብ ክንዲ ብዕራይ ብዕራይ ይክሓስ፣ እቲ ዝሞተ ኸዓ ንኡ ይኹን። ዘጻት ምዕራፍ 22 ብዛዕባ ክሓሳ ዝወፅ ሕጊ። ቁፅሪ 1 ሰብ ብዕራይ ወይ በጊዕ ሰሪቑ እንተ ሓረደ ወይ እንተ ሸጦ ኣብ ክንዲ ብዕራይ 5 ብዕራይ፣ ኣብ ክንዲ በጊዕ ድማ 4 በጊዕ ይኽሓስ። ሰራቒ ጥሒሱ ከኣቱ ከሎ እንተ ተረኽበ ወቒዖምዎ ከዓ እንተ ሞተ ዕዳደም የብሉን። ፀሓይ እንተ በረቐቶ ግና ዕዳደም ኣለዉ። እቲ ሰራቒ ከዓ ዝሰርቆ ይምለስ፣ ገንዘብ እንተ ሰኣነ ግና ኣብ ክንዲ እቲ ዝሰርቆ ይሸየጥ። እቲ ዝሰርቆ ብዕራይ ኮነ ወይ ኣድጊ ወይ በጊዕ ኣብ ኢዱ ብሂወቱ እንተ ተረኽበ ከዓበት ገይሩ ይኽፈል። ቁፅሪ 5 ሰብ ግራት ወይ ኣታኽልቲ ወይኒ እንተ ኣብልዐ ማሉ ፈንዩ ናብ ግራት ካልእ ይብላዕ እንተ ሓደጎ ካብ ግራቱ እታ ዝበለፀት ካብ ኣታኽልቲ ወይኑ ከዓ እታ ዝበለፀት ይኽሓስ። ሓዊ ወፂኡ ሓፁር እንተ ረኸበ እሞ ቅሚጦ ወይ ዘይዕፁድ ወይ ግራት እንተበልዐ እቲ ሓዊ ዘንደደ ካሕሳ ይኽሓስ። ሰብ ገንዘብ ወይ ኣቕሓ ኣብ ጎረቤቱ ክሕለወሉ ሕድሪ እንተሃቦ እሞ ካብ ቤት እቲ ሰብ እንተተሰርቀ እቲ ሰራቕ ከዓ እንተተረኽበ ካዕበት ገይሩ ይኽሓስ። እቲ ሰራቒ እንተዘይተረኽበ እቲ በዓል ቤት ናብ ቅድሚ ኣምላኽ የቕረብ፣ ኢዱ ናብ ገንዘብ ብጻዩ ከም ዘይዘርግሐ ይምሓል። ብዝኾነ ነገር እንተኸሰሰ ብዛዕባ ብዕራይ ኮነ ኣድጊ ኮነ በጊዕ ኮነ ክዳን ኮነ ወይ ማንም ዝጠፍአ ኣቕሓ እቲ ሓደ እዚ እዩ እንተበለ ነገር ክልቲኦም ናብ ቅድሚ ኣምላኽ ይምጻእ፣ እቲ ኣምላኽ ዝፈረዶ ንብጻይ ካዕበት ይኽሓሶ። ቁፅሪ 10 ሰብ ክሕልወሉ ኢሉ ኣድጊ ወይ ብዕራይ ወይ በጊዕ ወይ ዝኾነ እንስሳ ሕድሪ እንተሃበ ንሱ ኸዓ እንተሞተ ወይ እንተተሰብረ ወይ ዝረአዮ ዘየልቦ እንተተዘምተ ናብ ገንዘብ ብጻዩ ኢዱ ከም ዘይዘርግሐ ኣብ መንጎ ክልቲኦም መሓላ እግዚኣብሔር ይኹን። እቲ ዋናኡ ድማ መሓላ ይቀበል፣ እቲ ኸዓ ኣይክሓስ። ካብኡ እንተተሰርቀ ግናት ነቲ ዋናኡ ይተካኣሉ። ኣራዊት እንተበትበቶ ኸዓ ነቲ እተበትበተ ንምስክር ክኾኖ ይምጻዮ፣ ትካእ ግና ኣይሃብ። ቁፅሪ 14 ሰብ ካብ ብጻዩ ገለ እንተለመነ ዋናኡ ከየሎ ኸዓ እንተተሰብረ ወይ እንተሞተ ካሕሳ ይኽሓሶ። እቲ ዋና ምስኡ እንተነበረ ግና ኣይክሓስ፣ ተኻርዩ እንተኾነ ብኽራዩ ኣትዩ እዩ። ሕጊ ማሕበራዊ ናብራ ቁፅሪ 16 ሰብ ዘይተሓፀየት ጓል እንተ ኣስሓተ እሞ ምስኣ እንተ ደቀሰ ሰበይቱ ክትከውን ገዝሚ የግዝማ፣ ኣቦኣ ኣይህበካን ኢሉ እንተኸልኦ ከም ገዝሚ ኣዋልድ ገንዘብ ይኽፈል። ቁፅሪ 18 ንጠንቋሊት ብሕይወት ኣይትሕደጋ፣
مس انسساز لكس كلو موت يموت بجكان اكزيابير تراي نخالوت امالغ تيزسو اتنات نسخاتكم كا مدرقبت سدتنيا تاتنيركم يخوم امو نسدتنيا ايت عمتصو وي ايت سكتو نمبلتاتن نزغتماتن زبلو ايت قفعو انت قفع خيم امو اباي انت ترعو ترعانو ما تسبق اقسمعي كراي ندد امو بسيف اقتلكم شعو انستغم مبلتات دقهم كا زغتمات يخونو وطري إسران حموشتن كابز بي مسخال نزنب بردخا غنزب انت ألق حكا كم بعال حارت آي تخنو حارت آون آي تسعنو كدان برصايكا انت حزي انت حزكا صحايكا عربت ملسل تسقعو زخدن اللو كدانو نسو تراي امو منتاي كدكس خون دمايو انا محاري امو انت ترعا اللي كسمعي ناملخ آي تصرف نمسفن هزبخا دما آي ترقم كاملات ريقان كام مسموع وين خان نمقراب عيت دونغي كابا ودات كا تبخورينا اي هابن كاب ابو عركان كاب اباقع كان دماكم قبر شو عدت معلت مس اديو يصنح تاسميني تمعلتنا اي تبني قطري سالسان حدن قدسات سبات تخونني امرر اراويت زحازو سقا اي تبلعو نخلابات دربيو ساعت معرف إسران سلستن فتحن كن عنا تري حدا وراح صوت أيت العل مسكر حصوت كتكون إلكا إدكا مس عمات سي أيت العل فوق نمقبار ددحريتهم بزحات أيت سعب قال أنا جرب كا ددحريتهم بزحات زنبيل كا فردن مقينان أيت الزرب بفردس نتي دخار دما أيت دنق سلو بعرايت سلا إخا وي أدقط أفيو انت رخب كا نبقو ملسلو هرگز صلاحها ابتعت عناتو ودي انتر ايها مو كيت حجزوس كتحدقو انت حسبك مسوكن كا اصبك حجزو قطري شدشت نتدخخا بنغرو فتحي اي تقيننلو كبزرب حسوت رحق انا نرسي اي صدقون يمو نتنصون نصادقن اي تقتل ممالدي نتوم زريو يعور زربا صادقان كا يقينن يمو ممالدي اي توسد سدتنيا ايت تسقطو نسخاتكم دما مدرغبص سدتنيا تاتنيركم يخوم امو نفس سدتنيا كمي كم زخنت تفلطو يخوم قطري 10 شدشت عامت مدرخا ازرا فريات كخا اعتو بتا سبعيت عامت غنا دخا حزب خام انت قبل ع تعرف حدقا اتز ترف دما انس سامرور يبلعيو ام اتاخلتي وين خان اب اولي خان دما كوم غبر شدشت معلت عيو خايه تا سبعيت معلت غنا براي كان ادغ خان منتي كعرفو ود تا باري خان ات سدتنيا دما كتنفسو عرف اتي زبلكم كل حلو سم كالوت امارتي ايت سمي كاب افكا اي سما بزعبا سلست عبيت بعلات طري 10 4 سلست صعب عمت بعل قبر لي وتمد بوان بورحي ابي با كاب غبص وصي خا خامو بعل قطع حلو كمتز عزز كوا شو عت معلت قطع بلا تراي ايدون كا ابقرمي اي رايو نايتي ابغرات ززر اخايو ناي قداما ايو خا بعل عصيد حلو اتفرى ايو خا كبغرات مس اكب كادما اب موداتا عمت ناي مكب بعل ابل كل ودي تبعتايكا اب عمت سلسه ساعه ابقرمي غزي ابيهر املاخ يمصا تري 10 تشمنت دم سواتي مس بوكو انغيرا اي تسو سبح عليك ساع نغو اي حدر وطرع السرطة شعات قداماي بخوري فرى مدرخا نابيت اكزيابير املاك كامت نمحس بتصبع قديو اي تبسل قالت تسفان تزازن قطري عسرة
أما قديك حلوكا نبتزد دالخوو بوتا دماك اتوكا نو أنا ملأخ أكرميخا كل أخ إيه أب كرميو تتنكا دمتسخ أسمع أي تمررو سمي أب إيمو نبدالكم أحد دقن إيو دمتسات بيك كانت سمعخا أنا زبلوكا كل دما أنت قبركا أنا نتسال أتخا اتسال أم نتسال روخا دما اتسالرم ملأخي كرميخا كخايد إيمو نامدري أمراويانن حيتاويانن فرزاويانن كان أنا ويانن هاوي ويانن يبس هاويانن كتوكا إيو أنا دما كتنطوم إيه نامالغتوم أيتسقد أيتقل قلوم دما كم قوروم كأيتقبر بترس داء أفرسوم عندوم كحشمشم أبل نكزيابير أملاككم أقل قلو نسوخا انجيرخان ماي كان كبار خلقا إيو حمام كأكاب مأكل كاكر حق إيه أبهاقر كتواقر وي مخان سبيتي أيتركبن فقدي معالتات كدما كمولو إيه نبتوم اتمتصوم كلهم هزبتات مفرهي كاكرمي خاك سدد كشبرم دماي نكلهم تلات خاخا كبخاكم زهدمو كقبرمي نهاوي اويانن نكن انا اويانن نحيط اويانن كاكرمي خاك زسوقو تنخستي تنسيا كاكرمي خاك سدده تامدري منتكي تبادم عراويت مرر كاا كي بزحوخا بحانت عمت اكرمي خاك اي سوقو من ايه تفاريخا نتامدري كسع تورسا ببقرب كاكرمي خاك سوقو من ايه نتم ابتام درزنو برو ابداكم كبكم كبكرمي خا خاكت سغومي خا مشعو دوبكا كبحر اريترا كسع بحر فلسطين كبر خادم ماك سع تيروباك غوبري مساتاتم كونه مس امالختم كيداناي تتو امالختم انت اغلغلكا زي ما فنترا كونه كايمو ناي نمبدال منت كيسعتو خاص امدرخا ايم برو زدسات معرف عسران أربعة اقزي ابهير ان اسرائيل كلان كمزا اتولم قطري حادة نموسيقى نسخان ارون النادابن ابيهن سبعا كبع بيت اسرائيل انكمكم ناب اقزي ابهير ديو ابرحق انكم دما سقدو موسيقى بينو ناب اقزي ابهير يقرب نساتم قنا ايقربو اتوم هزبي كا مسو اي ديو بلو موسيقى دما مطيون اتوم هزبي كلو زربا اغزيابير كلو حقاقاتن نغرم كلو تهزبي كاا بحاد دهاي اغزيابير اتزاربا كلو قالات نغبر إلو ملسو وسيد ما نخلو قال اغزيابير تصحافو نصباحي تخاا انجيو تنسيو اب اغريتي كارن مسوئي نتوم عصر توكل تنغر اسرائيل دما عصر توكل تحاول تسرحي كابدك اسرائيل كاا اقواز زحرر مسوئاتي مسوئو كاب زرابا عات دما نغزيابير مسوئات مسغانا كا اربو سدده مسيد ما فرقات الدم وسيدو ابچحلوتات غبرو فرقات الدم كا نامسوي نصقو نتي مصحف كيدان وسيدو دما اب اذني توم حزبي امببو ساتم كا ازيابير زبلو كل نغبر نزز دما بلو مسيقا نتي الدم وسيدو ناب حزبي نصقو امو اتي الدم كيدان ازيابير بكلن زن قالات زين مسخاتكم زغبرو نهو بله قطريت شعت موسيان ارونن نادابن ابيهن كاب عبيت اسرائيل دما سبع كوينم ديبو ناملاخ اسرائيل كار ايو اتي تحتي اغرو دما ببرو سيفروس كم اتغبره مدربيت مصراي خا كم سماي نبره ايدو نابتم حريات دك اسرائيل ايزرغحن ساتوم سينا املاخ دار اي بولعن ستين كا موسي اب كرن سينا قصري 10 تخلت زيابير دما نموسي ناباي ابزي كرن ديب أبو خاط صنح صلات أمنن أتي كتمهرم إلى زي صحف كوغ حقن تزازن كبكا أيبولو موسيين إياسو قلياؤن دما تنسو موسيقى ناب كرن أملاخ ديبه نتوم عبيت دما نابخاتكم كسع النملس أبزد صنحنا نهو خاء أرون نهورن سخاتكم ألو غلنگر زلو نباتاتوم يمتصابولو
موسيه دما ناب كرن ديبه نتي كرن كادمنا اغول بوبو كبرك زي ابير دما اب كرن سينا تامته اتي دمنا خاش دشت معلتي اغول بوبو بتا سبعيت معلت دما نموسيه كام اكلتي دمنا تصوعو تريد كبري زي ابير دما نعنت دك اسرائيل كم زبالا حو خينو اب راس اتي كرن ترائي موسيه خا نام اكلت دمنا اتوي ناب تكرن ون ديبه موسيه اب تكرن اربع معلتن اربع ليتن جبره ساعت معرف عشران حموشتن نبيت مقدس زقرب مبا قطري حدا اكزي ابير دما نموسيه كمزيلو تزاربو ندك اسرائيل مبا كهوبوني تزاربو اتي مبا اي كاب نفس وكف سب بلوب كهب زفتو وصدو اتي كاباتاتم اتوصدو مبا دما زيب ورقن برورن اسرازن سماياون حبر دمن قطري كيحن سعدا فتلن صغرت يل دما التقرص قراب تدعولن قراب تتحسن انجيت شتيمن زيتين قنديل قمامات نما قبي زخون زيتي نطعم زچنا او عطان دما امان عنقن نيفودن نسانق افلبن ززان امانن اما كلوم من تخنبر دما مقدس يغورو لي كمت كل انا زرئكا مسليت محدرن مسلي كل اقحون كم اغبرو بزعبات تابوت قطري عسرته تابوت دما كم انچيتي شتيم يغبرو نوحو خلت امتن فرقان مغفعو خا امتن فرقان مبرخون امتن فرقان يخون بصري ورق خا لبطو وشتون قدامون لبطو لعلايو كا بزري او اخليل ورق يغبرلو اربعه قلبيت ورق افسيس كا دما اب اربعتيو اغرو غبر كلت قلبيت بحال شنخو كلت قلبيت كا بخال اي شنخو كاب انچيتي شتيم مسلاتات غبر مبورك إلى بطو اتي تابوت بو منتي كتصورسي نتي مسلاتات نابتي ابقوبوتات تابوت زلو قلابتي اعتوو اتي مسلاتات ابتي قلابتي تابوت اقامت انبر كابو ايوطسا نتي انا زهبك كام سكر ابتي تابوت كتنبرو إخا مخدن متعرق دما كابتصي ورق إقبر منوحو كلتا امتن فرقان مبفعو خا امتن فرقان يكون كلتا كوربيل دما كاوركي كتقبر إخا كتكت كات سرحم أما أو بمخدن متعرقي أب كلتا وسنو تقبرم حدا كوربيل أب حدا وسن كالأي كوربيل كاة أب تخالأي وسن قبرم نتون كوربيل مستي مخدن متعرقي حدا كوينو بخلتا وسنو قبرو نتون كوربيل كاة نحد حدوم قطس نقطس مليسوم أخنافهم لعلل أبيلوم يزرقهم نتي مخدن متعرقي دما بخنافهم يخولوه قد اتوم كروبيل نبت مخدن متعرق يبل نتي مخدن متعرق اي خاها قبل علي التابوت قبرو اتي انا زيبك كام سكر كاها ابت تابوت امبرو اب ادمان اخاها كقلت سألكا اي كابتي مخدن متعرق اي كاب منغو اتوم قبل علي التابوت مسكر زلو كلتا كروبيل اتي ندك اسرائيل الى زززكا كلو كنقرقا اي صدقاء حبست قربان كتري عسران سلستن صدق ادم ما كاب انچيت شت يم غبر من وحو كلت امت مغفعو خا حد امت مبرخون امت فرقان يخون بصري ورق يلبطو بزري او خا اخليل ورق غبرلو زري او دما غات زمغفعو كبوس غبرلو نتي كبوس كا اب زري او اخليل ورق غبرلو اربعته قلبيت ورق دما غبرلو نتي قلابتي كا ابتي اربعته اغري زلو اربعته معزنو غبرو اتي قلابت دما نمصوار اتي صدقه مسالاتا كاتو ابطقا اتي كوبس يخون صدقه بو خصورسي مسالاتا كاب انچيت شتيم غبر مو ورق لبطو دما زخولو صحلتاتن چحلوتاتن كسكستاتن صواتن غبر كاب صري ورق غبرو
ኣብቲ ሰደቓ ድማ ውርትግ እንጀራ ምርኣይ ኣብ ቅድመይ ተንብር ቋሚ ቀንዴል ቁፅሪ 31 ቋሚ ቀንዴል ድማ ካብ ፅሩይ ወርቂ ይግበር እቲ ቋሚ ቀንዴል ምስ እግሩን ዘንጉን ምቕጥቃጥ ይገበር ጽዋዓቱን ከበብቱን ዕምበባታቱን ምስኡ ብሓደ ይኹኑ ካብ ጎቦታቱ 6 ጨንፈር ይውፃእ ካብቲ ቋሚ ቀንዴል ብሓደ ጎቦኡ 3 ጨንፈር ካብቲ ቋሚ ቀንዴል ብኻልኣይ ጎቦኡ ድማ 3 ጨንፈር ይውፃእ ኣብ ሓደ ጨንፈር ዕምበባ ለውዚ ዝመስል 3 ጽዋዕ መምስ ክበቡን ዕምበባን ኣብቲ ኻልኣይ ጨንፈር ድማ ከምኡ ዕምበባ ለውዚ ዝመስል 3 ጽዋዕ መምስ ክበብን ዕምበባን ነቲ ካብቲ ቋሚ ቀንዴል ዝወፅእ 6 ጨንፈር ከምኡ ይገበሮ ኣብቲ ቋሚ ቀንዴል ከዓ ዕምበባ ለውዚ ዝመስሉ 4 ጽዋዕ መምስ ክበቡን ዕምበባን ይገበሮ ኣብ ትሕቲ እቲ ካብኡ ዝወፅእ 2 ጨንፈር ክበብ ድማ ኣብ ትሕቲ እቲ ካብኡ ዝወፅእ 2 ጨንፈር ክበብ ድማ ኣብ ትሕቲ እቲ ካብኡ ዝወፅእ 2 ጨንፈር ክበብ ሞኖቲ ካብ ቋሚ ቀንዴል ዝወፅእ 6 ጨንፈር ከምኡ ይኹን ከበብቱን ጨናፍሩን ምስኡ ብሓደ ይኹኑ ኩሉ ካብ ፅሩይ ወርቂ ብምቕጥቃጥ ብሓደ ተሰርሐ ይኹን ንኡ ድማ 7 ቀልዒ ቀንዴል ይስርሓሉ እቲ ቅልዒ ቀንዴል ከዓ ንቕድሚት ኣቢሉ ከም ዘብርህ ኣብ ልዕሊኡ ይነበር መሳቂኡን መዋህለል ርሳሓቱን ከዓ ካብ ፅሩይ ወርቂ ይኹን ንሱ ምዝእ ኩሉ ኣቕሑ እዚ ብሓደ ታለንት ፅሩይ ወርቂ ይገበር ከምቲ ኣብቲ ከረን እተረኣየካ ምስልታቱ ክትገብሮ ከዓ ጠምቶ ኦሪት ዘጸአት ምዕራፍ 26 ድንኳን ቁጥሪ 1 ብ10 ዓለባታት ማሕደር ግበር ምስ ናይ ብብልሓት ፈላጥ እተገብረ ኩሩቤል ጌርካ ካብ እተፋሕሰልሕ ጽንጣጢዕን ሰማያውን ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን ግበሮ ምንዋሕቲ ሓደ ዓለባ 28 እመት ወርዲ እቲ ሓደ ዓለባ ከዓ 4 እመት ይኹን ስፍሪ ኩሉ እቲ ዓለባታት ማዕረ ይኹን እቲ 5 ዓለባታት ብሓደ ይጋጠም ከምኡ ከዓ እቲ 5 ዓለባታት ብሓደ ይጋጠም ኣብቲ ብሓደ እተጋጠመ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ ብሰማያዊ ፈትሊ መኽንትቦታት ግበር ኣብቲ ካልኣይ እተጋጠመ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ ከዓ ከምኡ ግበር ኣብቲ ሓደ ዓለባ 50 መኽንትቦ ግበር ኣብቲ ካልኣይ እተጋጠመ ከዓ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ 50 መኽንትቦ ግበር እቲ መኽንትቦታት ንሓድሕዱ መጣምቲ ይኹን 50 መቆለፊ ወርቂ ድማ ግበር እቲ ማሕደር ሓደ ክኸውንሲ ነቲ ዓለባታት በቲ ኣቑላፍ ንሓድሕዱ ኣጋጥሞ ቁፅሪ 7 ኣብ ልዕሊ እቲ ማሕደር ዝድረብ ድማ ካብ ፀጉሪ ጤል ዓለባታት ግበር እቲ ዓለባታት ከዓ 11 ግበሮ ምንዋሕ ሓደ ዓለባ 30 እመት ወርዱ ኸዓ 4 እመት ይኹን እቲ 11 ዓለባ ስፍሩ ማዕረ ይኹን 5 ካብቲ ዓለባ ብሓደ ጌርካ ኣጋጥሞ ከምኡ ኸዓ እቲ 6 ዓለባ ብሓደ ይኹን እቲ ሳድሳይ ዓለባ ብሸነኽ ቅድሚት እቲ ድንኳን ደርቦ ኣብቲ ሓደ እተጋጠመ ኣብቲ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ 50 መኸንትቦ ግበር ኣብቲ ኸልኣይ እተጋጠመ ድማ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ 50 መኸንትቦ ግበር ካብ ኣስራዚ ኸዓ 50 መቆለፊ ግበር ነቲ ኣቑላፍ ናብቲ መኸንትቦታት ኣእትዎ እቲ መደረብታ ሓደ ክኸውን ኣጋጥሞ ካብቲ ናይ መደረብታ ዓለባታት ድንኳን ዝተረፈ ሕልፊ ፈረቓት ዝሓለፈ ዓለባ ድሕሪ እቲ ማሕደር ይጀርብብ እቲ ካብ ምንዋሕ ናይቲ መደረብታ ዓለባታት ድንኳን ዝሓለፈ ምእንቲ ክትከድኖ ብኽልተ ሸነኹ እመት በዚ እመት በቲ ነቲ ማሕደር ዝበዝንበትን ይጀርብብ ነቲ መደረብታ ከዓ ካብ እተቖርፀ ቐራብቲ ደዓውል መኽደን ግበረሉ ኣብ ልዕሊኡ ድማ ካብ ቆርበት ተሃስ መኽደን ግበር ቁፅሪ 15
نتي محدر دما دوزبل الواح كاب انشيت شتين قبرلو ونوح حدا لوح عسرت امت مقفع حدا لوح كاة امتن فرقان يخون نن حدا لوح كاكلت نحد حدو التقات اما الشقال يقبرو نخل الواح اتي محدركم اقبرو نتي محدر كاة الواح قبرلو عسرا اللوحش بشانخ دوو قبر ابتحت اتي عسرا لوح دما كبرور اربعة اقر قبر ابتحت ات حدا لوح نتقلت الشغال كلت اقري ابتحت اتقال لوح كاة نتقلت شغال كلت اقر قبرلو بتكالا اي وغن نتي محدر بشانخ سمين دما عسرا لوح اتا اربعة ناي برور اقرو كاة ابتحت حدا لوح كلت اقري ابتحت اتقال لوح دما كلت اقري قبر بدحري اتي محدر بشانخ معراب وشدشت لوح قبر نتي محدر بشانخ دحري دما نما ازنو خلت لوح قبرلو ازي خاب تحتي جميرو درب يخون كسا على عليك سا اتي قدامايك البيت وملو يكم او يخون كلتي او كم او يخون اب كلتي او ما ازن يخون اتي الوح شمنت اتي ناي برور اقارو خاا عصر تو شدشت اقري اب تحتي حدا لوح كلت اقري اب تحتي اتي كال لوح دما كلت اقري يخون قادم مات كاا كاب عنش اتشت امي قبر بحال الشنخ اتي محدر نزلو الوح حمشته بحال الشنخ اتي محدر نزلو الوح دما حمشته قادم دحريتي محدر بالشنخ معراب نزلو الوح كاا حمشته قادم قبر اتي اما اكلت الوح زلو ما اكلاي قادم كابتي حدا وسن كساعة خال اي وسن يحلف اتي الوح دما ورق لبطو اتي قادمات زاعتو قلابتي كاا كاورق قبر نتي قادماتون ورق لبطو نتي محدر كمتي ابتكرن زرعي خايو السرح الرحو غير كاخ تتخلو إيخا وطري سالسان حادن دم ما سمياون حبر الدمن صريك أيحن التفاح سلعت سنتاتيعن غير كا مقار الجا قبر مسبي بالحات التقبر كروبيل يقبر بورك إياب تلبت مساء علي ورق زلو باربعة أقري برور دو زبالة أربعة عندي شتيم غير كا سقلو نتي مقار الجاها أبتعتي إتي أغلاف سؤالو نتي تاوت مسكر دما ناوشت إتي مقار الجا أعتو إتي مقار الجاها أمونغو قدستن قدست قدسان يفليه لكم نتي مخدن متعرق دما أبت قدست قدسان أبلعلي تاوت مسكر قبرو نتي صدق آخا أوتس أي مقار الجا أمبرو نتي قوامي كنديل دما أمن تصر صدقا نتي محدر بشنخ الدبوب نتي صدق آخا أبو شنخ سمين قبرو نتي اف دنقوان دما بسماياون حبر دمن صري قيحن التفحسل لحصن طاطعن مطلاف التعيه مقارجا قبر نتي مقارجا حمشته عند شتين قبرلو ورق دما لبطو مساء عليو خا كورق يخن كبا سراز دما حمشته اغري بفسي قبرلو أريد زدسات معراف عسران شعات مسوي قطري حدا مسوي دما كاب انشاتي شتيم حموشت امزمن وحو حموشت امزم قفعو قبر اتي مسوي اربعة يوب ما ازنو معره مبرخو دما سلست امتيهون اقرنتو كا اربعة ما ازنو قبرلو اتي اقرنتو مسؤو بحدا التقبر يخون بس رازي خالب بطو نحم خشتو زخون قرعن متصحرياون تشحلوون موق سقاون مدجاون قبر از كل اوحو كاب اسرازي قبر كاب اسرازي كام منفيت زبالة مقاردي قبرلو نت منفيت كا اربعة ما ازنو اربعة قلبت اسرازي قبرلو نود ما بتحتي اركن مسوي قبر ات منفيت كاب تحتي كسع فرقا مسوي يبصح نت مسوي دما مسالاتات قبرلو كاب عنچ ايت شتيم مسالاتات غير كا بسرازي لبطو
እቲ መስዊኢ ምስ ዝፅወር እቲ መሳለታት ከዓ ብክልተ ሸነኽ ክኸውን ነቲ መሰዊ ድማ መሳለታት ግበረሉ ካብ ዕንጨይቲ ሸጢም መሳለታት ጌርካ በስራ ዝልብጦ እቲ መሰዊ ምስ ዝፅወር እቲ መሳለታት ከዓ ብክልተ ሸነኹ ክኸውን ናብ ቀላብቲ ይእቶ ጓንጓ ጌርካ ካብ ልሕ ግበሮ ከምቲ ኣብ ከረን እተረኣየካ ከምኡ ይግበርዎ ቁፅሪ ትሸዓተ نتي محضر أصد قبرلو نتي أصد بشنخ دبوب نتي حدو قنو بالتفحسي لحتسن تاتي عميت إمز من وحو مقار جاتات قبر أعنود دماء إسراء أقارون كاب أسراز إسراء نيتا أعنود مساء لن أزانقون كا كبرو ريخون كومو دماء بتنويح شنخ سمين ميتي إمز من وحو مقار جاتات أعنود كا إسراء أقارون كاب أسراز إسراء نيتي أعنود مساء لن أزانقون كا كبرو ريخون بورد نتأثر بشنخ معراب دما حمسة مزمن وحو مقار الجاتات أعند كا عصرت أقارون عصرت يخون مقفح اتي أثر بقرميت بشنخ مبرا دما حمسة أمت يخون نايت حاد الشنخ مقار الجاتات عصرت وحمشت أمت أعندو سلست أقارو خاص سلست يخون بتكال أي شنخ دما عصرت وحمشت أمت زمن وحو مقار الجاتات أعندو سلست أقارو خاص سلست يخون ناف اتي اتصد دما كاب سمياون حبر الدمن صريك ايحن التفحص الحصن طاطعن بمطلاف التعي اسراء مغارجا اعندو اربعه اغارو كا اربعه يخن نتي ابزوري اتصد زلو كل اعند ازانو برورن مساء البرورن يغبر اغارو خا كاب اسرا زيخن من واحد اتي اتصد 100 امت مقفعو خا بغلطيو شنخ 50 امت قمتو دما 5 امت يخن كاب التفحص الحصن طاطي اغارو خا كاب اسرازي يخن كل اقحو اتي محدرن نمتعاي وزخون كلن كل شخاولتن كل شخاولتي اصدن كاب اسرازي يخن نمبرحت زخون زيتي قصر عسرا نسخد ماتي بمبرحت تاتورتك من تكبرهسي كاب التغود ايل اولع نمبرحت زخون صري زيتي كم صول كان دقي اسرائيل عززم ابتدن قوان مرخاب بوطس ايتي اب كرمي مسكر زلو مقارة جارونن دقون كامشت كسعبي قيحات اب كرمي قزي ابير يدالوو اب دك اسرائيل كانو لدولد ام حقي زل عالم يكون ساعت معراف عسران شمانتن لبسي كهانات قطر حادة نسخاخ آن حوخ آرون دك ودما مسؤو آرون دك اي آرون كا نادابن أبيهون على أزارن إتامارن كهانات كخونني كاب مأكل دك إسرائيل نابخ آربوم نارون حوخ دما نخبرن نجيتسن زغون قدسات ألباس قبرلو نسخا دما نتم منفست بزمال أكوام بلبوم فلات أزخون كلهم نارون كهاني نمخان كقدس الباس كغورو لنغرم اتي زغورو الباس كا ازيو سانكا افلبن افودن كمش لعلن عانتا عانتو راي كمش تحتن متمتميان كناتن امو كهاني كخوانسي نساتون وركن سمياون حبرن دمن صريك ايحن لحتسن تاتعين وسيدوم نحو كارن ندكون قدس الباس يغورو لهم افود تريش الدشتة نتي افود كاب وركن سمياون حبرن دمن صريك ايحن التفحس لتسنطاطعن غيرم ببلحات يغبروا نمقطامو بخلت وسونو خلت تغات امي كفلي منكبو يحلوا اتي ابلعليو زخون ببلحات تغبره زعتقلو قنات كامسو بحد تغات امي حدا عين زسرحو كاب وركن سمياون حبرن دمن صريك ايحن التفحس لتسنطاطعن يخن كلت امني اونيكوس وسدمو سمدك اسرائيل قرصلو شدشتا كاب سموم ابتحادة امني اتوم استرف شدشتا سم دمما كاكم ملادوم جيركا ابتخالاي امني غلط
قرات امني محتم كم زقرت كم او ابكلتي امني سم دك اسرائيل قرات زحزو كات تعورك ازرلو نتخلت امان دم دك اسرائيل امان مذكرتك خون ابتي مناكوب افود غبر ارون كا ابكلتي منكو سمم ابقدم اغزابير مذكرتاي صرو تتعو ورق دم ما غبر كاب صري ورق كا كم غمد بمطواي التغبر كلت سنسلت غبر نتي تتعوي سنسلت مستي تتعو غبر سنقا افلبي قطري 15 ببلحات التغبر ناي فردي سنقا افلبي كا غبر كم صراح ايفود كاب ورق كاب سمايو حبري دمن صري قيحن تفحسل حصنطاتين غبر اربعه ما ازنو معره درب دم ما يكونو من واحد صدري وردوها صدري يخون ززان آمان أربعة مسرع آمان أطبق اللو أب قدامي مسرع سارديوس توب آزيون سمراغ دوس أب قلعي مسرع سماني قوني سيفوروس ألماز أب تسالساي مسرع دما هيان كينتوس أكات أمين تيستوس أب رابعي مسرع كريسو ليتين أونيكسن إياسي بيسن بتتعو وركي تخبيبو يتبق اتي آمان دما كم تسم دك إسرائيل عصر توكلته كم تسمهم يخون نتم عصر توكلته نقد نفس وكف ببسمو كم كرتسي محتم يخون أبسان قافل بدما كاب تصري وركي كم قمد بمطواي التقبرة سنسلتات قبر دما أبسان قافل بي كلتك ألبيت ورك قبر اتي كلتك ألبيت كاك أب كلتا ما أزن سان قافل بي قبرو نغلتيو التتقوية سنسلت ورك خا أب تي أم ما أزن سان قافل بزلو كلتك ألبيت قبرو نخلتيو كال انفي تتطوي سنسلت كا مسكلتيو تتعو اتعيس كابت منكو افورد بشنق دميت غبر كلت قلبت دما كا ورق غبر مو ابتي كلت وسن سانقاف لبينا بشنق افورد زلو وشطاوي ترزي غبر كلت قلبت ورق دما سراحمو اب كلتيو منكو افورد تحتي بشنق دميت ابطراتي زغات املو ابلعلتي ببلحات التغبر قنات افورد غبر اتي سانكا افلبي كاب ايفورد كيفله ابلعلتي ببلحات التغبر قنات ايفورد كون نتقلابتي سانكا افلبي مستي قلابتي ايفورد بسماياو فحصو يتاثر ارونا مقدس مس زاتو نتي سم دك اسرائيل ابتناي فردي سانكا افلبي زغيرو ورتق ابقلمي اغزابير نمذكرتا كون ابلعلت لبو صرو نيريمن ترميمن دما ابناي فردي سانكا افلبي غبرو ناب كرمي اكزي ابير مزاعتو اب لعلي لبي ارون يخون ارون كاا نفرد دك اسرائيل ورتق اب كرمي اكزي ابير اب لعلي لبو يتصرع بزعبا كال لبسي كهانات قطر سالسان حادن ناي افود كامش لعلقا كلن تناقو كاب سماياوي قبرع اما كلو دما نرئس زحلف اف يهلو اتي اف منتي كي كدد اب زرياو كم تدرعي اتقالم مخففي يهلو ابزوريا تحتاي زفرو خا كاب سماياون حبر دمن صريق ايحن رومان غبرلو امونغين دما ابزرياو قاصل ورقي غبرلو امو ابزفر اتقمش ابزرياو قاصل ورقن رومانن قاصل ورقن رومانن يخون ارون مقدس نقدم اغزابير كاتكلون كوتس كلون منت خيموت كسمعسي كغلغل كلو يكلنو قطري 36 كبصري ورق دما بلقا غبر ابو خا كم قرصي محتم غير كان اغزابير اتقدس زبل قرصل بسماوي فحسو غير كان متمطميا اطبقو ابت متمطميا خا بشنق قرميت يخون اب غمبار ارون يخون ارون دما اتي دق اسرائيل زربو كل قدوس ياب نايت قدوس يابم بدل يصر اب قدم اغزابير مغوس خونلهم سي ورتق اب غمبار يخون قطر 39 انتو راي قمش تحتي خا كابل حصنطاطي علم متمتم يا دما كابل حصنطاطي غبر اتطلف قناتون غبر دك يارون دما قموش غبرلهم قناوتون غبرلهم مخبرن نغيصن كا متمتم ياتات غبرلهم زين ارون حوخا دك خامسو خدن قب ايم دما اداوم ون ملعلم كانت خونو كا قدسهم نحفرتهم زغدن سر دما كابل حصنطاطي غبرلهم كاب حقون كسعبر كوم زبت صحيحون ارونن دقون كي ودلو امو كي متون عبدن كوان مرخاب كاتو خلو وي ام مقدس كغلغلو ناب مسوي قرب خلو يعتقو ازين او بدحريخ انزرقو حق الزل عالم يخون موسيقى
ዘጻት ምዕራፍ 29 አወሃህባ ከነት ቁጥሪ 1 ካህናተይ ኮኑኒ ክትቅድሶም ኩልኻ እትገብረሎም ነገር እዚ ሓደ ዘራብዕን ጎደሎ ዘይብሎም ክልተ ድዑልን ውሰድ ዘይበኩዕን ጌራን ብዘይቲ እተቆምጠዐ ቅጫታትን ዘይቲ እተለኸየ ረቂ ቅጫታትን ድማ ውሰድ ካብ ድኹም ሓርጭ ስርናይ ግበሮ ኣብ ሓደ መሶብ ኣምብሮ በቲ መሶብ ጌርካ ምስቲ ዝራብዕን ምስቶም ክልተ ድዑልን ጌርካ ኣቕርቦ ንኣሮንን ንደቁን ናብ ኣፍ ድንኳን ምርኻብ ኣቕርቦም ብማይ ድማ ሕፀቦም ነቲ ኣልባሳት ወሲድካ ድማ ንኣሮን ቀምሽ ታሕትን ናይ ኤፎድ ቀምሽ ላዕልን ኤፎድን ሳንቃ ኣፍ ልብን ክደኖ በቲ ብብልሓት እተገብረ ቅናት ኤፎድ ጌርካ ኸዓ ኣዕጥቆ ኣብ ርእሱ ድማ መጠምጠምያ ግበረሉ ነቲ ቅዱስ ኣኽሊል ከዓ ኣብ ልዕሊ እቲ መጠምጠምያ ግበሮ ዝቕባእ ዘይቲ ወሲድካ ድማ ናብ ርእሱ ኪዒኻ ቅብኣዮ ንደቁ ኸዓ ኣቕርቦም እሞ ቀመውሽ ታሕቲ ክደኖ ናሮንን ንደቁን ድማ ብቕናት ኣዕጥቆም መጠምጠምያ እውን ግበረሎም እቲ ክህነት ከዓ ንኣታቶም ናይ ዘለኣለም ሕጊ ይኹን ናሮንን ንደቁን ከዓ ትቕድሶም ቁፅሪ 10 ነቲ ዝራብዕ ድማ ናብ ቅድሚ ድንኳን ምረኻብ ኣቕርቦ ኣሮንን ደቁን ከዓ ኣእዳዎም ኣብ ርእሲ እቲ ዝራብዕ የንብሩ ነቲ ዝራብዕ ከዓ ኣብ ኣፍ ድንኳን ምርኻብ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ሕረዶ ካብ ደም እቲ ዝራብዕ ወሲድካ ድማ በጻብዕኻ ነቲ ኣቕርንቲ መስኡ ኢልኸዮ ንዅሉ እቲ ደም ከዓ ኣብ እግሪ እቲ መስኡ ይከዓዎ ነቲ ናውቲ ኸብዱ ዘጐልብብ ቅንጡጥን ኣብ ልዕሊ ከብዱ ዘሎ ስብሕን ንኽልቲኡ ኩሊትን ኣብ ልዕሊኡ ዘሎ ስብሕን ንዅሉ ወሲድካ ኣብ መስዊ ኣሕርሮ ናይቲ ዝራብዕ ስጋን ቆርበትን ፈርስን ግና መስዋእቲ ሓጢኣት እዩ እሞ ኣብ ወፃኢ ሰፈር ብሓዊ ኣንድዶ ቁፅሪ 15 ነቲ ሓደ ድዑል ወሲድካ ድማ ኣሮንን ደቁን ኣእዳዎም ኣብ ርእሲ እቲ ድዑል የንብሩ ነቲ ድዑል ከዓ ኣሕረዶ ነቲ ደም እውን ኣብ ልዕሊ መስዊ ኣብ ዙርያኡ ንጸጎ ነቲ ድዑል ድማ ብብልዕቱ ቈራርጾ ነቲ ናውቲ ኸብዱን ኣእጋሩን ካብ ሓፂብካ ኣብ ልዕሊ እቲ እተቆራረፀ ስግኡን ርእሱን ኣንብሮ ነቲ ድዑል ድማ ብዘሎ ኣብ መስዊ ኣሕርሮ ንሱን እግዚኣብሔር ዝሓርር መስዋእቲ እዩ ንሱን እግዚኣብሔር ጥዑም ጨና መስዋእቲ ሓዊ እዩ ነቲ ካልኣይ ድዑል ወሲድካ ድማ ኣሮንን ደቁን ኣዳዎም ኣብ ርእሲ እቲ ድዑል የንብሩ ነቲ ድዑል ከዓ ኣሕረዶ ካብ ደሙ ወሲድካ ድማ ኣብ ወሰኒ የማነይቲ እዝኒ ኣሮንን ኣብ ወሰኒ የማኖት ኣእዛን ደቁን ኣብ የማኖት ዓበይቲ ኣእዳዎምን የማኖት ዓበይቲ ኣእጋሮምን ልኸ ነቲ ደም ከ ኣብ ልዕሊ እቲ መስዊኢ ኣብ ዝርያው ንጸጎ ካብቲ ኣብ መሰዊኢ ዘሎ ደምን ካብቲ ዘይቲ መቕብእን ወሲድካ ድማ ኣብ ኣሮንን ኣብ ኣልባሱን ኣብ ደቁን ኣብ ኣልባስ ደቁን ከዓ ምስኡ ንጸጎ እሞ ንሱን ኣልባሱን ምስኡ ከዓ ደቁን ኣልባስ ደቁን ይቀደሱ ድዑል ምቕዳስ እዩ እሞ ናይቲ ድዑል ስብሒ ኮልኮልን እቲንና ውቲ ከብዱ ዘጉልብብ ቅንጡጥን ስብሒ ከብድን ክልቲዩ ኩሊትን እቲ ኣብ ልዕሊኡ ዘሎ ስብሕን የማናይ እግርን ውሰድ ካብቲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ዘሎ ዘይበኩዐ እንጌራ ዘለዎ መሶብካ ሓደ ሕብስትን ሓደ ቅጫ እንጌራ ዘይትን ሓደ ረቂቅ ቅጫን ውሰድ እዚ ኩሉ ድማ ኣብ ኣእዳው ኣሮንን ኣብ ኣእዳው ደቁን ኣንብሮ እሞ ከምዝውዝወዝ መስዋእቲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ወዝውዞ ካብ ኣእዳውን ወሲድካ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንጥዑም ጨና ኣብ መስዊኢ ኣብ ልዕሊ እቲ ዝሓርር መስዋእቲ ኣሕርሮ እዚ ንእግዚኣብሔር መስዋእቲ ሓዊ እዩ ሓኸለ እቲ ድዑል መቕዳስ ኣሮን ውሰድ እሞ ከምዝውዝወዝ መስዋእቲ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ወዝውዞ ንሱ ኸዓ ግዴኻ ይኹን እቲ ንኣሮንን ንደቁን ዝግባእ ነቲ ሓኸለ ዝውዝውዝ መስዋእትን ነቲ ዝለዓል መስዋእቲ እግርን ናይቲ ድዑል መቕዳስ ዝውዝወዝ ዝለዓልን ቀድስ እቲ ዝለዓል መስዋእቲ እዩ እሞ ካብ ደቂ እስራኤል ንኣሮንን ንደቁን ሕጊ ዘለኣሎም ይኹን እዚ ካብቲ ደቂ እስራኤል ካብ ናይ ምስጋና መስዋእቶም ዝለዓል መስዋእቲ ንእግዚኣብሔር ዝለዓል መስዋእቶም ይኹን ቁፅሪ 29 እቲ ቅዱስ ኣልባስ ኣሮን ከዓ ንሳቶም ብኡ ክቕብኡ ብኡ ድማ ክቅድሱ ብድሕሪኡ ንደቁን ይኹን ካብ ደቂ እቲ ኣብ ስፍራዊ ካህን ዝኸውን እቲ ኣብ ድንኳን ምርኻብ ከገልግልና መቕደስ ዝኣቱ 7 መዓልቲ ይልበሶ ነቲ ድዑል ምቕዳስ ወሲድካ ድማ ስጋኡ ኣብ ቅዱስ ቦታ ኣብስሎ ኣሮንን ደቁን ድማ ንስጋ እቲ ድዑልን ነቲ ኣብ መሶብ ዘሎ እንጌራን ኣብ ኣፍ ድንኳን ምርኻብ ኮይኖም ይብልዕዎ እዚ ብኡ ምምላእ ኢዶምን ምቕዳሶምን ንመተዓረቐ እተገብረ ይብልዕዎ ንሱ ቅዱስ እዩ እሞ ካብኡ ጓና ይብላዕ ካብቲ ስጋ ምቕዳስ ወይ ካብቲ እንጌራ ገለ እክሳዕ ንጽባሒቱ እንተ ተረፈ ነቲ ተረፍ ብሓዊ ኣንድዶ ቅዱስ እዩ እሞ ኣይበላዕ
ቁጥሪ 35 ንአሮን ንደቁን ከምቲ ዝኣዘዝኩኻ እዚ ኩሉ ግበረሎም ሸውዓተ መዓልቲ ትቕድሶም ኣብ ፀፅባሕ ከዓ ንመተዓረቕ ዝኸውን ንመስዋዕት ሓጢኣት ሓደ ዝራብዕ ኣቕርብ ነቲ መስኡ ኸዓ በቲ እትዕረቐሉ ኣፅርዮ ክትቅድሶ ውን ልኸዮ ነቲ መስኡ ሸውዓተ መዓልቲ ኣተዓርቆን ቀድሶን እቲ መስኡ ቅዱስ ቅዱሳን ይኸውን ነቲ መስኡ ዝተንከዮ ኩሉ ክቅደስ እዩ። መዓልታዊ መስዋዕቲ ቁፅሪ 38 እቲ ኣብ መስኡ እተቕርቦ ከዓ እዚ እዩ። ወርቲ ጋብ ፅፅባሕ ክልተ ገንሸል ዓመት እቲ ሓደ ገንሸል ብጊሓት ኣርቦ እቲ ካልኣይ ገንሸል ከዓ ብምሸት ኣርቦ ምስቲ ሓደ ገንሸል ብራብዓይ ክፍሊሂን ጉዱእ ዘይቲ ኣውሊዕ እተለውሰ 10ይ ክፍሊ ኤፍ ድኹም ሓርጭ ንመስዋዕቲ መስተውን ራብዓይ ክፍሊሂን ወይኒ ኣቕርብ ነቲ ካልኣይ ገንሸል ድማ ከምቲ ናይ ብጊሓት መስዋዕቲ ብልዕን ከምቲ መስዋዕቲ መስተን ምስኡ ጌርካ ኣጋምሸት ኣቕርቦ ንጥዑም ጨና መስዋዕቲ ሓዊ ንእግዚኣብሔር እዩ። እዚ ኣብቲ ኣነ ክዛረበካ ምሳኹም ዝረኸበሉ ኣብ ደገ ድንኳን ምርኻብ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣብ ውሉድ ወለዶኹም ንወርቲ ዝሓርር መስዋዕት እዩ። ኣብኡ ምስ ደቂ እስራኤል ክራኸብ እየ። እቲ ድንኳን ድማ ብኽብረይ ክቕደስ እዩ። ነቲ ድንኳን ምርኻብ ንመስኡን ክቕድሰ ናሮንን ደቁን ከዓ ካህናት ክኾኑ ንክቕድሶም እየ። ኣነ ኣብ ማእከል ደቂ እስራኤል ክነብር ኣምላኾም ድማ ክኸውን እየ። ኣብ ማእከሎም ክነብር ኢለ ካብ ምድሪ ግብፂ ከም ዘውፃእኽዎም ኣነ እውን እግዚኣብሔር ኣምላኾም ከም ዝኾንኩ ክፈልጡ እዮም። ኣነ እግዚኣብሔር ኣምላኾም እየ። ዘጻት ምዕራፍ 30 መስዊ ዕጣን ቁጥሪ 1 ዕጣን እተዓጥነሉ መስዊ ከዓ ግበር ካብ ዕንጨይቲ ሸጢን ግበሮ ምንዋሑ ሓደ እመት ምግፍዑ ከዓ ሓደ እመት ኣርባዕተ ማእዝኑ ማዕረ ምብራኹ ድማ ክልተ እመት ይኹን ኣቕርንቱ ከዓ ምስኡ ብሓደ እተገብረ ይኹን ላዕላዩን ጎበታቱን ብዙርያኡ ኣቕርንቱ ድማ ብፅሩይ ወርቂ ለብጦ ካብ ወርቂ ከዓ ኣኽሊል ኣዝረሉ ክልተ ቀለቤት ወርቂ ጌርካ ድማ ብኽልተ ጎብኡ ኣብ ትሕቲ እቲ ኣኽሊል ግበሮ ብኡ ክፅወርሲ እቲ ምስላታት ኣብኡ ክኣቱ ኣብ ክልተ ወገኑ ግበሮ እቲ ምስላታት ድማ ካብ ዕንጨይቲ ሸጢን ግበሮ ብወርቂ ከዓ ለብጦ ነቲ ኣብ ቅድሚ ታቦት ምስክር ዘሎ መጋረጃ ኣብ ቅድሚኡ ነቲ ኣነ ኣብኡ ምሳኻ ዝራኸበሉ ኣብ ልዕሊ ምስክር ዘሎ ምኽደን መተዓረቒ ኣብ ቅድሚኡ ግበሮ ኣብኡ ኣሮን ጥዑም ዝጨናው ዕጣን ይዕጠን ንጎ ንጎ ቀንዴል ከዳሉ ከዓ ዕጣን ይዕጠን ኣጋምሸት ድማ ኣሮን ቀንዴል ከብረ ከሎ ናይ ወርትግ ዕጣን ንውሉድ ወለዶኹም ኣብ ቅድሚ እግዚኣብሔር ይዕጠን ጋሻ ዕጣን ኮነ ዝሓርር መስዋእቲ ኮነ ወይ መስዋእቲ ብልዒ ኣይተቕርበሉ መስዋእቲ መስተ ኸዓ ኣብ ልዕሊኡ ኣይትኸዓው ኣብቲ ኣቕርንቱ ድማ ኣሮን ኣብ ዓመት ሓንሳ የተዓርቕ ንውሉድ ወለዶኹም ብደም መስዋእቲ ናይ ምትዕራቕ ሓጢኣት ኣብ ዓመት ሓንሳ የተዓርቕ ንሱ ንእግዚኣብሔር ቅዱስ ቅዱሳን እዩ። ንድንኳን እግዚኣብሔር ዝወሃብ ሞባእ ቁጥሪ 11 እግዚኣብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ ንደቂ እስራኤል ምስ እትቈፅሮም ምስ ትቖፅሩ በቲ ምቝፃሮም ሕማም ከይኮኖም ነፍሲ ወከፍ በጃ ነፍሱን እግዚኣብሔር ይሃብ ነፍሲ ወከፍ ኣብቶም ቁርፃት ዝሓለፈ በቲ ስቃል መቕደስ ፈረቓ ስቃል ይሃብ ስቃል ድማ 10 ጌራ እዩ እሞ ፈረቓ ስቃል ሞባእ ንእግዚኣብሔር ይኹን ነፍሲ ወከፍ ኣብቶም ቁፅራት ዝሓለፈ ወዲ 20 ዓመት ካብኡ ንላዕሊ እውን እቲ መባእ ንእግዚኣብሔር ይሃብ እቲ በጃ ነፍስኹም ንእግዚኣብሔር መባእ ክትህቡ ከለኹም ሃብታም ካብ ፈረቓ ስቃል ኣየብዝሕ ድኻ ከዓ ኣየውሕድ እቲ ገንዘብ መተዓረቕ ድማ ንመተዓረቕ ነፍስኹም ንደቂ እስራኤል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ንመዘከሪ ክኸውን ካብ ደቂ እስራኤል ወሲድካ ንኣገልግሎት ድንኳን ምርኻብ ግበሮ
بسرازي زتسرحة شحاني قطري عصر تشوعات اقزي ابير دماء نمسي كمزي لتزاربو نمحت سايب زخون قبرا دماء كاب اسرازي اقارو كا كاب اسرازي قبرو اب منغو دنقوان مرخابن مسوئن امبرو مو ماي قبرالو ارونن دكون دماء اداوم اقارو من بوي تحصبو ناب دنقوان مرخاب كاتو كلو وين اقزي ابير مسوات حوي بمن دار كغل قلو نام مسوئي مسزاربو من تكيموتوس ماي تحصبو من تخيمتو أقدومن أقارومن اتحصبو الزخان أتاتم نؤون نزر أن نولد ولدو أم سرعة زر ألم يكون مقبئي زخون زيتي قطر عسران كلتن أكزي أبير دمان موسيقى كمزي لتزاربو كابزبالة ستعم تشانان أخاوسط حموش تميئت سيكال زنت كرب فرق وخا مالت كل تميئت حمسان سيكال كابتو عمز جناوك عرفة كابتو عمز جناوك أنت دريرة دم كل تميئت حمسان سيكال حموش تميئت سيكال بسيكال مقدس كاب سناميكي حدهين زيت أولع دم نوو كم ببلحات قبار كبئي تقبر كبئي قدس زيت كبئات قبر نسو قدس زيت كبئات يخن بو دم نتدون قوان من رقابن نتابوت مسكرن قبع نتصدقان كل أقحؤن نقوامك أنديلن كل أقحؤن نمسوي عطانكا نمسوي محرارن كل أقحؤن نتقباران أقارؤن قبع قدس قدسان كخون دماء قدس زتن كيو زبال كل خاي قدس نارون ندك ان دماء كهانات كونوني قبع يومن قدس سمن ندك إسرائيل كا كمزيل كاتزاربهم زين ولد ولدوكم زيت قدس قبع يخون اللي أبسقا سب أي كعو قالون كمتي اغاورو اي تغبرو نسو قدس يما ناخذكم كا قدسون اتيمكم اوزبله قبيين زغبرن اتي كابون خالق سب زلخين نسو كاب حزبو يمنقص عطان قطري 34 اغزابير دمانو موسي بولو طعم قناتات كربن شخلتن كلبنان طعم قناتات مصوري عطانن ببعينتو معره معره كم زخون غير كاوسد نود ما كم ببلحات اتم قبرت قبئي جوز اتو قصري قدوس قبئي اطان غبرو كاو ادكم كا غدا اما ابتي انا مسخا زرهبلو عبدنكون مرخاب اب قمي مسكر امبرو ناحتكم قدوس قدسان يكون اتي بزي اغابرو تغبرو اطان ناحتكم ايت غبرو لجزابير تقدس يكون الكا زخون يكون كعطنو الوكم ازبلز غبر كابزغو يمنقص معرف سلسان حدن هنستي بيت مقدس قطري حد اقزي ابير دموان موسيه كمزيلو تزاربو انهو انا النباس لئيل والدقري والدهور كم نقد يهودا بسمو تسوي عيالو نطبب النمستو على النفلتات نخل عينت ايو اوالكن برورن اسرازن نمعياي طبب كحاسب نمزنا زخون اعمان كارت انشايتون نمتراب كل عيو نمكبار منفس املاخ مليئي يالو نو كا انو هليا ودع حسما كاب نجد دان موسغيري يالو تي زازز كوخا كل من تخغبرو كا ابلبي كلهم بالحدنيا طبب امبيرا الله دنكوان مرخابن تابوت مسكرن ابلعلي زلو مخدن متعرقن كل اقح دنكوانن صدقان اقحون اتصري قوام قنديلن كل اقحون مسوي عطان كا مسوي محرارن كل اقحون اتي غبرا كا امسناي اغارو الباس اغلغلوت قدس الباس دما نارونن كهانن ندقون بكهنت ازغلغلو الباس زيت قباتن
እቲን ንመቅደስ ዝኸውን ሙዝ ዕጣንን ከምቲ ዝኣዘዝኩኻ ኩሉ ይግበርዎ። ብዛዕባ ሰንበት ቁፅሪ 12 እግዚኣብሔር ድማ ንሙሴ ከምዚ ኢሉ ተዛረቦ፣ ንስኻ ንደቂ እስራኤል ከምዚ ኢልካ ተዛረቦም ቀዳሲኹም ኣነ እግዚኣብሔር ከምዚ ኾንኩ ክትፈልጡስ ኣብ መንጎይን ኣብ መንጎኹምን ንውሉድ ወለዶኹም መፈለጥታ እየን እሞ ሰናብተይ ኣጸቢቕኩም ሓልው ንኣኻትኩም ቅድስቲ እያ እሞ ሰንበት ሓለውዋ ብኣ ገለ ዕዮ ዝዓይ ኩሉ እታ ነፍሲ እቲኣ ካብ ህዝባ ክትምንቆስ እያ እሞ እቲ ዘርከሳ ሞት ይሙት። 6 መዓልቲ ዕዮ ይተዓየ፣ 7 መዓልቲ ንእግዚኣብሔር እተቐደሰ ሰንበት ዕረፍቲ እያ። ብመዓልቲ ሰንበት ዕዮ ዝዓየ ኩሉ ሞት ይሙት። ንውሉድ ወለዶኦም ናይ ዘለዓለም ኪዳን ንሰንበት ከብዕልዋ፣ ደቂ እስራኤል ንሰንበት ይሓልውዋ። እግዚኣብሔር ብ6 መዓልቲ ሰማይን ምድርን ገበረ፣ ብ7 መዓልቲ ድማ ዓሪፉ ኣተንፊሱ እዩ እሞ ንሳ ኣብ መንጎይን ኣብ መንጎ ደቂ እስራኤልን ናይ ዘለዓለም መፈለጥታያ። ጥሪ 18 ኣብ ከረንሲና ምስ ሙሴ ተዛሪቡ ምስ ወደየ 2 ጽላት ምስክር በጻብዕ እግዚኣብሔር እተጻሕፋ ጽላት እምኒ ሃቦ። ዘጻት ምዕራፍ 32 ቦርቂ ዝተገብረ ምራኽ ቁጥሪ 1 እቲ ህዝብካ ሙሴ ካብ ክረን ከይወረደ ከም ዝደንጎየ ምስ ረአየ ናብ ኣሮን ተኣከበ እሞ ነዚ ካብ ምድሪ ግብፂ ዘውፃና ሙሴ እቲ ሰብኣይ እንታይ ከም ዝረኸቦ ኣይንፈልጥን ኢና እሞ ተንሰቀ ቅድሜና ዝኸዱ ኣማልኽቲ ግበረልና በልዎ። ኣሮን ድማ እቲ ኣብ ኣእዛን ኣንስትኹምን ኣወዳትኩምን ኣዋልድኩምን ዘሎ ቀላብቲ ወርቂ ቀንጢጥኩም ኣምፁለ ይበሎም። ኩሎም እቶም ህዝቢ ከዓ ኣብ ኣእዛኖም ዝነበረ ቀላብቲ ወርቂ ቀንጢጦም ናብ ኣሮን ኣምፅዎ። ንሱ ከዓ ካብ ኣእዳዎም ወሲዱ ብመንደል መምሰሊ ቆሪፁ ኣፍሲሱ ከዓ ምራኽ ገበሮ። ንሳቶም ድማ ኦ እስራኤል ካብ ምድሪ ግብፂ ዘደየቡ ከዓ ኣማልኽትኻ እዚኣቶም እዮም በሉ። ኣሮን እዚ ምስ ረአየ ኣብ ቅድሚኡ መሰዊኢ ሰርሐ፣ ጽባሕ ንእግዚኣብሔር በዓል እዩ ኢሉ ድማ ኣወጀ። ንጽባሒቱ ኣንጊሆም ተንስኦም ዝሓርር መስዋእቲ ሰዉ፣ መስዋእቲ ምስጋና ውን ኣቕርቡ። እቶም ህዝቢ ድማ ክበልዑን ክሰትዩን ኮፍ በሉ ክሰሓቑ ከዓ ተንስኡ። ቁጽሪ 7 ሽዑ እግዚኣብሔር ንሙሴ በሎ፣ እዚ ካብ ምድሪ ግብፂ ዘውፃእኻዮ ህዝብኻ በድሊ እሞ ኪድ ውረድ፣ ካብቲ ዝኣዘዝክዎም መገዲ ብእቡኡ ኣግለሱ፣ ምራኽ ፈሲ ገበሩ፣ ሰገድሉን ሰውኡሉን ከዓ ወግ እስራኤል ቶም ካብ ምድሪ ግብፂ ዘደየቡኻ ኣማልኽትኻ እዚኣቶም እዮም ድማ በሉ። እግዚኣብሔር ከዓ ንሙሴ እዚ ህዝቢ እዚ ርእዮ ኣለኹ ነሆ ህዝቢ ተሪር ክሳድ እዩ፣ ሕጂ ኩራይ ኣብኦም ክነድድ እሞ ክውድኦም ኣሕደገኒ፣ ንኻ ድማ ዓብዪ ህዝቢ ክገብረካ እየ በሎ። ሙሴ ግና ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኹ ከምዚ ኢሉ ተመሃለለ፣ ወ እግዚኣብሔር ስለምንታይ ኩረኻ ኣብዚ ብዓብዪ ሓይልን ብጽንዕቲ ኢድን ካብ ምድሪ ግብፂ ዘውፃኻዮ ህዝብኻ ይነድድ? ከመይ ከግብፃውያን ኣብ ኣኽራን ክቐትሎም ካብ ገጽ ምድሪ ከዓ ከጽንቶም ንመከራውፆም ኢሎም ዝዛረቡ። ካብቲ ነዳዲ ኩረኻ ደኣ ተመለስ፣ ካብቲ ንህዝብኻ ክትገብሮ ዝሓሰብካዮ ክፉኡ ድማ ተጣዓስ። ንኣብርሃምን ንይስሐቅን ንእስራኤልን ናታቶም ንዘርእኹምን ከም ከዋኽብቲ ሰማይ ከብዝሖም እየ፣ እታ ዝተዛረብ ኩላ ምድሪ ድማ ብዘላ ንዘርእኹም ክህቦ እየ፣ ንዘለዓለም ከዓ ክርስተይዋ እዮም ኢልካ ብርእስኻ ዝመሓልካሎም ንባሮትካ ዘክር። እግዚኣብሔር ድማ ካብቲ ንህዝቡ ክገብሮ ኢሉ ተዛሪቦ ዝነበረ ክፉእ ተጣዓሰ። ጥሪ 15 ሙሴ ድማ ተመልሰ ነተን ክልተ ጽላት ምስክር በዝንበትን ተጻሕፋ ብኽልቲኡ ገጸን ጽሑፋ ዝነበረን ጽላት ኣብ ኢዱ ሒዙ ካብ ከረን ወረደ። እተን ጽላት ድማ ስራሕ እግዚኣብሔር ነበራ። ኣብተን ጽላት እተቐርጸ ጽሕፈት ከዓ ጽሕፈት እግዚኣብሔር እዩ። እያሱ ድማ ዕልልታን ጭራሕ ምራሕ እቶም ህዝብን ምስ ሰምዐ ንሙሴ ኣብ ሰፈር ድሃይ ውግእ ይስማዕ ኣሎ በሎ። ሙሴ ኸዓ እዚ ድሃይ ዝሰዓሩ ኣይኮነን፣ ድሃይ እተሰዓሩ ድማ ኣይኮነን፣
هن الدهاي درفي إيه سمع زلخو بلا كنا خا موسيا ناف سفر مسكربة نتمرخن نتسع سعيتن رئيو كرعو نددمو نتنسلات قب إدو دربين أبي أقري تكرن كأه سبرن نتز قبرو مرخو سيدو دم بحوي أنددو أمو تحينو أدكم أماي نسني سخاء لدك إسرائيل أستيو موسيا دمان أرن إز عبي حتيات زمت أخالوس إزي هزبزي نتايك قبر كاولو أرون كا كرا غويتاي أيندن إزي هزبي إزي كفو مخانو نسخات فلتيخا أتو موسيا إتي كاب مدرقب تزدي بنا سب أي نو نتايك كمزر خبو أين فلتني نامو كاكدمينا زخدو أمالغ تقبر لنا بولوني أنا دما ورك إزلو يغانتطو بالكوام نساتن كا أحابوني أنا دما نبحوي دربخو إزي مرخ إزي خاواتي كتري إسران حموشتن أرون نتهزبي أكرمي صلاتهم نمنور سدي حديقوهم نبرمو مسي سدي تفنيهم مسرعيهم أبا أفدق تسفر دو إلو نفسو كفناي أكزي أبير زخونا نباي يمتصابلي كلهم دك لو يخاناب أو تأكبو نسود ما أكزي أبير أملاق إسرائيل كمزيبل نفسو كف سيفو أب حقو يعتق كاب دق ناب دق خاء أبز سفر تمالالسو نفسو كف نحو نفسو كف كان فتاوي نفسو كف كان غربيتو يقتلبلو دكلو يدما كم تزربا موسيا غبرو بتاما علتتي اكبت حزبي استا 3000 سبعي ودقو موسيا دما بزاما علتزيا برخت منتك وهبكم نفس وكف بودن بحون لومي نغزي ابيهر تقدس بلا كنا دما نصبحيتو موسيا نتم حزبي نساتكم ابي حطات غبركم حجها من الباش حطاتكم انت اتعرقكو نابك زيابير كديب ايه بولم موسيا دما نابك زيابير تمليسو اي از حزبي زي ابي حطات غبره ناتاتم كا امالختي ورق غبرو اجدما حطاتم يقربللهم انت زي كونس كفت صحف كا مصحف كا حخخني بله زيابير دمان موسين نتزبدلني كا مصحفي احكو حجها اكيد امون نزه حزبي نبتزبل كا مرحيو انهم الاخي كقرمي خا خيد يو انا جنا بتا ناتاتم زبصحلا معلتي حطاتم كقصعيه بله قطري سلاسل حمشتن أمو أتي أرون زغبرو مرخ سلز غبرو غزي أبيهر نتهزبي قزفو زدصات معرف 33 اغزيابهر ندق اسرائيل كابسينا كخدو كمز عززو قطري حاده اغزيابهر دمان موسي نسخان ازي كاب مدر غبص زدايب كهزبن كاب زكيدو مون نبتال نزر خاكوب الى نا ابراهام نيساق نياقوب زمحل كلهم مدر يديب ككرمي خادم ملائك سدد يمو لكن اناويانن امراويانن حيتاويانن فرزاويانن نهاواويانن يبساويانن كسوغومي نسو نبتاز صبان معرن توحز مدرك اتوكا ايو نسخات تريل كرساد حزبي خمو اما قديم انتخيت فاكاس اما اكلكا ايدي بن يبولو توم حزبي زي كفو نگر زي مسمعو غهايو موحدو قاس سلماتو اي تسلمن قطري حمشته اكزي ابير دمان موسي بولو ندك اسرائيل نسخاتكم ترر تقصاد حزبي خم أنا قد صبت عيني أما أكلك أنت زديب مودة أكو خانيري الجغاء أن أخا أنتي كمز قبرك كام أنت خفلت سلماتك كباخاك أنت تقبلو ديك إسرائيل دما كاب كارين هورب نجو سلماتهم كنتتو أكزي أبير زركو بلو دنقوان كتري شوعاتي موسيا دما نتي دنقوان وسيدو أب وطاي اتسفر كاب سفر أرحق أبيلو تخلو دنقوان مرقب كاا ألتالو كون خان اغزي ابير زدلي زبلن وصاي سفرنا بدون قوان مرخاب يخيد نبره
ኮነ ድማ ሙሴ ናብ ድንኳን ምዝወፅ ኩሉ እቲ ህዝቢ ተንስኡ ነፍሲ ወከፍ ኣብኣፍ ድንኳኑ ደው በለ ሙሴ ናብ ድንኳን ክሳዕ ዝኣቱ ደድሕሪኡ ይጥምቶ ነበረ ኮነ ከዓ ሙሴ ናብ ድንኳን ምስ ኣተወ እቲ ዓንዲ ደበና ወሪዱ ኣብኣፍ ድንኳን ይቆውም ነበረ ንሙሴ ድማ ይዛረቦ ነበረ ኩሉ ህዝቢ ድማ ነቲ ዓንዲ ደበና ኣብኣፍ ድንኳን ደው ኢሉ ረኣዮ ኩሉ እቲ ህዝቢ ተንሰየ እሞ ነፍሲ ወከፍ ኣብኣፍ ድንኳን ኮይኑ ይሰግድ ነበረ ሰብ ምስ ፈታዊኡ ከም ዝዛረብ እግዚኣብሔር ድማ ምስ ሙሴ ገጽ ንገጽ ተዛረበ ሙሴ ከዓ ናብ ሰፈር ተመልሰ እቲ ጐበዝ ግሊያኡ እያሱ ወዲ ነዌ ግና ካብቲ ድንኳን ኣይፍለን ነበረ እግዚኣብሔር ምስ ህዝቡ ክኸውን ከም ዝፈተወ ቁጥሪ 12 ሙሴ ድማ ንእግዚኣብሔር እንሆ ንስኻ ነዚ ህዝቢ እዚ ኣደይቦ ትብለኒ ኣለኻ ምሳይ ንመን ከም እትሰድድ ከዓ ንስኻ ኣይፈለጥካንን ንስኻ ግና ብስምካ እፈልጠካ ኣለኹ ኣብ ዓይነይ ድማ መጎስ ረኺብካ ኣለኻ በልካኒ እምበርሲ ኣብ ዓይንኻ መጎስ እንተ ደኣ ረኺበስ ምእንቲ ኣብ ዓይንኻ መጎስ ክረክብ ብጀኻ መገድኻ ኣፍልጠኒ እዚ ህዝቢ እዚ ከዓ ህዝብኻ ከም ዝኾነ ርአ የበሎ እግዚኣብሔር ድማ ገጸይ ምስኻ ይኸይድ ክዕርፈካ ኸዓ የበሎ ገጽካ ምሳና ዘይከይድ እንተ ኾይኑስ ካብዚ ኣይተደይበና ኣነን ህዝብኻን ኣብ ዓይንኻ ጸጋ ከም ዝረኸብና ኣነን ህዝብኻን ድማ ኣብ ገጽ ምድሪ ካብ ዘለዉ ኩሎም ህዝብታት ከም እንፍለ ደኣ ብምንታይ ይፍለጥ ንስኻ ምሳና ብምኻድካ ዶ ኣይኮነን በሎ ቁጥሪ 17 እግዚኣብሔር ድማ ንሙሴ ኣብ ዓይነይ ጸጋ ርኺብካ ብስምካ ኸዓ ፈሊጠካዮ እሞ እዚ ዝበልካዮ ነገር ክገብሮ እየ የበሎ ንሱ ድማ እምበኣር በጃኻ ክብርኻ ኣርእየን በለ ንሱ ኸዓ ኩሉ ልውሃተይ ኣብ ቅድሜኻ ክሕልፍ እየ ስም እግዚኣብሔር ድማ ኣብ ቅድሜኻ ክእውጅ እየ ነቲ ክምጉሶ ዝደለኹ ክምጉሶ እየ ነቲ ክምሕሮ ዝደለኹ ድማ ክምሕሮ እየ በለ ሰብ ርእዩኒ ብሕይወት ኣይነብርን እዩ እሞ ገጸይ ክትርኢ ኣይትክእልን ኢኻ ድማ በለ እግዚኣብሔር ድማ እንሆ ኣብዚ ጥቓይ ቦታ ኣሎ ኣብቲ ከውሒ ደው ክትብል ኢኻ ክኸውን ድማ እዩ ክብረይ ክሓልፍ ከሎ ኣብ ጨዳድ ከውሒ እገብረካ ኣነ ክሳዕ ዝሓልፍ ከዓ ብኢደይ ክኽውለካ እየ ኢደይ ድማ ዕልዕል እሞ ብድሕረይ ትርእየኒ ገጸይ ግና ኣይረአን እዩ በለ ዘጻት ምዕራፍ 34 ካልኦት ጽላት እምኒ ጥሪ 1 እግዚአብሔር ድማ ንሙሴ ናኻ ከም ተንቀዳሞ ዝበላ ክልተ ጽላት እምኒ ጽራብ ኣብተን ዝሰበርካየን ቀዳሞ ጽላት ዝነበራ ቃላት ከዓ ኣነ ኣብዘን ጽላት እዚአን ክጽሕፍ እየ ንጽባሕ ድማ ተዳሎ ኣንጊኻ ከዓ ናብ ከረን ሲና ደይብ እሞ ኣብ ርእሲ ትከረን ናባይ ተረኸብ ሓደ ሰብ እኳ ምሳኻ ኣይደይብ ኣብ ኩሉ እትከረን ከዓ ገለ ሰብ እኳ ኣይረአ ኣባጊዕን ኣሓን ድማ ኣብ ጥቓቲ ከረን ኣይፈራ በሎ ጥሪ 4 ከምተን ቀዳሞት ዝበላ ክልተ ጽላት እምኒ ከዓ ጸረበ ንጽባሒቱ ከዓ ሙሴ ኣንግዩ ተንሰ ከምቲ እግዚኣብሔር ዝኣዘዞ ድማ ንኽልቲአን ጽላት እምኒ ኣብ ኢዱ ሒዙ ናብ ከረን ሲና ደየበ እግዚኣብሔር ከዓ ብደመና ወሪዱ ኣብ ጥቓኡ ደው በለ እሞ ስም እግዚኣብሔር ኣወጀ እግዚኣብሔር ድማ ብቕድሚኡ ሓለፈ ኣወጀ ኸዓ እግዚኣብሔር መሓርን ጸጋውን ኣምላኽ ንዅራ ድንጓይ በዓል ብዙሕ ልውሃትን ሓቅን ክሳዕ ሽሕ ወለዶ ጸጋ ዝሕሉ ዓመፀን ምትሕላፍን ሓጢአትን ይቕረ ዝብል ግና ኸንበዳሊ ከም ንጹህ ዘይርኢ ሓጢአት ኣቦታት ደኣ ኣብ ደቅን ኣብ ደቂ ደቅን ክሳዕ ሳልሳይን ክሳዕ ራብዓይን ወለዶ ዝቐጽዕ ሙሴ ድማ ቐልጢፉ ኣብ ምድሪ ፍግም ኢሉ ሰገደ እሞ በለ ጐይታይ እዚ ህዝቢ እዚ ተሪር ክሳድ ህዝቢ እዩ እሞ ዓመፃናን ሓጢአትናን ይቕረ ክትብለልና ርስትኻ ጌርካውን ክትቅበለናስ ኣብ ዓይንኻ እንተ ደኣ ጸጋ ረኺበ
ብጀኻ ጐይታይ ኣማእከልና ይኽድ ኪዳን ከም ዝተሓደሰ ቁፅሪ 10 በለ ድማ እንሆ ኣነ ኪዳን ክገብር እየ ንኡ ዝመስል ኣብ ኵላ ምድሪ ወይ ኣብ ኵሎም ህዝብታት ዘይተገብረ ተኣምራት ኣብ ቅድሚ ኵሉ ህዝብኻ ክገብር እየ እቲ ኣነ ምሳኻ ዝገብሮን ነገር ድማ ዘፍርህ እዩ እሞ ኵሉ እቲ ንስኻ ኣብ ማእከሉ ዘለኻ ህዝቢ ግብሪ እግዚኣብሔር ክርኢ እዩ እዚ ሎሚ ዝእዘካ ዘለኹ ሓሉ እንሆ ኣነ ከዓ ንኣሞራውያንን ንከነኣናውያንን ንሒታውያንን ንፈረዛውያንን ንሃዋውያንን ንይበሳውያንን ካብ ቅድሜኻ ከውፅኦም እየ ኣብ ማእከልካ ንመፈንጥራ ከይኮኑስ ምስቶም ኣብታ ንስኻ እተኣትዋ ምድሪ ዝነብሩ ኪዳን ከይተኣቱ ተጠንቀቕ መስዊኢታቶም ዳ ኣፍርሱ ሓውልትታቶም ስበሩ ኣሽሪሞም ከዓ ኣብርሱ እቲ ቀናእ ዝስሙ እግዚኣብሔር ንሱ ቀና ኣምላኽ እዩ እሞ ንኻልእ ኣምላኽ ኣይትስገድ ደድሕሪ ኣማልኽቶም ምስ ዝምንዝሩን ንኣማልኽቶም ከዓ ምስ ዝስውኡን ከይዕድሙኻ እሞ ካብ መስዋእቶም ከይትበልዕ ኣዋልዶም ድማ ነወዳትካ ከይትወስድ እተን ኣዋልዶም ከዓ ደድሕሪ ኣማልኽተን ከመንዝራ ከለዋ ንደቅኻ ድማ ደድሕሪ ኣማልኽተን ከየመንዝሮኦም ምስቶም ኣብቲ ሃገር ዝነብሩ ኪዳን ኣይትእቶ ቁፅሪ 17 ዝፈሰሱ ኣማልኽቲ ንኣኻ ኣይትግበር ንበዓል ቅጫ ሓልዎ ካብ ግብፂ ብወርሒ ኣብብ ወፂኻ ኢኻ እሞ ኣብቲ ምዱብ ግዜ ብወርሒ ኣብብ ከምቲ ዝኣዘዝኩኻ 7 መዓልቲ ቅጫ ብላዕ ቁፅሪ 19 ማሕፀን ዝኸፈተ ኩሉ ተባዕታይ ዘበለ በኹሪ ማልካ ድማ ብዕራይን በጊዕ ናተይ እዩ በኹሪ ኣድጊ ግና ብበጊዕ ተበጀዎ ክትብጀዎ እንተ ዘይፈትኻ ድማ ክሳዱ ስበርቕ ካብ ደቅኻ ኸዓ ነቲ በኹሪ ዘበለ ተበጀዎ ሓደ እኳ ጥራይ ኢዱ ኣብ ቅድመይ ኣይረአ 6 መዓልቲ ዕየ በታ 7 መዓልቲ ግና ዕረፍ ብጊዜ ማሕረስን ኣፂድን ድማ ዕረፍ ቁፅሪ 22 ኣብ ምጅማር ዓፂድ ስርናይ ናይ ሰሙናት በዓል ኣብ መወዳእታ ዓመት ድማ በዓል ምትሕሳስ ኣብዕል ተባዕታይ ካ ዘበለ ኩሉ ኣብ ቅድሚ ጐይታ እግዚኣብሔር ኣምላኽ እስራኤል ኣብ ዓመት 3 ሳዕ ይረአ ህዝብታት ካብ ቅድሜኻ ክሰጉግ እየ ዶባትካ ድማ ከግፍዖ እየ እሞ እቲ ኣብ ዓመት 3 ሳዕ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ኣምላኽካ ክትረአ ኢልካ ምስ እትድይብ ንምድርኻ ዝትምነ ሰብ የልቦን ንደም መስዋእተይ ምስ መፂፅ እንጌራ ኣይትሰዋ እዮ እቲ መስዋእቲ በዓል ፋሲካ ድማ ክሳዕ ንግሆ ኣይሕደር መጀመርታ እቲ ቀዳማይ ፍረ ምድርኻ ናብ ቤት እግዚኣብሔር ኣምላኽካ ኣእቱ ንማሕስእ ብፀባ ድኡ ኣይተብስሎ ቁፅሪ 27 እግዚኣብሔር ድማ ንሙሴ በዚ ቃላት እዚ ምሳኻን ምስ እስራኤልን ኪዳን ኣትየ እየ እሞ እዚ ቃላት እዚ ንኣኻ ፀሓፎ በሎ እንጌራ ከይበልዐን ማይ ከይሰተየን ኣብኡ ምስ እግዚኣብሔር 40 መዓልትን 40 ለይትን ገበረ ድማ ናይቲ ኪዳን ቃላት እቲ 10 ቃላት ኣብተን ጽላት ፀሓፎ ገጽ ሙሴ ከም ዘንጸባረቐ ቁፅር 29 ኮነ ኸዓ ሙሴ ካብ ከረን ሲና ክወርድ ከሎ እቲ ካብ ከረን ምውራዱ እተን ክልተ ጽላት ምስክር ኣብ ኢድ ሙሴ ነበራ ሙሴ ምስ እግዚኣብሔር ብምዝራቡ እቲ ቖርበት ገጹ ከም ዘንጸባረቐ ኣይፈለጠን ነበረ ኣሮንን ኵሎም ደቂ እስራኤልን ንሙሴ ምስ ረአዩ እንሆ ቆርበት ገጽ የንጸባረቕ ነበረ እሞ ናብኡ ንምቕራብ ፈርሁ ሙሴ ኸዓ ጸውዖም ኣሮንን ኵሎም ሓላቑ እቲ ኣኼባን ድማ ናብኡ ተመልሱ ሙሴ ኸዓ ተዛረቦም ድሕርዚ ከዓ ኵሎም ደቂ እስራኤል ቀረቡ ንሱ ድማ እቲ እግዚኣብሔር ኣብ ከረንሲና ዝነገሮ ኵሉ ኣዘዞም ሙሴ ምሳታቶም ተዛሪቡ ምስ ወደየ ኣብ ገጹ ጒልባብ ገበረ ሙሴ ምስኡ ክዛረብ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምስ ዝኣቱ ክሳዕ ዝወፅእ ነቲ ጒልባብ የልዕሎ ነበረ ወፂኡ ኸዓ እቲ እተኣዘዞ ነገር ንደቂ እስራኤል ይነግሮም ነበረ ደቂ እስራኤል ድማ ቆርበት ገጽ ሙሴ ከም ዘንጸባረቕ ገጽ ሙሴ ይርእዩ ነበሩ ሙሴ ኸዓ ምስኡ ንምዝራብ ክሳዕ ዝኣቱ ነቲ ጒልባብ ናብ ገጹ መለሶ Thank you.
ኦሪት ዘጸአት ምዕራፍ 35 ስርዓት አከባብራ ሰንበት ቁጥሪ 1 ሙሴ ድማን ኩሉ አኺባ ደቅ እስራኤል አኪቡ እቲ እግዚአብሔር ከገበር ዘአዘዞ ነገር እዚ እዩ በለም ሽድሽተ መዓልቲ ዕዮ ይታዓየ እታ ሰብዒት መዓልቲ ግና ናይ እግዚአብሔር ሰንበት ዕረፍቲ እያ እሞ ቅድስቲ ትኾነልኩም ብኣዕዮ ዝዓየ ኩሉ ይሙት ኣብ እትነብሮ ኩሉ ብመዓልቲ ሰንበት ሓዊ ኣይተንድዱ ናብ መቕደስ ዝቐርብ ሞባ ቁፅሪ 4 ሙሴ ድማ ንብዘሎ ኣኼባ ደቂ እስራኤል ከምዚ ኢሉ ተዛረበ እቲ እግዚኣብሔር ከምዚ ኢሉ ዝኣዘዞ ነገር እዚ እዩ ካባኻትኩም ንእግዚኣብሔር ህያብ ውሰዱ ነፍሲ ወከፍ ፍታዊ ልቢ ዘለዎ ንእግዚኣብሔር ህያብ የምፅእ ወርቅን ብሩርን ኣስራዝን ሰማያውን ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን ለፅፅን ጣጢዕን ፀጉሪ ጤልን እተቐርፀ ቆራብቲ ዳዓውልን ቆራብቲ ታሃስን ዕንጨይቲ ሸጢምን ዘይቲ ንቐንዴልን ቅመማት ድማ ንዝቕባእ ዘይትን ንምኡዝ ዕጣንን ኣእማን ዕንቁን ንኤፎድን ንሳንቃ ኣፍ ልቢ ዘዛርቕ ኣእማንን ናይታ እግዚኣብሔር ዝከበረላ ድንኳን ኣቕሑ ቁፅሪ 10 ኣባኻትኩም ጥበበኛ ልቢ ዘለዎም ኩላቶም ይምፁ እግዚኣብሔር ዝኣዘዞ ኩሉ ድማ ይግበሩ እቲ ማሕደር እቲ ድንኳኑን መደረብታኡን ኣቑላፉን ኣልዋሑን ጋድማቱን ኣዕኑዱን ኣእጋሩ ድማ ታቦትን እቲ መሰላታቱን መኽደን መተዓረቕን እቲ ዝጋርድ መጋረጃን ሰደቓን እቲ መሰላታቱን ኩሉ ኣቑሑኡን እንጌራ ምርኣይን እቲ ዘብርህ ቀዋሚ ቀንዴልኡን ኣቑሑኡን ቀልዒ ቀንዴልን ንምብራህ ዝኸውን ዘይትን መሰዊ ዕጣንን እቲ መሰላታቱን ዘይቲ ንመቕብእን ምኡዝ ዕጣንን መጋረጃ ኣፍ ደገ ነቲ ደገ ማሕደርን መስዊኢ ምሕራርን እቲ ናይ ኣስራዚ መጋረዲኡን መሰላታቱን ኩሉ ኣቑሑኡን እቲ ገበራ ምስ ኣጋርኡ መጋረጃታት ኣፀደን ኣዕኑዱን ኣእጋሩን መጋረጃ ኣፍ ኣፀድ ከዓ ሽኻውልቲ ማሕደርን ሽኻውልቲ ኣፀድ እቲ ኣግማዱን ኣብ መቕደስ ዘገልግሉሉ ኣልባስ ኣገልግሎት ቅዱሳት ኣልባስ ንኣሮንን ካህንን ብኽህነት ዘገልግሉሉ ኣልባስ ደቁን ከዓ እቶም ህዝቢ ዘምፅዎ ሙባእ ቁፅሪ 20 ኩሉ እቲ ኣኼባ ደቂ እስራኤል ከዓ ካብ ቅድሚ ሙሴ ወፀ ነፍሲ ወከፍ ልቡ ዝደፍኦ መፀ ኩሉ መንፈሱ ፍቓድ ዘለዓዓልሉ ንመስርሕ ድንኳን ምርኻብን ንኩሉ ኣገልግሎትን ንቅዱሳት ኣልባስን ንእግዚኣብሔር ህያብ ኣምፀ ፍታው ልቢ ዘለዎም ዘበሉ ሰብኡትን ኣንስትን መፂኦም ኣቕላፍን ቀላብቲ እዝንን ቀላብቲ ኣፃብዕን እምባውርትን ኩሉ ኣቑሑ ወርቅን ሃቡ ነፍሲ ወከፍ ንእግዚኣብሔር ህያብ ወርቂ ኣቕረበ ሰማያውን ሕብርን ደምን ፅሩይ ቀይሕን ልዕፅን ጣጢዕን ፀጉሪ ጤልን እተቐርፀ ቆራብቲ ዳዓውልን ቆራብቲ ተሃስን እተረኽቦ ዘበለ ሰብ ኣምፆ ነፍሲ ወከፍ ህያብ ብሩርን ኣስራዝን ዝሃበ ህያቡ ንእግዚኣብሔር ኣምፀ ነፍሲ ወከፍ ዕንጨይቲ ሸጢም ዝነበሮ ንዝኾነ ዕዮ ኣገልግሎት ክኸውን ኣምፆ ጥበበኛ ልቢ ዘለዎን ኩለን ኣንስቲ ድማ ብእዳውን ፈቲለን እቲ ዝፈተለኦ ሰማያውን ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን ልሕፅን ጣጢዕን ኣምፀኦ ኩለን ኣንስቲ ልበን ብጥበብ ዝለዓለን ከዓ ፀጉሪ ጤል ፈተላ እቶም ሓላቑ ድማ ኣእማን ዕንቁን ኣብ ኤፎድን ኣብ ሳንቃፍ ልቢ ዝዛነቕ ኣእማንን ቅመማትን ዘይቲ ንምብራህን ንዘይቲ ቅብኣትን ንምኡዝ ዕጣንን ዝኸውን ኣምፁ ደቂ እስራኤል ነፍሲ ወከፍ ሰብኣይን ሰበይትን ነቲ እግዚኣብሔር ክግበር ብሙሴ ዝኣዘዞ ኩሉ ግብሪ ዝኸውን ክህብ ልቡ ዘለዓሎ ብፍታዊ ህያብ ንእግዚኣብሔር ኣምፀ ዓየይቲ ናይታ እግዚኣብሔር ዝርከበላ ድንኳን ቁፅሪ 30 ሙሴ ድማ ንደቂ እስራኤል በሎም ረአዩ እግዚኣብሔር ንበእስራኤል ወዲ ኡሪ ወዲ ሁር ካብ ነገድ ይሁዳ ብስሙ ፀውዖ ንኡ ድማ ብመንፈስ ኣምላኽ መልኦ ብጥበብን ብምስትውዓልን ብፍልጠትን ብኩሉ ዕዮን ንምሕሳብ ብልሓት ብወርቅን ብብሩርን ብስራዝን ንምዕያየ ዝዛነቕ ኣእማን ንምውቃርን ንምፅራብ ዕንጨይትን ኩሉ ዓይነት ዕዮ ብልሓት ንምዕያይ ንኡን ንኦህልያብ ወዲ ኣህስማክ ካብ ነገድ ዳንን ክምህሩ ኣብ ልቦም ሃቦም ንኣቶም ኩሉ ዕዮ ብልሓትን ምቕራፅን ንምዕያይ ካብ ሰማያውን ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን ልሕፅን ጣጢዕን ከዓ ብብልሓት ንምእላምን ንምጥላፍን ንዕዮ ማእለማን ኩሉ ዓይነት ዕዮ ብብልሓት ንምሕሳብን ብጥበባት ልቢ መልኦም Thank you.
ዘጻት ምዕራፍ 36 ቁጥሪ 1 ባስላኤልን ኦህልያብን ኩሎም ጥበብ ልብ ይዘለዎም ሰባትን ናገልግሎት መቅደስ ዝኸውን ኩሉ ዕዮም ዕያይ ክፈልጡ እግዚአብሔር ጥበብን ምስትውዓልን ዝሃቦም ከምቲ እግዚአብሔር ዝኣዘዞ ኩሉ ነገር ክገብሩ እዮም እቶም ህዝቢ መባእ ከም ዘምፁ ቁጥሪ 2 ሙሴ ድማ ንባስላኤልን ኦህልያብን ንኩሎም ጥበበኛ ልብ ዘለዎም ሰባትን እግዚአብሔር ኣብ ልቦም ጥበብ ዘሕደረሎም መፅኦም ነዚ ዕዮ ዝከዓዩ ልቦም ዝድረኸም ፀውዐ ንሳቶም ከዓ ነቲ ደቂ እስራኤል ንዕዮ ኣገልግሎት መቅደስ ኢሎም ዘምፅዎ ኩሉ ህያብ ከዓይሉ ካብ ሙሴ ተቐበሉ ደቂ እስራኤል እቲ ናይ ፍታው ህያቦም ግና ንግሆ ንግሆ የምፅኡ ነበሩ እቶም ንኩሉ ዕዮ መቅደስ ዝዓዩ ዝነበሩ ኩላቶም ጥበበኛታት ነፍሲ ወከፎም ከካብቲ ዝዓይይዎ ዝነበሩ ዕዮኦም መፁ ንሙሴ ከዓ እዚ ህዝቢ እቲ እግዚኣብሔር ክግበር ዝኣዘዞ ዕዮ ንምዕያይ ሓለፋ እቲ ዘድሊ የምፅእ ኣሎ ኢሎም ተዛረብዎ ሽዑ ሙሴ ሰብኣይ ኮነ ወይ ሰበይቲ ንመቅደስ ክህብ ኢሉ ደጊም ኣይዕየ ኢሎም ኣብ ሰፈር ክእውጁ ኣዘዘ እሞ እቶም ህዝቢ ከየምፁ ተኸልከሉ እቲ ምትዓየ ንኩሉ ዝዕየ ዕዮ ዝኣክል ነበረ ተረፈ እኳ ድንኳን ቁጥሪ 8 እቶም ነቲ ዕዮ ዝዓዩ ዝነበሩ ኩሎም ጥበበኛ ልቢ ዘለዎም ነቲ ማሕደር ብ10 ዓለባ ገበርዎ ካብ እተፋሕሰ ልሕ ፅንጣጢዕን ሰማያዊ ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን ምስናይ ብልሓት እተዓየ ክሩቤል ገበርዎ ምንዋሕ እቲ ሓደ ዓለባ 28 እመት ወርዲ እቲ ሓደ ዓለባ ከዓ 4 እመት ነበረ ስፍሪ ኩሉ ዓለባታት መዕረ ነበረ ነቲ 5 ዓለባታት ድማ ንሓድሕዱ ኣጋጠሞ ነቲ 5 ዓለባታት ድማ ንሓድሕዱ ኣጋጠሞ ኣብቲ ቐዳማይ ተጋጠመ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ ካብ ሰማያዊ ፈትሊ መኸንትቦታት ገበረ ኣብቲ ካልኣይ እተጋጠመ ድማ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ ከምኡ ገበረ ኣብቲ ሓደ ዓለባ 50 መኸንትቦ ገበረ ኣብቲ ካልኣይ እተጋጠመ ከዓ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ 50 መኸንትቦ ገበረ እቲ መኸንትቦታት ድማ ንሓድሕዱ ከምስ ዝራኸብ ገበሮ 50 ቁልፊ ወርቂ ከዓ ገበረ እሞ ነቲ ዓለባታት በቲ ኣቕላፍ ንሓድሕዱ ኣጋጠሞ እቲ ድንኳን ከዓ ሓደ ኾነ ቁጥሪ 14 ንመደረብታ እቲ ማሕደር ድማ ካብ ፀጉሪ ጤል ዓለባታት ገበረ ነቲ ዓለባታት 11 ገበሮ ምንዎ ሓደ ዓለባ 30 እመት ወርዱ እቲ ሓደ ዓለባ ድማ 4 እመት ነበረ እቲ 11 ዓለባ ከዓ ስፍሩ ማዕረ ነበረ ነቲ 5 ዓለባት ንበይኑ ነቲ 6 ዓለባ ከዓ ንበይኑ ኣጋጠሙ ኣብቲ ቐዳማይ እተጋጠመ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ 50 መኾንትቦ ገበረ ኣብቲ ኻልኣይ እተጋጠመ ከዓ ኣብ ጠርዚ እቲ ወሰናይ ዓለባ 50 መኾንትቦ ገበረ እቲ መደረብታ ክጋጠም እሞ ሓደ ክኸውንሲ 50 ቁልፊ ኣስራዚ ገበረ ነቲ መደረብታ ድማ ካብ እተቖርፀ ቆራብቲ ደዓውል መኽደን ገበረ ኣብ ልዕልዮ ከዓ ካብ ቆርበት ተሃዝ ካልእ መኽደን ገበረ ቁፅሪ 20 ነቲ ማሕደር ከዓ ካብ ዕንጨይቲ ሸጢም ደው ዝብል ኣልዋሕ ገበረ ምንዋሕ ሓደ ልሑ 10 እመት ምግፋሕ ሓደ ልሑ ከዓ እመትን ፈርዓን ነበረ ነኒ ሓደ ልሑ ከክልተ ንሓድሕዱ እተጋጠመ ሽኻል ገበረ ንዅሉ እቲ ኣልዋሕ ማሕደር ከምኡ ገበረ እሞ ነቲ ማሕደር ዝኸውን ኣልዋሕ 20 ልሑ ብሸነኽ ደቡብ ገበረ ኣብ ትሕቲ እቲ 20 ልሑ ድማ ካብ ብሩር 40 እግሪ ገይሮም ኣብ ትሕቲ ሓደ ልሑ ነቲ 2 ሽኻል 2 እግሪ ኣብ ትሕቲ እቲ ካልእ ኣልዋሕ ከዓ ነቲ 2 ሽኻሉ 2 እግሪ ገበረ በቲ ካልኣይ ወገኑ ነቲ ማሕደር ብሸነኹ ሰሜን ድማ 20 ልሑ ምስ 40 ብሩር እግሪ ኣብ ትሕቲ ሓደ ልሑ 2 እግሪ ኣብ ትሕቲ ሓደ ልሑ 2 እግሪ ገበረ ብሸነኽ ድሕሪኡ ነቲ ማሕደር ብሸነኽ ምዕራቡ ድማ 6 ልሑ ገበረ ነቲ ማሕደር ብሸነኽ ድሕሪኡ ከዓ ንኸርንዑ 2 ልሑ ገበረ እዚ ካብ ታሕቲ ጀሚሩ ድርብ ነበረ ክሳዕ ላዕሊ ክሳዕ እቲ ቐዳማይ ቀለቤት ብምሉእ ከምኡ ነበረ ንኽልቲኡ ኣብቲ 2 ኩርናዕ ከምኡ ገበረ እቲ ኣልዋሕ 8 እቲ ብሩር ኣእጋሩ ከዓ 16 እግሪ ኣብቲ ትሕቲ ሓደ ልሑ 2 እግሪ ነበረ ጋድማቱ ድማ ካብ ዕንጨይቲ ሸጢም ገበረ ብሓደ ሸነኽ ማሕደር ንዘሎ ኣልዋሕ 5 ብኻልኣይ ሸነኽ ማሕደር ንዘሎ ኣልዋሕ ከዓ 5 ጋድም ብድሕሪ ማሕደር ብሸነኽ ምዕራቡ ንዘሎ ኣልዋሕ ድማ 5 ጋድም ገበረ ነቲ ማእከላይ ጋድም ከዓ ብማእከል እቲ ኣልዋሕ ገይሩ ካብቲ ሓደ ወሰን ናብቲ ካልኣይ ወሰን ከም ዝሓልፍ ገበሮ ነቲ ኣልዋሕ ብወርቂ ለበጦ እቲ ጋድማት ዝኣትዋ ቀላብቲ ድማ ካብ ወርቂ ገበሮ ነቲ ጋድማት እውን ብወርቂ ለበጦ
ቁጥሪ 35 ነቲ መጋረጃ ድማ ምስ ናይ ብብልሓት ፈላጥ እተገብሩ ኩርቤል ገይሩ ካብ ሰማያውን ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን እተፋሕሰ ልሕፅን ጣጢዕን ገበሮ ኣርባዕተ ዓንዲ ሸጢም ድማ ገበረሉ ብወርቂ ከዓ ለበጦ መሰቓቐሊኡ እውን ካብ ወርቂ ነበረ ኣርባዕተ እግሪ ብሩር ድማ ብፍሲ ገበረሉ መጋረጃ ኣፍ ደገ ድንኳን ከዓ ካብ ሰማያዊ ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕን እተፋሕሰ ልሕፅን ጣጢዕን ገይሩ ጠለፎ ነቲ ሓሙሽተ ኣዕንዱ ድማ ምስ መሰቓቐሊኡ ገበሮ ነቲ ጐላልቱን ኣዛነጉን ወርቂ ለበጦ እቲ ሓሙሽተ እግሩ ከዓ ኣስራዚ ነበረ። ዘጻት ምዕራፍ 37 ታቦት ቁጥሪ 1 ባሳልኤል ድማ ካብ እንጨት ሸጢም ታቦት ገበረ ምንዋሖ ክልተ እመትን ፈርዓን ምግፍዑኻ እመትን ፈርዓን መብራኹን እመትን ፈርዓን ነበረ ውሽጡን ግዳሙን ድማ ብፅሪ ወርቂ ለበጦ ዝሪኣውኻ ኣኽሊል ወርቂ ገበረሉ ኣርባዕተ ቀለቤት ወርቂ ኣፍሲሱ ኣብ ኣርባዕትኡ እግሩ ክልተ ቀለቤት ብሓደ ሸነኽ ክልተ ቀለቤት ካብ ኻልኣይ ሸነኽ ገበሮ ምስላታት ከዓ ካብ ዕንጨይቲ ሸጢም ገይሩ ብወርቂ ለበጦ እቲ ታቦት ብኡ ምእንቲ ክፅወር ድማ ነቲ ምስላታት ናብቲ ኣብ ጎቦታት ታቦት ዘሎ መቓላብቲ ኣእቶ መኽደን መተዓረቂ ከዓ ካብ ፅሩይ ወርቂ ክልተ እመትን ፍርቓን ዝምንውሑ እመትን ፍርቓን ዝምግፍሑ ገበረ ክልተ ኩሩቤል ድማ ካብ ወርቂ ገበረ ብምቕጥቃጥ ሰሪሑ ንመኽደን መተዓረቂ ኣብ ክልተ ወሰኑ ገበሮ ሓደ ኩሩቤል በዚ ወሰን እዚ ሓደ ኩሩቤል ከዓ በቲ ወሰነቲ ነቶም ኩሩቤል ምስቲ መኽደን መተዓረቂ ብሓደ ገይሩ ኣብ ክልቲኡ ወሰኑ ገበሮም እቶም ኩሩቤል ከዓ ንሓድሕዶም ገጽ መሊሶም ኣኽናፎም ልዕል ኣቢሎም ዘርጊሖም ንመኽደን መተዓረቂ ብኽናፎም ከወልዎ ገጽ እቶም ኩሩቤል ናብ መኽደን መተዓረቂ ኣቢሉ ነበረ ንሕብስቲ ቁርባን ዝኸውን ሰደቓ ቁጽሪ 10 ሰደቓ ድማ ካብ ዕንጨይቲ ሸጢም ገበረ ምንዋሑ ክልተ እመት ምግፍዑን እመት ምብራኹኻ እመትን ፈርኣን ነበረ ብፅሩይ ወርቂ ለበጦ ነቲ ዝሪኣው ድማ ኣኽሊል ወርቂ ገበረሉ ነቲ ዝሪኣው ከዓ ጋት ዝምግፍሑ ክቡስ ገበረሉ ነቲ ክቡስ ከዓ ኣብ ዝሪኣው ኣኽሊል ወርቂ ገበረሉ ኣርባዕተ ቀለቤት ወርቂ ኣፍሰሰሉ ነተን ቀላብቲ ድማ ኣብቲ ኣርባዕተ እግሩ ዘሎ ኣርባዕተ መኣዝኑ ገበረን እቲ ቀላብቲ ምስላታት ምእንቲ ከኣትዎ እሞ እቲ ሰደቓ ብኡ ክፅወር ኣብ ጥቓ እቲ ክቡስ ነበረ እቲ ሰደቓ ብኡ ክፅወር ነቲ ምስላታት ካብ ዕንጨይቲ ሸጢን ገበሮ ወርቂ ድማ ለበጦ እቲ ኣብ ሰደቓ ዝነብር ኣቕሑ ሒላባውቱን ጭሕሎታቱን ጽዋዓቱን እቲ መስዋእቲ መስተ ዝከዓወሉ ክስኩስታትን ካብ ፅሩይ ወርቂ ገበሮ ቁዋሚ ቀንዴል ቁፅሪ 17 ቁዋሚ ቀንዴል ድማ ካብ ፅሩይ ወርቂ ገበረ ንቁዋሚ ቀንዴል ምስ እግሩን ዘንጉን ብምቕጥቃጥ ገበሮ ጽዋዓቱን ከበብቱን ዕምባባታቱን ምስኡ ብሓደ ነበረ ካብ ኣብ ጎቦታቱ 6 ጨንፈር ካብቲ ቁዋሚ ቀንዴል ብሓደ ጎቦኡ 3 ጨንፈር ካብቲ ቁዋሚ ቀንዴል ብኻልኣይ ጎቦኡ ድማ 3 ጨንፈር ወፁ ኣብ ሓደ ጨንፈር ዕምባባ ለውዚ ዝመስል 3 ጽዋዕ መምስ ከበብቱን ዕምባባን ኣብቲ ኻልኣይ ጨንፈር ድማ ዕምባባ ለውዚ ዝመስል 3 ጽዋዕ መምስ ከበቡን ዕምበባን ነበረ ኣብቲ ካብ ቋሚ ቀንዴል ዝወፅ 6 እዩ ጨንፈር ከምኡ ነበረ ኣብቲ ቋሚ ቀንዴል ከዓ ዕምበባ ለውዚ ዝመስል 4 ጽዋዕ መምስ ከበቡን ዕምባባታቱን ነበረ ኣብ ትሕቲ እቲ ከብኡ ዝወፀ 2 ጨንፈር ሓደ ከበብ ኣብ ትሕቲ እቲ ካብኡ ዝወፀ 2 ጨንፈር ከዓ ሓደ ከበብ ኣብ ትሕቲ እቲ ካብኡ ዝወፀ 2 ጨንፈር ድማ ሓደ ከበብ
እሞ እቲ ካብ ኡዝወፅ 6 ጨንፈር ከምኡ ነበረ ከበብቶም ጨናፍሮምን ምስኡ ሓደ ነበረ ኩሉ ካብ ፅሪ ወርቂ ብምቕጥቃጥ ሓደ ኮይኑ ተሰርሐ ሸውዓተ ቀልዒ ቀንዴል ድማ ገበረሉ መሳኢኡን መዋህለል ርስሓቱን ካብ ፅሪ ወርቂ ገበረሉ ንኡን ንኩሉ ኣቑሑኡን ብሓደ ትለንተ ፅሪ ወርቂ ገበሮ መስዊኢ ዕጣን ቁፅሪ 25 መስዊኢ ዕጣን ድማ ካብ ዕንጨይቲ ሸጢም ገበረ ምንዋሑ እመት ምግፍዑ ከዓ እመት በርባዕቲኡ ወገን ማዕረ መብራኹ ድማ ክልተ እመት ኣቕርንቱ ከዓ ምስኡ ሓደ ነበረ ላዕላዩን ጎቦታት ዝርያኡን ኣቕርንቱን ብፅሪ ወርቂ ለበጦ ዝርያኡ ድማ ኣኽሊል ወርቂ ገበረሉ ክልተ ቀለቤት ወርቂ ገይሩ ከዓ ብክልተ ገብኡ ኣብ ትሕቲ እቲ ኣኽሊል ገበሮ እቲ መሰላታት ምእንቲ ክኣትዎ ብኡ ክፅወር ብክልተ ሸነኹ ኣጥበቆ ነቲ ምስላታት ከዓ ካብ ዕንጨይቲ ሸጢን ገይሩ ብወርቂ ለበጦ ቁፅሪ 29 ነቲ ቅዱስ ዘይቲ ቅብኣትን እቲ ፅሩይ ምውዝ ዕጣንን ድማ ከም ብልሓት እቶም ገበርቲ ጥዑም ጨና ገበሮ ዘጻት ምዕራፍ 38 መስዋዕቲ ዝሓረሉ መስዊኢ ቁጽሪ 1 መስዊኢ ምሕራር ድማ ካብ ዕንጨይቲ ሸጢን ገበረ ምንዋሑ 5 እመት ምግፍዑ ከዓ 5 እመት 4 ማኣዝኑ ማዕረ ምብራኹ ድማ 3 እመት ኣብ ርትባዕቲኡ ማኣዝኑ ከዓ ኣቕርንቲ ገበረሉ እቲ ኣቕርንቱ ምስኡ ሓደ ነበረ በስራዚ ድማ ለበጦ ኩሉ ኣቕሑ መሰዊኢ ከዓ ገበረ ማእከብ ሓሙኽሽትን መጽሓርያን ጭሕሎን መውግእ ስጋን ምድጃን ንኩሉ ኣቕሑኡ ካብ ኣስራዚ ገበሮ ንመስዊኢ ዝኸውን ከም መንፊት ዝበለ መጋረዲ ካብ ኣስራዚ ገይሩ ኣብ ትሕቲ ብኣርከኑ ብሸነኽ ታሕቲ ስጋ ፍርቁ ዝበፅሕ ገበሮ ነቲ 4 መኣዝን መጋረዲ ኣስራዚ ከዓ ምስላታት ካእትዎ 4 ቀለበት ኣፍሰሰሉ ምስላታት ከዓ ካብ ዕንጨይቲ ሸጢን ገበረ በስራዚ ከዓ ለበጦ ነቲ ምስላታት ከዓ ብኡ ክፅወር ናብቲ ኣብ ጎቦታት መስዊኢ ዘሎ ቀላብቲ ኣእቶ ካብ ልሕጓንጓ ገይሩ ሰርሖ ቁፅሪ 8 ገበራ ድማ ካብ ኣስራዚ ኣጋሮኡ እውን ካብ ኣስራዚ ገበረ ካብ ምስትያትን እተን ኣብ ኣፍ ደገድ እንኳን ምርኻብ ዘገልግላ ዝነበራ ኣንስቲ ገበሮ ቁፅሪ 9 ኣፀር ድማ ገበረ ነቲ ኣፀር ብሸነኽ ደቡቡ ካብ እተፋሕሰልሕ ፅንጣጢዕ ሚእቲ እመት ዝምንዋሖ መጋርጃታት ገበሮ ኣዕኑዱ 20 ኣጋሩን 20 ካብ ኣስራዚ ነበረ ናይቲ ኣዕኑድ መሰኣቕልን ኣዛንጉን ከዓ ካብ ብሩር ነበረ ብሸነኽ ሰሜን ድማ ሚእቲ እመት ኣዕኑዱ 20 ኣጋሩ ከዓ 20 ካብ ኣስራዚ ናይቲ ኣዕኑድ መሰኣቕልን ኣዛንጉን ከዓ ካብ ብሩር ነበረ ብሸነኽ ምዕራብ ድማ 50 እመት ዝምንዋሖ መጋርጃታት ኣዕኑድ 10 ኣጋሩን 10 ናይቲ ኣዕኑድ ምሰኣቕልን ኣዛንጉን ካብ ብሩር ነበረ ብሸነኽ ምብራቕ በቲ ፀሓይ እትወፀሉ ድማ 50 እመት ነበረ ነቲ ኣፍ ደገ ብሓደ ሸነኹ 15 እመት መጋረጃ ምስ 3 ኣዕኑድን 3 እግርን ነበረ ከምኡ ድማ ብኻልኣይ ሸነኽ እሞ እቲ ኣፍ ደገ ኣፀድ ብዝንበትን 15 እመት መጋረጃታት ምስ 3 ኣዕኑድን 3 እግሩን ነበሮ ኩሉ መጋርጃታት ዝርዩ እቲ ኣፀር ካብ እተፋሕሰል ፅንጣጢዕ ነበረ ኣእጋሩ እቲ ኣዕኑድ ድማ ካብ ኣስራዚ ነበረ ናይቲ ኣዕኑድ መሰኣቐልን ኣዛንጉን ከዓ ካብ ብሩር ነበረ ጉሉላት እቲ ኣዕኑድ ድማ ብብሩር ተለቢጡ ነበረ ኩሉ ኣዕኑድ እቲ ኣፀድ እውን ኣዛኑ ብሩር ነበሮ መጋርጃ ኣፍ ደገ ኣፀድ ድማ ካብ ሰማያውን ሕብሪ ደምን ፅሩይ ቀይሕ እተፋሕሰልሕ ፅንጣጢዕን ተጠልፈ ምንዋሖ 20 እመት ቅሞት ከዓ ብምግፍሑ ከምቲ መጋረጃታት ኣፀድ 5 እመት ነበረ
عندو أربعة أعقارون أربعة كبسرازي نبره مساء أليو خاء كبرور نبره قلولاتون أزانو قن ببرور تلبته كلو شخاولتي محدرن نايتا أتصد بزرعو كبسرازي نبره نمسرحي دنقان زو علي أقحو وطري إسران حدن تبتصاب نايتي محدر ناي مسكر محدر بتزاز موسيه ناقول قلت لواويان بيد إتامار ودكهان أرون اتصب صبع زيو باسلائل ود أوري ود هور كابن قد يهودا دما اتكزي أبير نموسيز عززو كلو قبره أهولياب ودي أحاس ماك كابن قد دانكا مسؤون بره نسو قراتسن بسمياو حبر الدامن تسريك أيح لحتسن تاتعين بالحتن يا ألامن تلاف النبره قطري إسران نار باعتن اتن كل عيو بيت مقدس نمسرحي زخونة كل وركي اتي توهو وركي بسكال مقدس اسران تشعتن تلنتن شعتن مئتن سلاسان سكال كونة كابتم ني اخيبا اتقصرو توهو برور دما بسكال مقدس مئتلنتن تشحن شعتن مئتن سبعان حموشتن سكال كونة ننفس وكف سب كابتم بتر قصري زحالفو كود اسرع عمتن العلي امو كاب شدشتن مئتن سلستن شحن حموشتن مئتن حمسان سب حدا بكا نسخة فرق أسيك المقدس بصحة أتي مئة تلنت برور دمى نمفصص أعجار مقدس أعجار مقدار جان مئة تلنت من مئة إجري حد تلنت حد إجر خانه بتشحن شو عت مئة سبعة حمشن سيك الدمى نتي عند المساء على جبر الله نقول لا تخاء لبته أذان قون جبر الله أتي توها بأسراز دمى سبعة تلنت كل تشحن أربعة مئة سيك الإيو بو أعقار أفدق دنقوان من رخابن مسوئي أسرازن ني أسرازن مقاردين كل أعوحو مسوئن أعقار أتصد بزرياو أعقار أفدق أتصدن كل شخاولتي محدرن كل شخاولتي أتصد ني بزرياو قبره ساعت معرف سلسان تشعتن لبسي كهانات قطري حادة دما كاب سمياون حبر دمن تريك ايحن اما قدس زغل قلولو الباس اغل قلوت اتسبي قوم قبرو كم تيك زيابير نموسيز عززو دما نارون قدسات الباس قبرولو ايفود قطري خلطتاي نتي إفود كاوركن سمياون حبري دمن تريك أيحن التفحسة لحتسن تاتعن قبره نتوركي قطكيتم أرقاقوه مس سمياون حبري دمن تريك أيحن لحتسن تاتعن بناي فلات بالحات كألم كم كافت لغيرهم قددوه نحاد حدو التلاقبه مناكبو قبرلو نحاد حدو بخلتي وصنو التلاقبه اتي أبلعلي إفود زنبرو أمو زعطاوه بالحات التقبره كنات دم حدا عينس سرحو مصوب حدا نبره كم تكزي أبهر نموسيز عززو كاوركن سمياون سحبر الدمن تريك أيحن التفحس الحسن تاتعن تقبره قطري الشدشته أعنا أمني بتتعو وركي التخبه كم أقرار تسا محتم سمدك إسرائيل التأرتسو قبرو كم تكزي أبهر نموسيز عززو دم التي أأمان نمزكر تادك إسرائيل كخون أمون كبو إفود قبرو سانك أفلبي قطر شمانتا نتي سانك أفلبي دما ببلحات فلات التقبره كم تسرح إفود جيرو كاوركن سمياون حبر الدمن تسريك أيحن التفحس الحتسن تاتعن قبره أربعة يوم أزنو معار نبره نتي سانك أفلبي درب قبره منوحو صدري وردوخا صدري درب نبره أربعة مسرع عنا أكا أزان قلو أب كداني مسرع سارديونن توبازيونن سمه راغدوسن ابكلاي مسرع دما سمن غونن سيفروسن
ألمازن أبسال ساي مسرع كا يانكن توسن أكاتن أميتوس توسن أبرابعي مسرع دما كريسيلوتن أنيكوسن ياسيب تيسن أتمزن أقيو بتتعور إتخبيبو نبره أتي أأمان دما كم تسمى دك إسرائيل كم تسمم عصر توكل تنبره نتم عصر توكل تنقر نفس وكف ببسمو كم كرتسي محتم تأرتسه أبسانك أفل بيد ما سنسلتات كاب تصري وركي كم أقوابرا قمد بمتواي قبرو كلتا تتعوركن كلتا قلبيت وركن قبرو أمو نتي كلتا قلبيت أب كلتا مأزن سانك أفل بي قبرو نتي كلتا تتعوركي دما أب تكلتا قلبيت أب وساسن سانك أفل بي قبرو نتخلت قال أم في نيتخلت تتعو دما أبتكلت مزانق أقعد أمم أبتكلت من كوب إفود بشنق ميت جبروا كلت قال بيت ورك سريحهم دما نبتكلت وسن سانق أفلبي أبشنق إفود زلوش تأويت أرزي جبروا دما كلت قال بيت ورك إيه جبروا أما أبكلتيو من كوب إفود بتحتي بشنق ميت قبل علتي ببلحات تجبر قنات إفود أبتقاتي زقعد أملو جبروا تسانق أفلبي قبل علتي ببلحات تجبر قنات إفود كخون كابتي إفود دما كيف اللس نتي سانق أفلبي بقلابتو مسكلابتي إفود بسمياوي جمد أسرو كم تيجي أبيهر نموسي إذا أززو جبرو كل لبسي كهانات كتري إسران كلتن نتينا إفود كمش لعل دما كله بسمياوي كاب التعلم على واجبرو أتي أما أكلت كمش زلو أفمنتي كيك دات كم أفضل إيه جرو نتي أفزريا أو كم كم نتي كمش كا أبتحتاي زفرو كاب سمي وحبر الدمن تصريك أي حن تفحص الحسن تاتعن روماتن جبرلو كتصلات كاب تصري ورك جروم دمانة كتصلات أمونجو روماتن أب زفر إتك أمش زري أو أمونجو رومانات جبرو من تخجل جللو حد قاتلن حد رومانن حد قاتلن حد رومانن أب زفر تك أمش بزري أو جبرو كم تجزي أبير نموسى زعززه جبرو قصري إسران شو عتن نأرون ندكون دما قبل حسن تاتي بما علماء التعلم كموش تحتن متأمتم يا خا قبل حسن تاتي جت إنيا كبوع دما قبل حسن تاتي سرتهاتون كاب التفحص لحسن تاتي أتي كاب التفحص لحسن تاتي السماءون حبر دمن طريق أي حن بمتلاف التعيقنات دما كم تجزي أبير نموسى زعززه جبرو قصري سلاسة نتقدس أخلي دماء كبصري ورقي بليك أغبرلو أبو خاكم أكرار تسامحتم جيروم نكزي أبير التقدسة زبل صحفة صحافلو كم تكزي أبير نموسي زعززو خا أبل عدتي متمتمياك السر أبو سمياو فحسو غبرلو عيو دنقان كم استفدت سمي قصري سلاسان كلتن كمو كل عيو محدر دنقان من رخاب توده دك إسرائيل كم تجزي أبير نموسيز أززو كله قبرو كم أو قبرو دما نتي محدر نتي دم قانن كله أقعون أقلافن ألواحن قادماتن أعنودن أقارن ناموسي أمتسوو اتي مدربتا تقرتس أقرابتي دعولن اتي مدربتا أقرابتي تحاسن اتي زقارد مقارجان تابوت مسكرن مسلاتاتن مخدن متعرقن اتي سرق أمس كله أقعون انجيرامر أين إذا تصري قامك أن ديال مسكليك أنا ديلو تزدالك العيك أنا ديالن كل أحقن زيت قامك أن ديالن مسوي ورك أن زيت قبعات موز عطان مقارجة أفدق دمقان مسوي أسرازي تمقارديو أسرازي مسلاتاتو كل أحقن قبران أقارون مقارجات أتصد أعندون أقارون مقارجة أفدق أتصدن أقمادون الشخاولتون كل أحقن ناقل قدت محدر دنقان من رخاب اتي اعنا اقل قلت مقدس زخون الباس اقل قلت قدسات الباس ارون كانن نايدوكو الباس كهنتن كم تيكزي ابهر نموسيزة اززو كلو دك اسرائيل نخلو عيو كم اقبرو موسيد ما نخلو عيو رأيو نوخا قيرمو كم تيكزي ابهر اززو كم اقبرو موسيد ما مرقم Thank you.
زدسات معرف أربعة نتدون قوان كم استخلو قطري حدا اقزي أبيهر دما نموسيه كم زيلو تزاربو بقدامي تورحي كابتا ورحي كا بقدامي تمعالتي نتي محدر دون قوان من رخاب تخلو نتي تابوت مسكر دما أبقو أمبرو نتي مقار الجاقة كرمي تابوت قاردو نتي صدقاء نابقو أعتخا دما نتي أبقو زنبر أقحو سرعلو قوامك أنديل أعتخاخا نتي كنديلو أمبرولو نتي معتاني مسوئي ورق دما أب كرمي تابوت مسكر أمبرو نتي مقار الجاقة أب أفدق محدر قبرو نتي مسوئي محرار دما أكرمي أفدق محدر دون قوان من رخاب قبرو نتي قبرا دما أمونغو دون قوان من رخابن مسوئن أمبرو مايكا أقبرلو نتي أتصد دما أبزوري أو قبرو نتي مقار الجاقة أب أفدق إتي أتصد قبرو زيتي قبعات وسيدكا كأن تي محدرن أب أنزلو كلن قبع نون خلو أقحون قدس ما قدس يخون نمسوئي محرارن نخلو أقحون دما قبعيو نتي مسوئي قدس ما نتي مسوئي قدس قدسان يخون نتي قبران نأقارون كأقب أيين قدسان نارون ندقون دما نبعف دقادن قوان مرخاب أقرب كاب ما يحسبهم نارون تقدس ألباس كدين كدما كهاني كخون قب أيين قدسان ندقو خا أقرب كاك أموش تحتي إقدنم نبقوم كمز قب أخايو نعتتم دما كهاناتي كخونوني قب أيين إتي مقبوم كا نولد ولدهم نخنت زل عالم يخون اللهم مسيه دما كمتي إقزي أبهر زعززو كل قبره كم او قبره قطري عصر تشوعته كون خاتم حدر أبك قدامي تم ورحي أبك لأي تعمت بتاورح دما أبك قدامي تم عالت تتخلي مسيه خاتم نتي محدر أقومو أقارو تخيلو نتي الواحو دو أبلو قادماتو أعتو أعندون تخلي نتي دنقوان كا بلعلي نتي محدر زرقحو أبلعلي دما مدربتا تدنقوان قبره كم تقزي أبير نمسيه زعززو قبره نتي مسكر وسيدو كأنا بتابوت أعطو مو نتي تابوت مسلاتا قبرلو نتي مقدن متعرق خاة أبل عدي تابوت أمبرو كم تكزي أبهر نموسيزة عززو نتي تابوتنا وشتي محدر أعطو نتي زقارد مقارجا دم ما سؤالو مو نتي تابوت مسكر قاردلو نتي صدق أخاة أبدون قوان مرخاب بشانق السمين محدر بوات أي إتمقارجا قبرو نتي زسرع غيرا دم ما كم تكزي أبهر نموسيزة عززو أبلعليو أبكرمي قزي أبيهر سرعو نتقوامك أنديل دما أبتدون قوان مرخاب أمنصر سرق أبشانخ الدبوب محدر أمبرو نتيك العيك أنديل كا كمتي قزي أبيهر نموسيز عززو أبكرمي قزي أبيهر أبرو نتمسوي ورق دما نبدون قوان مرخاب أكرمي مقارجا أنبرو كمتي قزي أبيهر نموسيز عززو دما أبو موز إطان عطاني نتي مقارجا خاب أف دقتي محدر قبرو نتمسوي محرار دما أب أفدقيت محدر دنقوان مرخاب أمبرو مو كم تكزي أبهر نموسيز عززو زحر المسوعة المسوعتي بلعن أو عارقه نتقبرا دما أب منقو دنقوان مرخاب مسوعن أمبرو نمحتس أب زخون ماي عارقلو موسيين أرونن دقون كاة أدوومن أقارومن كاوو حتسابو نبرو نب دنقوان مرخاب مسعاتوون نمسوعي مسكاروون كم تكزي أبهر نموسيز عززو يحتسابو نبرو أبزوري محدرن مسوئن كا أصد أقومي نتي أفدق أصد ما مقارجا قاردلو مسيحة نتقيو فتصمو كبري قزي أبي خير قطر سالسان أربعتن شعو نتدنقوان مرخاب دوبنا أقول بابو كبري قزي أبي خير كا نتي محدر ملؤو تدبنا أبل عليو سلز عرفه نتي كبري قزي أبي خير دما نتي محدر ملؤو سلز نبره مسيح نتدنقوان مرخاب كا أطو أي كألن بخلو تمقو عزم دمنا اقزي ابير ابكر من كل بيت اسرائيل بمعالتي ابل علتي محدر نبره بليتخا حو نبره مو دك اسرائيل بخلو مقو عزم اتدمنا كابل علتي محدر مزل على ينقلو نبره اتدمنا انت زيت العلقنا كساعتها زل على اللا معالتي اينقلو نبره